علي بخيرات علي Haben Ihre Teams Schwierigkeiten, aktuelle Pläne zu finden? Mit Asana befinden sich Aufgaben und Ziele an einem Ort. Und jeder weiß Bescheid. تنه بردایی الله بورس بوها اهمیاهیم خیراتن از لایفی شیر کم بوها والا هیوید کم هیجی لایفی شیر کم به زحمت جوابه و ماجد کم لایفی شیر کم برایم بر اصطلاح شاشردن پیگ و لایفی شیر کن اطلاق شاشردن اکتیو جور قوت بخن حتی که بیویت وقت لایفی افروکه من مهوان جیت اینها بوزانین هوا افروکه من مهوان تین بابت مد سر هل بجارتن آبید برپرسن نوی نویل بادینان ده این اثر لایف ما او ده بسیار راجع کن و او ده برسوت مدن
هر کسی که پرسیارک جه لسر نوی نوی هبید بلا کرم کرد پرسیار خو پاشی بیجیتن آنجی بیتا سرمایی که و بیج نه حوالا جی و افکار دل جورا شیرسپی ایتا کرن صلاح و ریس ریدیب دوستی بخیراتن این همی بخیراتن ببورن نوی یکی نبینم که ترخنل من ببورن لکومت جمعولو دکل نکن جانن اول دل پریشان بود گلک لاون کاندیده دوا محمد خیراتی خاص سرچابا لایفی شرکن و حوال افریکن و تلاخو شاشبدن افشقه باقت مده گلکی گرم بید باقت مده سر هل بجارتن آیا برپرسیم نوی نویل باندینان میت مهوان کرین ده مهوان جورا مبن سیزار خیر هاتی سرچاوا هاتی بنگ خالته وکی شیجه نکیت نافچاوت مالا بارزان را بنگ من یه خوش باش گنجاتی جهلینی دلو خیر هاتی دلو جهلینی چو گنجاتی چو دلو سرانش بام پرور نه بخوشم ما مری جان بوچی دنگی تای خوشم چونکی از دیب دلی همه قاهم الکب خیراتی الکب الف بوده سیراش بیراتی هاتش باتش تگ ندیدی ریبار برلین سلام ورس مزگین خیراتی Niyediyamen hayalamında Disaduritemin nazdeliminde والله شيخ علي من صلاويتو ويكاروان هيج جاركي ورناگیرن بخوای ايوا برزيه كان بخوای ايوا برزيه كان والله عيب ابو هوا خاصة بو كارواني زور عيب او شو من توی حاضر بوی من دخواست لیکر اوی گندیه به اخلاق نه اینه سرمایی که و دیمایی که اینا عیبه بو هوا والله عیبه این همی بخیراتن سر چاوا دوستی تنیار فلاخور شاشه بدم برایم برست انسان حتی نبنه 25-30 هزار نشم لایفی بکم ها نشم دست بکم ما خازالی بوری نشوه هم یاد کم پیک و تلاخور شاشه بدم من آوا برلینه ها بخاری علیه والله کانه هی هم آوا برلینه ها هی sebep bekridar evina Ülkevnar fethiye çabi teneyar Rast dikir binuhar Tehakkuma bebevar Feleka سپاس بابا سپاس دری جیت این ها دری بخوده دری یاد خوی نفشه شب باش خیراتی جودی
الكونان بيك بتلاخو شاشب دم بابو برا يقول لك هبي تقول لك فرقن هش دست بيكي لايف خو اكتيف لايفيش قوت بخن اويرو ورشكنا فلك دري حسن بشكنا فلك ماسكي كبوك ازاد كفلك دلك بوك نشكنا فلك اويرو ورشكنا فلك دري حسن بشكنا فلك باسكي كبوك ازاد كفلك دلك بوك نشكنا فلك صلاة بوريس هفال سرچاوا هفال جارکی است خود 2000 چنده با بیرا من های است ابراهیم خلیل را چون من کردستانه منزانی او بر روشته که ترکمان این ابو ترکا این ابو سر جسر ابراهیم خلیل یعنی گله که به قیمت با راستی او مروفه میشی گوته نه اش کردستان تاتم اش کردستان تاتم اره والله روزنامه ابرو وینه که عبدالله اوجلانی سر بو یکی ریپورتاج اکسر اینا بخاره او گوار او روزنامه ابرو جی مبدست خو گرد مگوتی از ده وقتی حتی از بچم دیار بکرد سیاره دا از ده بخو خوینم والله ساتم اوی ترکمان گازی میکرم گوتی ترکی گازی میکرد میشه گوتی از ترکی نزانم متزانی ترکی ها گوتم من تو کردی گوتی بله از کردم سورانی گل ما آخر والله میشه گوتی کرم که بیجه حوال گوتی تو چاد بیجی حوال تو ما تو آپوجی خودی مگو مخالف کرد مگو نه حوال انا آپوجی نه برا مگو انا آپوجی ما و چه تا متا بومجنه چه که بس بیجم متا چد بید گوتی من او جریدت بیتن او چه رسم اوجلانی سر مگاره والله رسم اوجلانی کردستان تشتگی سر نویسی اره خودی هم اپ نظام ما گوته بس هم بخو بگیره بس بالا خوش موکه کره کسی نه دبو من مشکله که مازن چکی نه کاروان خودی من او هزرشتنت کر کاروان من گلک حسابه که مازن بوتت کر لایفت دا من داخواست کر گندی به اخلاق نه این سرمایه که و تسر هنده راجی گندی به اخلاق این سرمایه که ما نه عیب بخال تو خودی که تو سری که چاخو کره خو نه عیب بخال اما تو خو محکمه خوب که و بری هنگی من نگوته شیخ علی حساف به قیمتی گل میکر شیخ علی هات خالکی وی ببوره والله خالکی وی نظام چوا ما تو شیخ علی نیاسی مگو باشه ای باشه کاروان تبو وکر یعنی راستی اندک تشتید هین کاروان یعنی مروف هماش وقت مروف وعده کی دتا ایکی دت مروف ظلام بیت وعده خوب جه بینید خال شرمتو از جوره داوم و توی بر روشتی بینی از جوره دا و بری هنگی مداخواست تکر گندی میتا ترکان مامو گندی به اخلاق عزیز من گندی نه این سرمایکت خو از من داخواست تکر کاروان من گوته تا خال از دیم بله گندی دمهات و حکیم هتیتی نه این سرمایکی تا گو بلا خال بلا وعد باشه از هاتم من مای گرد و جورت پریفت و مشتیکاتوی به اخلاقی تینی سرمایکی منه که ماتیه راستی جی من قط او هزرشت نتیر شاه دلال بخیراتی امام عزیز سرچاوه هاتی شاه دلال بخیراتی تلاخور شاشب دن بابو برا بیگ و تلاخور شاشب دن ابروکه اره خال من تو جیه جای دف من از چاویتا ما چید کم بس تو خودی که تو خودی کاروان ما من نگوته تا هر دو به اخلاقانه این سرمای که باشه کاروان تبو اینا ما نبی رزیب من جیو تب مجی کرو تب خوشی کرو آخر نخوشی تب جنه اینا برا یعنی هنده بیشن مانه خالکی بی عصبیت بیت خالکی بی دل ما تیلی دل خود تیلی تزاد شد کرد یعنی تو خودی که یعنی تو خودی که او کار بوده کری که کاروان دست خوش او یاد درسته بس نو بیتن
خودی او میتا ترکانه خودی کاروان مانه کش خودی مصر نینه حکیم ایتیتی و گندی دمهات میتا ترکانه آب ویسری ها از خیرش خوب ویسری نبینم هکر او هر دو او به اخلاق میتا ترکانه من و یه گنج و جحیلت ما خل شیلات زیو دو که جده نگرتنه نزان یا نه من بیا پیش به هوا افشوه کاک فاروق لزاخو نوینر شاسوار عبدالواحدی مهوان جورا ميه و کاک طهاجی دل استوی باوری دام کاک طهاجی دل آکریت او جی نوینر کاک شاسواری الاکری یعنی افروکه 4-5 شاسواری دل جورا مدا آماده بن هر کسی که بسیارک به هبید گوتنک رخنک او گوتن و رخنت هول مدگرتن سروانا ورن بیجدمن ورن افروکه آراسته نوینرت شاسوار عبدالواحدی بکن بادینا بلا جورامه اکتیوه و قوت که بید پیچه کادی از نشم دست بابتی بکم بابتی مجید سر هل بجارتن ها بید و تایبت جی اف لیستا دبیجنه لیستین سربخو او 82 لیستین سربخو پارتی و یکیتی دانای یعنی او صح حساب کن که او ده مخاپینن آنجی او دشن ویریکی خلکی خاپینن بس اف کارو کریاره نا اینا قبیل کرن و ده اف شبه گلک اشتاجی آشکرا که اوی از فولو نکر بلا من فولو کرد چاوه هوا ما چید کم بین همی هجان براین رزدارن باور بکن اف شبه اوی پسیارش بتکرن مبرسویتوان دان وکی خوب بله اسنا تنظیمم و انا حزبی ملگل نوی نوی از تنه پشت گیرم بس ابرو که برپرست نوی نوی البادینان ده اینا خزمتا هوا بجا هوا چی هیل گلوانا هیشن دانستاندن بکن برو ده چسترانا شما پرور که اوه شیست جاتا نویسی ما از لایفی ود کن بسترانا بس از هندستران شورشگیری دان مسر دا کو وقتی ما برید حتی کو اکتیو جور قوت کرد خاله عزیز نه چسترانا شما پرور که اما تو شید 10 دقیقه 20 دقیقه لایفی در که و تر گوی خوب ده شما نیوره جوابه هوا ما چید کن پیک و تلاخور شاشه بدن حتی مهوانت مبین هم ده این سر بابت خوب و ده مادم اندازیار فاروق عمر وجدار بید از ناهلم ایک خولک جمن بشید آده ایت که یوسف آده ایت که اندازیار ده ایت و ده حوالت میدیشی دو که این است نشم ناوی کسی بیشم نکو هندک بین هندک نه این است نزانم دنگستران گلک بلنده ده بلای بلند بید حتی روشته اشتا مدد بابتی نکریه روناهی جیبو کشر و جامن ده هرنا دف لوکه ظاهره لوکه Lass einfach die لوکه Daten ظاهر für dich شست و arbeiten. پنج عملیات کرین لوکه Satzbeier. لیت همی عرضایت کرین هر بیجاوی مامو نه بسیارش منه که بچه بلگه هر بیجاوی حکیم تیتی بچه بلگه ببلگه به اخلاقه ببلگه به شرفه ببلگه نه شرفه نه نامیسه نه اخلاقه کردو بخیرات امام عزیز بگندی و ها بگندی و ابروکه گندی بناوی گاره متین تیتا جورا مشی داو به اخلاقه بس منت زانی ای تو شو خوتم خوابینی ناوی گاره متینی چیتا سر پوسته که سیپان آمدی ولوی در که هوا که هوایی بینن ارن ساکنت پوست سیپان آمدی بس ادم یه جبری برای خود چند به اخلاق گندی دم هات چند به اخلاقت ویره داد نزانی؟ اره والله میلاد اره خود به اخلاق و جاش و میت ترکایه اره والله ده شرفن شوانی هلیانی بلودر من
هرم بجنا گندی و حکیمتی تیر روین کیره نه بجنا ممام چونکه هوای بری و کاوه جا کیره خود سجنه و بجا هرم بجنه کانل کیوه حسب خیراتی سرسری من سرچاوت من گلک خیراتی دویجی مهوان کم شبان بروش کشی دید از دو زانم افشه دید آن نه بس روشه که بویجی دانم اره والله آرزو خود هر دوکان مالا روینگی خراب کرد بس روینگ یه مستحقه چلی بید مادم گوه خود ندامن یه مستحقه اره والله اره خوده وانای تسلیمی میتا ترکای کری خوده واچاقشه که مالا بارزان اینایو رکت هل و برچه هد به مهوه میتا ترکانه بلگت شنه بلگندش سرسریت حکیمتی تی ده بجن بلگت شنه روینگو حکیم اره چل روینگی هات ندیارب سری تا روینگ دسته میتا ترکادا اره والله حکیمتی تی گندی دماتی تسلیم کری خوده وکیله بگاوه محامیت بو گرتین بس دا تسلیمی پارتی نکرد پانه هکه تسلیمی پارتی کرده کشن اگه کشت مروبت میشه قبیل نکرد کوچر خیراتی کوچر پیگ و تلاخور شاشردن بابو اره والله به شرف همی تشتن یوسف مانه همه بودت بیشین ماده 20 جارا دوباره که برا از حزنا که بی هم ناوه و بین فراستی تلاخور شاشردن بابو برا ای بلارو بلارو بلارا تو سری باوکت ورمالا ای بلارو بلارو بلارا تو سری باوکت ورمالا پیگ و تلاخور شاشردن بابو برا پیگ و سیندم خواردو هزار karvan tamam sıvı siz bugün ah yarim kumun dikir aşk biya بیچکن 400 بیچکن زیاد و صفیه مام عزیز 4000 جارا به تو خدا خلیده 4000 جارا بگی به تلاخور شاشه بدم برایم برس وینت دا زکروان مهیلان دنگی بسترانه کیمه كومت بالعشق ويان تماسم بالمسيس بقول كومت بالعشق ويان شوف بجماع يا كريم نبي كورة كبر يا الهم يا شيرين تري بلدني ناهي دك شوف تلاخور شاشه بدم بابو برا بگی و تلاخور شاشه بدم براین رزدار Richtiges Durcheinander. Aber dafür überrascht sie mich jeden Tag aufs Neue. Milchschnitte. Soft wie eine Umarmung. بگی و تلاخور شاشه بدم براین برس راک فواد خیر بی سرچما بی دلمان خیراتی دلمان خاله خوب
شف باش خیراتن سر چه باهاتن اشوار کلهی از تا بلوک کم ها ریاض ایک جارا دیت نویسی دیتا بلوک کم ها اتا میوت جینا کم دیتا بلوک کم و بس به قیمت کرد نظمم خیراتی خواهد سر چه با حکمت الله شاشر دم برایم برس بلا افستران خلاص بید و ده این سر بابت خوب دن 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 حکمت الله شاشر دم بابو برا بلا افستران خلاص بید و ده این سر بابت خوب چون به هوا ما چکم آیا خیراتی آیا ویان پیدینا که تاق دو دا خوازاله بودینه که تجاره که نویسان ببر سواتا نداد دو جا نویسا تا 16 جا نویسا الله بوزت من و همی آیتین و جاوه هوا ماجید که این همی بخیر هاتن سر جاوه هاتن برایم برس برایم رزدار دا ام لابتوب خدانی نسر واتساپی برکو اکت برا اک تشتاکی بو مب نویسید دا مها جوابید مدبتن اس بیش مهوا ده افشبه کاک فاروق عمر برپرسه پارتیا چه حال چه ام چوی نکی و بابو برپرسه نوی نوی لزاخو و دهو که ده ایتا سرخط و افروکه او پرسیارت مبوین ام دجه که و او یوسف خوده چاوه ممال بیره پارتیا تا سر حساب از رامه میشی و گود بجا افشبه او حوالت وین تشتک هشکک هزرک بیرک لسر شاسوار عبدالواحد هبن لشتر نوی نوی هبن بلا افروکه بیتن و بسیار خو بکتن و ده برسواوی بشوازه که رسمی ایتا دانه چونکه اوه نوی نرد نوی نوی نل بادینا و ده برپرسیارم به هزر و بیرت خو برپرسیارم به برسویت خو بابت مجی دل سر هل بجارتن آبید
و تو هکر امبر خوب دینه پارتی و یکیتی پیگ و 82 لیست على اساس لیست جدای تسلیمی کمیسیون هل بجارتنت عراقی کرین یعنی برای خوب دنه اگر ناوی سی کسا بوها و بیجم پراستیشی گلک عیمه بلا که دل بریم بسیارت خوب بنویسن آماده کن و دی این و دل سر بابتی آخوین و دی بدرجاهیشی برسوین هوا دن برای خوب دنه ایکی های اوه کومیدی حمکو ناوی حمکو یا خلکی هولیره خود وکیل حمکو یه بکر کاندید پارلمان کردستانه تو خود که عیب نینه پارتی و مالا بارزان ای که وکی حمکوی بکنه کاندیدت کردستانه ما نه عیبه ملتک میلیونک شهید داد شنیکا حمکو ببیتا کاندیده یه بنا مالا بارزانی نه شرمه نه کیماتیه نه به اخلاقیه ما نه شرمه بو مسعود بارزانی ما نه عیبه بو کرتی بو برازایتوی یعنی پراستیش اوتن قیما نزانینه بله نه لیستا پارتی دای ما تو تناگه یه چد بجمته اوت ها لیستت سربخونه عزیز من وکی چو عمل دو که و اتریشی های صباح اتریشی های یه سربخویه هاوصا حمکو یت لیستا سربخو دا او بتنه دشید خو هل بجیری تو على اساس اسیه بلاینم یه دوی که فرهاد پیربال جی خوب پارتیش زانکوی کریه داره خوب پارتیش یه 110 جا سریویش کاندی و پمی به شرمی وشنی فرهاد پیربال یه چوی ده خو کتا کاندید دا بشیتن دنگا بو پارتی کوب کرد یه سیه او پارلمانی دا زیچک تلاوتن وکی حاشا کری ناویو چه جلال پریشان او على اساس ترام بیشه یعنی تو خوده که اوه ید بیجید شرفا من نامیس من اخلاق من مالا بارزانه شنیکا على اساس دپلیستکا جدایت از سر بخومه تو شرمش بابه خونای که کرو تو بیجی از سای مالا بارزانی من تو جلال هودیتی وقت بیت از سای مالا بارزانم اما ناویو نویسی بو خود ناویو چه بو اویدی سامان حسینه یه چاری سامان حسینه اوجی تلادینه که وکی و هر سکه دیه یعنی نعیبه ایکی وکی جلال پریشانی بجید از سای مالا بارزانم وشنیکا بجید یعنی ساکه بو خاپاندناته و بو خاپاندنا مهمیاش نیکا بجیدن از ده سر بخوچم خوهل بشیرم مام واندام جی خو کاندید کریه ایشالله ده جیمز باند جی ایتنش قبرا رابی تو دیت خو کاندید کرد اوت ها ام بحث کرد آقا بگاوه ناکینه ده پاشی داواز مسروانا تاکه اوت ها مالا بارزان مقصدامه پی اوه اوت ها قیما به روشتینه قیما به اخلاقینه اوه افلاسا به نمالا بارزانینه اوه به اخلاقی ترین تشته مسعود بارزانی و کرو برازایت خود گل فاضل میرانی به حرمت وی کارید کن بس دا ملتی بخوابینن دا گنج و جحیل و شلاتی بچند دنگی خوب دنه جلال پریشانی و حمکوی و سامان حسین و فرهاد پیروالی بس دا دنگیت نرازی بوان بین طبعا اوجی ده بنجح شد بنا مالا بارزانی چطت مالا بارزانم برا اوه عیبه ام جارک آدی بچین بین خواباندن دنگی خوب دینه وانا برای خوب دنه یعنی اف کاندیدت وصا بقدر و بقیمت و وصا تصفک افرو که بین ببنه کاندید و پارلمان کردستان ما نه شرمه بومه ما نه عیبه بومه ند وگاوه دوید بری او وان کارا بکن دوید ام چینه ام بچینه سر ستوی وانا حتی بر بکن وانا بر روشت و بقدر و بقیمت بکن براین عزیز حالا ما از بجمه هوا اویتانت برجواندی ها ملت کردانینن لما از بجمه هوا اویتانه بقدرن بقیمتن دویتن ام نهلین و جاره بو 4 سال دی بنمالا بارزانی و طالبانی جاره کادی بین ببنه کاندیدت ما
اما بخود جه گل کابو جه گل کابو بس وجاره ام ناهلین ام وجاره دست خود نفت جاوت وارا کن و وجاره ام ده اکی این نسریوانا والله او باب خود خونا خدا بینن هر شب باب خود خونا خدا بینن والله دویتن وجاره ام طبعا ام شب وروش ناراوسیم شب وروش خود وکیله اما از ایک نفرم شفیجی از کارت کم و خدمت هاوت لایف آداد کم خود وکیل روزا از لایفیجی و نکم شب وروش دو که زاخو آمیدیه شیخانه آکره بردرش آمیدیه از یک کارت کم یک خبات کم یک خدمتت کم والله و بالله و طالله دا از شب وروش هندی یعنی روزک چیت از بشم 10 نفره قانع بکم دنگی خوب دنه لیستانه وینوی سال آرگیام خیر بیش سرچاوه هاتی بجا براین برز براین عزیز ام دوید ویجاره گوی خونه دینه کر رجاشا ادریس خیراتی ام ویتون گوی خونه دینه وان تویله و تاجین ین سر جاده ناوی جلال پریشان و جلال قشمر و جلال فلان و بیوانا پراستیجی بو معیبکا مازنه خوده وکیله بو معیبکا مازنه جاد ویتن ام بزانین کانه ام کینه و بزانین مچدویت و بزانین دا کانه ام ده چواشین خلقی خود قانع بکن خود طاقت سپاسیاتت کم حسی دلال چاویتا ماشید کم دویتن ام باش و باش بزانین کانه ام وجاره ده چکین و مچ پیچید بید و ام ده بو خلقی خوشین چکین یعنی پراستیشید ویتن ام همی او ساکه مدویتن از بو هوا بیجم يعني او لستا تو ده شيء من داخل كين ده شيء هوامية داخل كم هوامية بس روستن داس بو هوا هندك بابتين سركي بيجم و دا بو هوا سر هندك صحبتا باغفم و پشتی اینگه همه دل مایکی بو هوا هلم بلا سر خو بس وگاوه دویتن ام همی پگوه بجینه برایت خو صلاة و رئیس ما مصطفى روخ سرچاوه هاتی گلک بخیراتی ام بجینه دوست و حوال و برادرت خو شب وروش ام پتر کارو خبات بکین ام شب وروش هر رو سردانا 100 مروف بکین و بجینه وانا اوید مروفی باوری پیهی هر اکشمش لای خوبه تلفونت واب کین سردانت واب کین بجینه وا وجارت ویتن ام دنگی خوب گهورین وجاره ام دنگی خونه دینه پارتی دوید وجاره ام دنگی خوب دینه لیستانه وینوی او کاریم پیروزن و افبان کاریم پیروز ام دشین جیان خوشی گورین جیان ایال خوشی گورین و ام دشین دست حالاتا کردستانی جی گورین برایم برست دوید ام وجاره خونه خوابینین دویدن ام وجاره بین سرخط و وجاره ام پگوه اک دست و اک جان و اک دل ام وجاره بیجین ام دید وحل بجارت ندا طولا خوب بکن من بو هوا بری وگاوی جیا گوتی و من گلک لیست و پوستت نویساین و منت بلا وکرین ناوی و هل بجارتنه من یکریه طول وکرن ام دوید وجاره طولا خوب بکن ام دوید وجاره کارکی وصا بکن کل تو جیانا پارتی و مالا بارزان یکیتی و مالا طالبان دا وان افکار و کریاره ندکر بن و ندید بن هم ده لسر وی بابتی بزیدهی راوسین و ده سر لیستا کاندیدت اوه 82 کسیم که پارتی و مالا بارزان یکیتی و مالا طالبان پما هنگیل گل اکودو اف هر دو لیستین هنه پیشکشی کمیسیون هل بجارت نت عراقی کری طبعا وگاوه من 100% باوری به هیچ کاندیده که سر بخو نین الکردستانه هندیک اک بیجید از کاندید سر بخو من بخو وکی شخص من باوری پینینه دنگتوی ده اینا صوتن دنگتوی ده بولیستا زیده چن و افجی ده بو پارتی و یکیتی چن یعنی او خوشی ده بیجی دنگی بووانه و دنگی مبدن افانه بجا دویتن ام وجاره خو نخوابینین دویتن ام باوریا خوب لیستن سر بخو نینین او لیستن سر بخو البادینا همی پارتی یت آوا کرین و همیجی پارتی یت چه کرین و همیجی دید بن امر پارتی آوا بن بله دویتن ام وجاره باش و باش بزانین والله و بالله و طالله اگر ام
ایک جان و ایک دل بچینه سر صندوق دنگ دانه و ام پیک و دنگ خوب دینه وان و اپوزیسیونا نوی باور بکن ام ده دستالات ورگیرین ام ده گهورینا شین کین و ام ده کارن گلکی ماسترجی شین ادویدر که دا کین وجا ام دویتن بزانین که کیت برجواندی آمدای افرو و ام وید بزانین که کی بو ملت کرد یه دلسوزه ام یدبینین افرو که لیستا نوی نوی چوا به کاندیدت خویت هجا و سرو که لیست جیل بادینان انجیل دو که سیپان آمیدیه و این زانن سیپان آمیدی چند کار و خبات و خدمت که یا مزن یا بادینا کری و پرلمانی دایا کری و وگاویجی که بردوام بو خدمت کرنا خلکی خو و گل که فاروق عمری گل وان حوالت میدی منوید که یک نوید وابجم نکو ایکیش بیر کم بله اوان حوالت دی همیا البادینان کارن گله که پیروسیت کرین اوان کارت پیروسیت کرین و چه دستا دانینه و باشه اگر اوت هنه صباحی تشتک دستا دا هبی دبو مچکن اکید ده کارن گلک و گلک باشتر کن و جاد ویتن ام بزانین اوه جاره قدر و قیمت ملکیره کی ده قدر مگیرید کی ده قیمت دتمه کی ده خدمت آمکت کی ده شت مپره و بد وکی هاولاتی کی کرد نکو ایک بیتن ابتنه چاویویل کرو براو برازایوی بید آنجی چاویل بنمالا وی بیت براستی جی دوید ام وی جارب یک جاری خوب گوهرین دویتن ام وی جارب یک جاری هست و هزرت خوب گوهرین و ام وی هل بجارتن بکینه طول وکرن و ام دوید وی جاری طولا خل بنمالا بارزانی و طالبانی وکین براستی جی اواهات یکرن حتی وی گاویل دجی ملت کرد همیجی سر حکمرانی که یا بنمالا بارزانی و طالبانی خلد بو نزانی خال چیل ترکیه کین خال اگیان ترکیه ها دلویره بید ترکیه دلویره بید و ترکیه زیده ترنایت و ترکیه ریکل هل بجارتنا ناگریتن ترکیه یا هات یوی در که هماهنگیل گل امریکا گر بریتانیا نب کیفا پارتی و نب کیفا پککی سر دفناوا یا هاتی و او یا هل گرتیش بو پشتی هل بجارتنا ده پشتی هل بجارتن تریما کردستان ده اینا کرن پشتی هل بجارتن تریما کردستان ده اینا کرن شدی که ده شر چه بیت نابینا حشد الشعبی و دولتا ترکیه دا شرنا چه بیت نابینا پککی و ترکیه دا شرنا چه بیت نابینا پارتی و ترکیه دا نه اول دوست تیکن هر سه برای تیکن ام بحثی هنده ناکن بله ام ده وگاوه بحث هل بجارتن کین اگر هل بجارتن نهات نکرن جی ام ده وگاوه کار خو کینش با افرو هل بجارتنا اگر هات نکرن ام حاضرین اگر نهات نکرن جی دی ساده خو گیریم پشتی هل بجارتنا صلاح و رزت من با هوا همیایت هین از نزانم کاک فاروق اگر تو شی دا خازامای که بکی دا اشتیم تبین مثلا نزانم کانه ترکی وستن و فاروق العزیت هینم بله و کاک فاروق اگر تو بزانی جی که حوالت ما یندی جی هبن اوین جماعت نوینوه ده خدمت آوا بین و ناویتوا بو من بیشه دا که از بزانم کانه کینه دا از شم وان که فاروق اگر تو جوری دابی توی هاتی بلانه کاک فاروق تو بخیراتی بری هر تشتکی راستی جی دمکی درش بو کو اندک کشا و آرشه یعنی تکنیکی هبون ام نشیاین بین خدمتا جورا خوب بکین کو بجارا ایکیت تو تی از شم ناوی مهوانت خو همیا خیرات ناتب کم و تو سر چاوه هاتی دم باش کات کی بی درم باش بی دم همیا بالان باش دمکی خوش بو تجی دم تجی باش بیتن تو چی که فاروق تو چی کامیرا خوشی بگی اگر دمت مساعد بیتن انا صحیح تمام که فاروق اگر از بجمتا و که اما دست بکه که تو بوم دست بکه که روند که لسر لیستا نوی نوی و کاندیدت نوی نوی و آرمان جا نوی نوی دوا هل بجارت ناداد چیه کاکی وی ببره یعنی من بید بیرون کنه با حوالا بجم خوابن حیامک بی کو در فتو صابر دست نبینم شن گلک بردام بن رنگت به موعدا هندک والا هیچی بین چبر هنده هر رون کنه که پیدوی بتن یعنی هر حوالا که بسرک هبتن سوارت به پلان و کارنامه نوینه یعنی جی
استراتیجیت کار کردن نوینه دنوکه دا و دهاتی داجی بگو من گرشانم ده رونکنه سردن از بارم افشوه داندک حوالی مایدی جی گل مرسر خدبن شتی 5 مرسوم سروکی هرمه بگو من بریاره و جاره 20 هیواده هلبجارتن بینکرن و ویک بریار و ویک درخصنا مرسوم بگو من جاره پنجمینه لی عبرت انجام دانه هلبجارتنان دایه اما که گله گرنگ براستی مدبید آماجه پیدن جاره اگر بخواست و اراده دستحالاته با یعنی پارتی کتی به هلبجارتن اصلا هرما کردستان نخواد نکنن بلکه برجواندین هر دو حزبات هنده دانه روش ببی رنگی بردام بتن یعنی از شن بجمت اجندای دولت حریمی و برجواندی توان ولاتان اوی که هجمونوان سر هرما کردستان هیا او برجواندی توان سال خازن که روش ببی رنگی بتن لی گواشتنا اپوزیسیونه و گواشتنا هزن ناو دولتی بگمان دستالات حریمش نچاره کدوم هیجار هر بجارتنا انجام بدتن مخابنی بعد همی خولن بورین پارلمان کردستان دا تمن پارلمانی هاتیا درش کردن که دیدنامه درش کردن تمن پارلمانی اگه نریت انگلک کرد یعنی دموکراسیت بین و به هیچ مبرک معقول که بورا گشتی دیار بکن اگر این پاشخستنا هلبجارتنا بود شود گران اما که گرنگ براستی دکاودان نچاواره کری دا یعنی این روشن آوارتن دا گلک نورمال الوان ولاتا اوین که دموکراسیت لیتت پراکتیزه کرن هلبجارتن بین پاشخستن لی پاشخستنا هلبجارتنا هرما کردستان جبر ناکوکین سیاسی نوبر پارتوی کتی دا بین اف ناکوکیت هنیجی بو برجواندی توان بین دم هیچ جارجی خلک هرما کردستان باجای چنده دا لورا ویدم بوری دا والهای که گلک زیده چی بید به هلوشان پارلمان کردستان جلان یاسادانه رو جلان چاودیری کرنه بجیم بگمان پارلمان دو ارکن سرکی هنه هم یاسا جلای دانانه یاسا و هم جلای چاودیری کرنه دستالات جبهه کرنه که حکومت هرما کردستانه نکته دا بگمان ویک هزا که راستقینه اپوزیسیون نوینه برهویان تمام کنه و دم بوری داشت تمامی برهوی بونده که بجداری هبجارتنا دا بکرد و بگره گواشتن جی بریکن مدنی بریکن سکالاتو مارکنن دادگه و همه او پیوندی دیپلماسی که گل ولاتن حریمی و گل وان ولاتن زلهز هبینه بریکا اوان پیوندی دیپلماسی زخت کنه بونده که هبجارتن بینکرین که موافقه شرعی خلقی هرما کردستانه ادنوکه دا جداج وان هزندی اوین که خواب اپوزیسیون بینی اب نرازید بینه و تنانت هزند سالات جی نوینه مفاورگتن جوان تجربین هبجارتن بوری بگومان کمک کسان کاندید کنه که کسی تنه گوری بسپوریه گوری وان پیورن که نوکه دا همشن بجم گرنگن و هستیارن بهنده که کسی بیتا کاندید کرن دا که دو محیجا بریکا پارلمانی که ببیتا نینه راستقینه خلکی خدمت بکت و برای خلکی بید و الگور بجان دیل خلکی کار بکن اول دمه که دا بگمان جداهی کاندیدت نوینو ادگلوان کاندیدین پارتین دا سالادار یان اوید که نوکه بناوه سر بخواه یان جی لیستین چیکر یان سیبرین پارتی کتیم اول وک روبوتا که سر دارید گلوان کاندیدا بیتا کنه اگر بیتو ببنه پارلمانتار برکو گوری او سیاست پارتین وان سیاسی آراستت کن بگومن او ملزم بن بگیر بن وان بریارم بگومن او بریاره جی ده برجاندیا حزبی ده نکو ده برجاندیا گشتی دانه لورا اب کسی این کدنی که ده هاتنه کاندید کنن کمکا پیوران را در باز بانه او پیوره جی بگومن گلک به هستیاری کار سراتیه کرن و هم توی باید دانه افشاشین که دخولین بوری دا یعنی جید گل پارلمانتارین بوری یعنی نوینه ریداین و جاری رینا دن او کسی هاتنه کاندید کرن کسی جهجینه کسی بسپورین جدانه و بگومان اونی که رابردوی که پاک هین و اونش یک کد بوری دا برای خلقی دا بینه و خمج برجان دید گشتی خوار بله سپاس بوده که هجا جبوان رون کرنا و پراستیجیک سپاس کو حوالا جی گلک گهداری که رو حوالا گلک پرسیار جیت هین ما مصطفی رو راستی
صبرا خلکی گلک برطنگ ببو جبرکو بلکی از نوکی اندامه که نوینوه ما آن ریخستنی نوینوه ما آن جیب ناوه نوینوه چین باغم بله اسوکی پشتوانه که نوینوه همی گاوه که من پشتوانیا نوینوه یا کری بله پراسیشی او گوتنا من آنیاتا گلک دیجک فرق بن اگر تو بی برسبل سر هوالا بدی پرسیارت هوالاش یا اگر اسوکی کسک پشتوانی فرق و ایکی اندام بیت آنجی پشت ناوه نوینوه باغ بید بلکه چجارا بو من نینا آن انشم بناوه نوینوه باغ بم لو گلک هوالا باوری هر بلکه باوری جیب گوتنت من نبید بس سپاس کو تا او گوت نکرن و تا که فاروق هوالا کت بجیتن لیستا هلویست شیروانی کریه کاندید خود سجده و یعنی ما نه افجیش بو کم کرنا دنگانه چه یعنی او جید زانن حکم سر و چه جارا زندان نادر کوید اگر یعنی زندان در نکوید اف کاره بو چه لیست هالویست کریه او وقت بسیاره که یا دویجی بحث لیستت وان 82 لیستت هاتینه دست نشان کرن و ایکش وان آیا مروفک وکی حمکو یعنی کسی که کومیدیه چقدر قیمت نینه پراستی ایکی وکی جلال پریشانی مدیت الصلاة یا پرلمانی و چوا خود تلاوت و پخو حاشا وکی آجالا وکی گیانوره کی لقان تو بری خوب ده ایکی وکی مخابم کو شاینه ایکی وکی فرهاد پیربالی قانع بکن پلیستن سربخو بین داخلی پرلمانی بین مفایوان چنه یعنی اوده چکن پرلمانی دامانه اوجی حیلک الهولاتی کرد کو پارتی بشت رکاوا دنگا پیدا کتن که وی لسبه که راستی یعنی از بجم مخابن ام نشن کساتیه که وکاک شیروانی برار بکن بوان ناوین کتا گوتین منوید نوا بجم کاک شیروان دیدنامه کسی که کو ظلم آلیاتی کرن و تومتت بواتین چه کرن و اوه کود گل هاتی کرن بگمان بشک بی جوی پلانه جوی اجندای بو سرکود کرن و کتوبند کرن و آزادیان لبهدینان بونده بیا کو دنگ نرازی لبهدینان بین بدن کرن و اوین کو نرازی نجوره که جوران و اوین کو بشوه که آشکره بجدار بند خوپیشاندن دا بجدار بند چلاکیت مدنی دا و بریکا سوشیال میدیا کار سرهندت کن که بله بهدینا نداد پروری هیا ظلم هیا موافق خلقیت خارم آزادی هاتنه کتو بند کرن خلق تیده تپسر کرن بهاین مروبی هاتنه کنترول کرن جبروی کساتیه که وقت شیروانی و حوالین دید هاتن زندان کرن بگمان ما گلک با آشکرایی جوک نوینه هم برای که دستگاه را گاندنه هم برای که بیاننامه کو جلای نوینه باعتین در کرن و هر برای که حوالت مایت خوبخش و اوین کو ریخرن سنور دوی که جی تنانت خوبیشاندن جیش بو آزاد کرن و پشتوانی که نوان مایت کرین و بردام جی برای که سوشیال میدیا و دنا برای عام دا همه چنده دیار کرن که خاله کارش به نافچاوین دستالاتا هرما کردستان تایبتی ها دوی که دا و پینگا و کاشکستن خاری بی بو هنده که دنگ نرازی دوی که بینه بدن کرم نوکه دا بگومان لیستا حلویس یا هنده لیستن دی خواب اپوزیسیون بینن دیدنام او کسین ایکی یعنی جاف کسین که برابونه بدرست کرنا اوان لیستا بگومان کساتین سیاسی بینه ولی نوکه رابردوین سیاسی دیگر پارتین دی هبینه ناف وان پارتا دا بشک بینه رازی کنه حزب خدا کو بچن ناف حکومت دا و بردام جی براوانیش سیاست دا حزب خواهی کنه و دست گل پارتی کتی تکل کنه بانده کو کابینن حکومت پیک بینن بانده کو اگر هم بحثی سروک پارتا حلویست بکن بگمان اکشوان کسابی کو رول دکارا کرنا پارلمان کردستان ده هبی پشتی کو وزیر گوران جلای پارتی به هاتین در کرم پشتی که پارلمان کردستان هاتی پیخستن و ریگری سروک پارلمانی هاتی کرم سروک حلویست بگمان اینکه شوان کسابی رول هبید کاراکرنا پارلمانی دا و رول هبید تپراندن و در باز کردن یاسا
تیروری دا کوبرکا پارلمانی ها در باز کردن. اولی گور هندک رکت نمی توی دمی داد گل در سالات تایبتی پارتی ها در کردن. نکته دار که خب اپوزیسیون بینم بگمان ما في هر کساتی که سیاسی ناراضی به تجربه شوازه حکمرانی لی یا گیرن که اول کو وقت پسیارش لی خلکی به تکرین و دیراسه جی به تکرین و اف کسی که نکته دار جی طموحا کار سیاسی هبن بگمان را بردوی وان کسان گله گیرن گوین که نکته دار پیشنگ نو سرکرداتی لانه که ناراضی اپوزیسیون دکن. لورا دیتنا من کاندید کردن که شهروان وقت لانه یاسایی و وجلان پروسه دموکراسی و پنگاه که آساییه لی دیتنا من هیویدارم واسا جینه بتم رنگ پارتین در سالدار تایبتی پارتی برای کار اینانا وزارت نافخواه و برای که او شرط و مرجم بو کاندید هاتنا دیار کرن گوری یاسا پارلمان کردستان کو یاسا سال 1992 یک کو یکم حل بجارتنا 19 مایس 92 به هاتین انجام دان رضامندی سر کاندید کرن نفخشیروان و هندک کساتین دی رنگ نه نکرن اوجی بو هندکو ترس در کتن آوان هبن یعنی او کیسوان بکنه چارچوب هنده دا کولیتیجی وی برگین اواکو بو مرجن کاندید کرنه هات ندایناتن که هیوی دارم پی رنگی نبم ده هاتی دا که شیروان و همی اوین دیجی اوین که جورکیش جوران ظلم الواحاتی کرن بگومن دیت نامه گرم و گرتنش جاران دهنه ناف گرافانان سیاسی دا و گلک آسایشی بینن اوین که ناراضی نبله نببم بشک جه پیراو کرن یعنی جه بچه کنه اجنداین هزه سیاسی که کسی نکین و هزه بخواه بمرم هنده کساتی ها بکار بینن اوه جلایکی دی راستی کاندید کنه هنده کسا که ناوت وان ناو جواکی دا ناو رایا گشتی دا دیارن و هیچ بسپوریه که هبی رنگینی نن که جهجی ببن نینارن خلکیت نوا پارلمانی داد دید نامن که بیار خاله گله گرنگه بید بیار خلک کرما کردستان به خاله آگهدار بتن پارتی که دو سه سال امبوری دا همی حولن خودانه بونده که حیبت پارلمانی نهیلن نمونه جی سر چنده و بالگاو گروه جی سر چنده هیچ جاره که حول ندانه سر است کسی نیکی این حزبه یا انجی مکتب سیاسی وان تنان سرکرداتی وان جی بشنن آف پارلمانی ده هر دم حول دانه هم ده کساتی این لواز چه کسی نخواندوان من چه کسی عشیرت الپشتی بن کرا آقا بن کرا مستشار بن بس بکو دنگا پیکن بکن هیچ کوالیتی کساتی یعنی بسپوری وان گرنگ نبینه تنانت وان سال دمایی که پناه بو هنرمند بو هنده کسین کومیدی و بو هنده کسین که هیچ محتوی که دیار نوجبایی که دانی نبتنه بو هنده دنگا بو کن بکن و برانبر ویجی پارلمان به حیبت کردن و به رول کردن و خلق صار ببتن دا که بجداریت هبجارت نادن کنج برکو دما کد بینن هنده کساتین لواز به حیبت مندیت ناف پارلمانی دانه و مجيلي قعدا وسترانغوتني وهندك لفينا انا اف لفينا هنا قال اضافين قشتي ناغونجن خلق شونا هالبجارتن صار بتن صار بينا وانجي بيغمان برجانديا پلان و اجنداین پارتی و اکتی دانه لورا اوا کنو که هاتی کرن روی خوش کرن بو کوبشوی که تاک کو اکم جرال سر است پارلمان کردستان ر به کاندید تاک و دان در فد بینن اف کساتید هنه بناوه سربخواه بینه کاندید کرن دا کو دنگ ناراضی کن و بکن یانجی اش پروسه حل بجارتنا کم بکن خلق جاوه که کم برای خودتی ببت اگرین ده رجانه چونه یانجی بشداری نکرند حل بجارتنا دا زیده ببت و در فد چه بن بو تزویره و در فد جی بوان چه بتن که او به پلان کار سرهنده بکن دنگ ناراضی کم بکن یانجی اف کساتید هنه اگر بیتو که دیدنامه هیچ کسی الهرما کردستان حتی نکب سر بخونش در بکوید و گله زحمت هجی در بکوید لی اگر بیتو سیناریو که وی رنگی جی چه بی اگر که وی رنگی هات دی وی دمی دا بهن افکارینان چه بریکین جدا بگومان فعالیت جدا بونده که دجاتیا برای اپوزیسیون بیتا کرن پتریا وان کادر
پتریا وانشی کساتی نه مفادارن سودمندن جه پارتن خوا ادنوکه دا بجور اکیش جورانو ساخادن دیار کرن که ناراضی نه یعنی جی به مافی خود بینن کاندید بکن و اکی یاسایی بگو من حتی که کریم کردستان مافی وانه کاندید ببیدن لی کاندید بون دید نامن برویت گور گلک پیوه رابطن که بگن جتن دا که رول بشتن رول خواه نینار خلقی بینتن اگر در پت ایدی من که کی بید کار سرکی پارلمانتاری بگو من یاسادانانه یعنی کساتیه که دیر و نزیک پیوندی به بناماین گشتین یاسادانانه و نبتن و تایبتمندی و بسپوری اک نبتن چاو بشیتن بجدار به دانانا یاسا دایانجی برحفکنا رشنویسن یاسا داکو او یاسا بین درباسگیرن لپارلمانی و حکومت بیده پیگیر کرن که یاسای جوچه بکه داکو خلق جه مفادار ببن واتا کسادیه که کوچه بسپوری تایبتمندی نبتن بگو من هیچ رولک نبت و دهاتوی وان کسی تنیجی دیارن یعنی اگر کسی که در خدمت خلقی دا پنگاب نهاوید تو بنود بسپوری تایبتمندی آخواه دا نشابتن گوری او پیگیه کنوکت دا اگر کمشی به خدمت بکتن و دیار بدن بگو من پارلمانی بتن حق مستقلی دا بتن نشتوی رولی بینتن واتا اوا کنوکت تاکرن هم خود خستن هم مظاهرن هم جی بوند یک کشلان دارایی و مفادار بن یا همی جی کنیت ببن بشه که جبه کرن اجندان پارتت خواه بله دست خوش شما مصطفی رو سپاس بو برسفدانه و شلو وکرنه استاد دیاره که کردوی اندک بسیاره تا این اسی باورم کردو دنگیم بیتا تا مایکا خوبه که خاله رزار بله امام کی سلام رئیس کاک فرق سلام رئیس سرچاواتی والله من عندك جالك بسيارات مهمة تايناش كاك فاروق تبكم أولي كجماعة جالك بسيار كاك فاروق كانديدا يانجينا بله که کرد بسیار خوبه جد جواب دادم كلام دربي برا بسيارة كان مهم أسبكو لانجرة كنوينوي إن شاء الله سركفتن دسخوا بينن قارينا كبيخدنا في ملاتي دا بس هلويست نوينوي دي تشبت برامبر تركيا أو إيك هلويست نوينوي دي تشبت أجر هاتو نوينوي ليستا يكم در كدي تشواشيت دس هلاتش دستي بچیکت طلبانی درخت بیکو شر و خوین رشتن چه ببند بیکو آلوزی چه ببند دی چواشت دستالاتش دسته پارتی درخت آله هولیر و بعدینان اف سی بسیاره گلک مهمن گلک خازن وی چنده اگر جناب دارون کرنه که سر بدن که کرد سوارت کاندیدیه بگو من ایک شوان کسی کواتی پیشنهاد کردن از پا کاکیوی وقت پشتوانه کی نوینه لی از کادره کی نوینه من اگر دفعه هبت نسیم وقت پناسه که کرتیجی بکن هر گل دامزراندنا برای نخیر ام بشه بینجه نوینه و برای نخیر جی بگو من چارچوب دامزروه نالیا داوید همی داجوه که راگاند کار جی ما کار کلیت گل به مؤسسه کنگره ایکی دامزراندنا نوینه دا وک دنگی ایکی سراست کنگره بیم اندام انجمن بالا و وبسایتیا اوفیسا دوی که جی بگو من کری نکه دا هر بریاره که یعنی هر پیشنیاره که نوینه که اکشاسوار بگیتم بگو من اما یک پیگیری و التزام که حزبی پیگیری بین و واجب و ارک خود بینن یکی شوان کساتی کوهاتی دست نشان کردن و پیشنهاد کردن سراست دو که کاندید بود بگو من از بیم و به شانازی و جمع افشان در قبیل کریه بگو من ابرویدا اجراعات پیشکش کردن یا لیست کاندیدا کمیسیون ابدماهی کرد نوامبر یکی شوان کساوی پشتی کوته نپسند کردنش لای کمیسیون و بگو من به رسمی بانگش ده تکرن هر حوالاتی که هر تاکی که از بمیان هر حواله که میدی بتن بگو من او کسی که بانگشه بکنه هاتی کاندید کنه همیش کسی هجینه گوری رابردو مل گوری نوکه مل گوری دهات مل پشتوانی هر حواله که بید کردن بگو من امته وارد ده آست خواست و دخوازی خلقه دا بدن سوارت حلویست نوینه برانبرتر که بگو من ایک شوان بسیارانه که گله که آراسته مت هیت کرن آراسته نوینه تیتا کرن
و گلک رهند هاجی بخواد گرفتن رنگ گلک تیراتی نچم نافدار دیدم من هر ولاتی که حریمی ترکیه بتیان هر ولاتی که دی بتن دما کوتت نافخ عراق ده بگمان پیشید کردن سروری عراقی گوری دستور عراقی گوری یاسین کار بگیری نکته دا حریم کردستان بگمان جوی سنوری گلک درباز بینه اکو پیشتر تدا بینه دیدم من بزاندنا سروریت حریم کردستانه نه و بشه که اجداگیر کردن آخا کردستانه و شهید کردن خلکی سیویل و بگونه بگومن همی دما ایدانه کردن و که جی ایدانه کردن نه کوکا بابتی اوه کو راستی نکته دا وک پارتا دا سالادار دهوی که و حکومت حریم کردستانه ما به آشکرایت پیام خدای گویی نه بس بدنگن برانبر بدانگیر کاریه و ویران کردن و سلطان عرض خلکی گنده خلکی و شهید کردن خلکی و پیشید کردن و بن پیکردن سروری حرمه تنانه جوره که جورا خوش کردن جی بونده که هزه هنه بیتون حرم افغانستانه لی بابت سرکی بگم دیدنامه وقت نوینه اما سیناریوی که بونده که خلق بیت ترساندن و کارت که تیتن کارینان هم برانبر عراقی هم برانبر هرمان کردستان بونده که خلق بیت تگهاندن اگر امن نبن بگمان ولاتین حریمی مینا ترکیه هرمان کردستان داگیر بکن و پرس نتوی بین زخگیرن بین کارینان بونده که جلای امنا نتوی یعنی جی لواندن هست نتوی یعنی خلکی دم بوده که هر بجارتن کردستان ده نکرن اف کارتا بیت اف کارینان بو دست بینان از سوزا خلکی اگر نه اف هزا کنوکه هاتی بگمان گلک کمتر جوان هزینی که سالم بوری ده هاتی یعنی سالم بوری ده جی بارگاه ترکی چه سوپای و بن چه درگاه توان حوالگیری بن زربه باجرن سنور دوی که حوله هبینه و شوی که برچاف اپراسیون انجام دانه و تنانت افکارن کنوکت نکرن بوری دا دجوارتر جهات نکرن بس نکه دا بچی تینا آزماندن افرهند سیاسی همین راستی پشت هنه ام بگمان گل هندینین کره بو هزن بیانی بین خوش کردن دا که سنور آخر هرما کردستان بیت داگیر کردن یعنی خلق سیویل بیت شهید کردن یعنی گندن هرما کردستان بین ولا کردن و خلق بیت ناچل کردن زوی وزارت خواب بجه بیلن لی یاکو کردن که اوه امچاو بشن بشوین یاسای یعنی بشوین مدنی اوی کاری بکن یعنی اگر نکبو نمونه پارلمان هرما کردستان اکتیو با و نوینویت دا زوری نبا بگمان پارلمان دا هیتا نچار کرن که بریارک بیتا در کرن دا دجی هزین ترکی کد نکه دا وان پنگا وان تاویجن و او بریاره هاتی در کرن حکومت پیدا بگیر کرن اجراعات بی نکرن یعنی جی تنانت بریکا هزین عراقی و دادگاه فیدرالی و تنانت تنابرن بو هزین ناف دولتیش بونده که فشار بینه چکرن یعنی شکیمی و خلق هرما کردستان چالاکین مدنی انجام دادن اینا خبیشاندانا یعنی جی به هر رکن دیگه مدنی اف همی رکت هنه دادن اگر هنده کجورک جوران سنورک بو اوان پیش بهاتنن هزین ترکی بیتا کرن نه بس هزین ترکی یعنی که دا هرما کردستان تنانت ولاتن حریمی جورک جورا هجمون هر سر باجرین هرما کردستان چه دهوگ به چه حوله به چه سلیمانی بتان که آدم خدمت کردن هزم بیانیش لاین پارتن سیاسی و نکو پنگاوت نوکه هات ناویدن بوری داجی هات ناویدن نوکه داجی تنکرین امتوی بردن اگر گرانکاری به شواز حکمرانی دانه کرن دهاتی داجی اوده ایتا کرن لورا وقت نوینه بگومن هیچ رنگه که نم پشتوانه وان جوره پنگاوانه و بونو که بو روشانو که هل بجارتن نیزی کن نوینه نویتن ببتن بشکش آزراندن آوی بابتی دا کلانه که دیه سیاسی و برهنانه به کیسه بکن دا که هستن خلقی بینه لواندن و دو ماه جار بو برجان دیم خواهد هل بجارتنا داب کار بینن سبارت بسیار آدی که اگر بیت نوینه زورینه بتن بگو من ام تعامل جل واقعي كان الظاهر كردوبي دامي بوري دا
کساتی سیاسی ها بیل هرما کردستان دستبرداری پوستخانه هندی لیها تنچار کرن و گواشتن ناو دولتی که دستبردار ببتن هرما کردستان ایراده خواست اگو انجام دانه هل بجارتمان نبین نوکه دای هاتی نچار کرن که بیروی هل بجارتن بنکرن گلک پنگاوندی که پارتی کتی خاص سرهند اینا بینه تنانه گرتنا هزین پیشمرگان اجتماعی که هزین امنی و پکینانا حکومت و گلک پنگاوندی که ناکوکی بینه نا پارتی کتی دا گواشتنه نا دولتی اوید هاتین کرم اگر بیتون نوینه بشیتن زورینه بیتن بگمان گوره یاسه آنو که زورینه رهای پشتی پکینان فراکسیون زورینه ناف پارلمانی دا بگمان ما پکینان حکومت هیا اوه جلای یاسایی و اگر جلای واقعی و هم بحث بکنم بگمان 3 ساله برسمی و زدتری نیف چرخی نه رسمی جی کار سرهنگ ده هاتا کرن که هرما کردستانی ببتن 2 زون و واقع حوصا سر دارید گل هاتا کرن اما توی باره دانه سانهی نبتن به قربانی نبتن و فرشا سورجی نبو نوینه با هیچ لانه کدی نه اتراخستن بیتن مصاب سانهی لی نوینه جدهی اوید گل لانین دین سیاسی انکو خواب اپوزیسیون بینتن اوه ویره کانه سیاست کانی هیز کانی و اراده کانی سیاست کتن حتی نکه تنازل نکریه و حتی نکه جی او پیوندین دیپلماسی گل ولاتین هریمی و گل ولاتین دی هبینن همین دمادا بحثان دیدید کرن کو گواشتن بین کرن پارتی کتی پیگیر بتن و دروشمی اول کو بانگشه بود کتن کو دموکراسیت رزلوان یا صاحب بکرد اوان کو کار پیگیرینه الهرم کردستان گوری یاساین جب پارلمان هرم کردستان در کتیم گوری دستور عراق جی کو گوهرتنا سیستم حکمرانی هرم کردستان برای که هر بجارتنا نه ایرادا خلقیه خلق دنگی بدد هر لحنه که سیاسی اما بید کرم اما نکه دا گیرن که اما خلق ایدی حول بددن بالانس سیاسی هرم کردستان چه بتن اگر بیتو نوین وان 4 سالان دا وان هر بجارتنا دا نشیاجی رجا بید ببینتن بگومن نوین اول کوب 4 پارلمانتار پارلمان کردستان دا کری بگومن 20 و 3 و 40 گلک زیادتر لیکتن چون امش بینه که نکردم خباتا پارلمانی اول که تو بشه گواشتن ندروز بکی تو یاسای در بخی او یاسای تنید که برجاندیا خلقی دابن و حکومت پی بید بگیر کرن اگر به تو پارتی کتی سر کیپا خواه نشان حکومت هرما کردستان پیک بینم بگومن لان دین در به پارتی کتی دشن گلک گواشتن که بهنده کوان نچار بکن ناف وزارتان دا یا جید ناف کارنامه کابینه حکومت دا پیگیر بهنده کارا کود برجان دیا خلکی دانه واتم اف واقعی که هرما کردستان اتدایه بگومن اگر به ایرادا پارتی کتی بش برکو پارا و چک درس وانده در برداری در صلاح دنابن بس دیتنامه هیزا که گلک مستر الپش رو برنا هرمی هیا که اگر بیتو خلق بریاری بدتو ببتن واقع بگومن گرانکاری جی سر چوانیا سر که ناد گل پارتی کتی دید کنش لای جواکان عبدالتی بند بله سپاس سیدای فاروق از دخوازالی بورینش بگوتنید که بله سرخواستنا حوالا جی بجی چنکی مگل بسیاری تاین ام حست که این بسیاریت ما کرد و کن کرید بند دیگه پتر مفایجه ورگیرین الویدر که بری از حوالا ورگیرم دو بسیاری تاین اگر تو دفخوب نویسی یعنی بجیتن تو چه بو ما ناوید کاندید دوک و زاخو دست نشان بکی اگر زحمت نبید چونکی بجیتش تا ام نزانین کاندیدت نوی کیو کینه یا دوید بجیت کاک فاروق خود مناوید وانه نویسای نکاکینه بس ده بجیتن کاک فاروق تب خود چه پروژه هیا اگر تو بیه هل بجارتون و کاندید کرم بو پرلمانی بچید پرلمانی دا و از حس کم بری هر دو پسیاری دی تو پسیار نوحی بدهی نوح دوست کی ده بجیتن ما مصطفی فاروق از چم وگاوه چم کارتا خویا بایومتری ور بگیرم آن نه بله کاکی بی جاره ورگتنا کارتا چاری شده دای نه بس نیکرن و بگومان
اوید کو آریشت ده هبتن او دمت دمای کادنا لی اوید کو نور گرتین و برین که اجراعات رو ببرین بگو من او شن ور بگیرن سبارت کاندیدا که بی من به خاله که روم بکن جاره شوه که رسمی هم نشن دست به بانگشه بکن چونکه ای کشوان و مایم کو کمیسیون عراق وک مرچ بولن سیاسی یعنی بوان لیستا دیار که نوی کو کاندیدا پیش کشت کن نبیتون بانگشه پیش وقته بید کرن لی اوین کو نکره ناویتوان هاتنه را دست کرن کساتین دیارین پارزگاه دو کنه اگر به تو شوه که رسمی جلای کمیسیون و هاتنه پسند کرن بگو من رسمی دهنه بلاف کرن برچی نکره نه هاتنه بلاف کرن بگو من ای که شوان خاله اوه لی ای که شوان کساتین دو که اوین کو بگو من مبحث کرد زندانی سیاسی بیه و جکاری بی و که مامسته آینی هاتیه درکرنش گو ترویجی مامسته ملاشبان بیه اوه شانازی و دوی چنده بیشن که جلای نوین و هاتیه کاندید کرن و کساتیه که دوی که ظلم نهاتی کرن و زندانیه که سیاسی بیه و جکاری بی گو ترویجی هاتیه درکرن اوه بوهنده که ناف پارلمان کردستان ده او ظلماله هاتی کرن بگمان یعنی او تجربه سیاسی یعنی او خواست و اراده کوی کساتیه که دوی که و ناراضی بیت وره دا بعد دستر بکت و ببتن نینر راستقینه خلکه و اکثرو که لیست جی بگمان افریقا رسمی ها تراغاندن که اکسیپان بیه که شوان پارلمانتارت هجا و چلنگ و امشن بیشن جه شانازی ها مهمی ها بیه که پیگیر بیه بوان شرط و مرجوان درست مید که نویمه بلند کنی جوان آراد کرنا خانه نشینیه و تنانت ایک بیه جوان کسین که بردام ناف خوبشاندان ادا بیه و البره خلکی بیه و هیچ بسابق جی بوان گواشتنا نکریه این که سنور پارزگاه دوی که سر پارلمانتار اتید کنه شوه که گشتی سر کساتین سیاسی تینا کرن بگو من ایک شوان کسید که هاتیه پیشنهاد کرن هر از جیبی من دو برسمی دهنگه بلاف کرن دما که کمیسیون و نوا پسند کردن و امش بیر نکنجی یعنی راستی بشه که پارلمانتاریت ما تنانت بیدوی بانگشه جنینن چونکه ایک سیاست که ام همی شانازی پید کنی نوینه او بیه پشتی دمای کردنا پروسه حل بجارتنان روز عدیب در راستا خوب بانگشان نوینه دست پید کردن یعنی ایمان پید چندینی نه که 4 سالان پشتا خواب داد خلکه 4 سالان گوری برجواندی انخواب انگابا باوشتن دهی با بانگشه داشتنی بیتن کمکا دروش ما بلن بکتن بونده که خلک بیتن سردها برن یعنی کمکرنا دنگ خلک چه باش دارید حکومت داب که تو چند وساعت اکاور بگید کاتب کرتی بازرگانی دنگ خلکیت کتم و یک پروژه که بی بگم من جوری که از بیشتر من چه پروژه هیا جاری از وی کادره که نوینه بگم من پیگیرم به سیاست نوینه شوی که گشتی هر دروش ما که بلند بکد ام دی پی پیگیر بن و شوی که گشتی او فراکسیون نوینه اوا کوتیتن هر بجارتن و او کاندیدان کو در کمن بگم من دی گریدای سیاست او فراکسیونه بردن تای برمندی من بگم من از اندازیارم و من ماستر اندازیاری ده هیا و نزدیکی 10 سالان جیوک چالاکوان و روزنامه‌وان من کار کردیم پسپوریا خدا بگم من که من ماستر اندازیاری هیا ام توی باره دانشن گر حوالت میاد فراکسیون نوینه اگر بیتون باریا خلک دست ببینم کار سروان پروژه اصاب کن افی کنی که وقت یاسا کار پیته دکنن که گلک والهی تدن یعنی گلک لوازی و پیربیب هم وار کردنه نه و تنانه لعن اندازیاری و لعن وان یاساین تایبتمندن چونکه که بیچاره اگر هم بحث یاسا بکن یاسا هی که گریدای به یاساین سزایی نه یاساین هی تایبتمند و مدنی و وزارت ها گریدای نه وقت پروژه بگمان نوین بردام هزرتن داکریه وقت پیشنگ کار سروان کاراب کریه که گریدای بجان خلکه و نه راست و راست چاوشن خوشگذرانی بو خلکه پیدا بکن و چاو بشن بارگرانی سر خلکه راکن
کد نکرد آنیزی که 400 جورم باجه سرخلقیات نزده کردن و بوارنج داده اگر هم بحثات تندرستی بکن پرورده بکن خواندنا بلند بکن و گشتو کاله بکن پیش حسازی بکن همی بان سکترها دا والاییه وقت تاک هیچ پارلمانتر اگه نشیدن ریکا پارلمان کردستان بشیدن پروژه اسه که بین تو دنگا بکن بکی تو در باز بکیدن و تا کار پارلمانی کاری که پیگیریه کمال تکرن راش نویسن آماده کردن دنگ بودن کنور کردن امضا دن کنور کردن دا کو پشتوانی آن پروژه اسه بین کردن دیسان اگر به تو زورینا پارلمانی سر کودنگ ببینید امیداد شواز گواشتن سرکاتی پارلمانیشن بکن کارنامه کاری دا و دنگا بو پیدا بکن و درباز بکن و پشت انگیجی حکومت هرم پیگیر بکن لورا او کسی کوتن دروش ما بلند کنو اوین کوتن بجن من پلانی هی و از دیجانا خلکی خوش کم و از دی کمک دروش ما بلند کن که هل گرتن اوی باری گلک زحمت و چه راستی بونینه لی در به کوام پارلمانتر بن یعنی کاکیوی خلک ما کردستان پیروی حسنگاندن بو کساتیا وان کساب که نبیتن کاندید کردن جاره وان سالن بوری دا در به کار پارلمانی هر کاری که پیروی کربتن میدانی یعنی مدنی بو براوانی کنش خلکی هم لادا بینه یعنی زدتری 7 بو 8 جاره خودشاندن دوی که هاتین رای خستن هم پیشنگ که فاروق حواله بجی تو خودی که پیچه که پلاس بو من وی پسیاری که بجیتن نوینوی اگر 10 سالات ورگرد ام خوازین که وکی گنج نوینوی ده بو گنجا چه کرد فاکی بی جاره چه پروژه هایت بید؟ بله اف پرتکال پشتمن کردستان 2003 یکم پروژه نوینه بیهاتی راگاندن ماه 15 سالانده اگر نوینه 10 سالات گرد ده چه کتن بخد گره ما کردستانه واتا پلان کرد خواهنه تیدا که بو ماه 4 سالانه پلان تیدا مام نوینده حتی 10 سالا پلان درش خواهنه بو 15 سالان اف ویرانی و خرابی یا کل هر ما کردستان هاتیه کرن و تید کرن رنگ هندک پروژه هبن 2 سالا و 4 سالا دا نه جبهه کرن ابد ویره دا هاتین رون کرن پروژه 4 سالی کیش کن یا 8 سالی یا 15 سالی کیش کن گند شوه که گشتی بگم نوکه دا دست کیمیا یعنی نبونا در فتن کاری نالینم گنجه که در چوه زاکو پیمانگه هانه نوکه دا دام از راندن بوان نینه گنجش جبی ولاتی دراون و آخر جهلن یه برف ولاتیم بیانی بچن چونکی گلک والهین جیانه گنجا الدفوان هنه کنو که هرما کردستان بوان نینه وقتا براوردیا گنج هرم گل وان ولاتن پیشکتی ده چه دایه یعنی گنج من هست بهبونا خانه کتن و نشیتن وان والهیان تجی که کو پیدوی بهنن چونکی گنج پیدوی به خوشگذارانی هست پیدوی به هنده هست جیانایی بیتا گرانتی کرن تندرستیایی بیتا گرانتی کرن شیانن پیکینانا خیزانه هستن بشن اتومبیل که بکرد خانیه که بکرد همی ابد هنه پلان تنه کرن که کی بی انجی گیمی ببشتن کاری که سربرزانه بکید دهات وی کاری تیرهنده بکیدن شانازی و بجیتن کرامت آیی پاراستی بد از نفس آیی پاراستی بدن اف فوضا کل هرما کردستان هیا و اف به پلانی و به اسلامی هرما کردستان هیا بگم یکو باجا سرکی دتن تخا گنجانه چونکه گنجه که کوچاوه خواه بکیتن بره خواه دتن پریکا سوشیالی آن راگاندن حرکتی دی گنجن والاتن دی انترتایمنت داد ترفیهیت داد خوشی داد شین چجه کمینه گنجه مد تمن سنیلاتی داد یه کار که بکیتن شیانت ویزی داترن یعنی جی هیویا بندت بتن کو بشیتن کار که بکیتن خواه به خودم بکیتن آریشب تنه گنج نینه تا کی بید تا که جواکیل هرما کردستان جلان درونی و یه آرام نینه جلان تندرستی و جانوان پارستی نینه و چارنویسی وان بیار نینه یعنی اگر به تو سیستم بید بهارتن واتا یعنی دنمون گلک صانهی به حزب بکم اگر به تو تا که جواکیل هرما کردستان تندرستی ساخلمی هم بید گرانتی کرن
و پیدبین دست بکین جان بین دابین گرن اوه یعنی گنجک بشتن جان هفجینی پیک بینتن خانی که بتن اتومبیل که بتن موچه که یانجی کار که بکید جان خواب به درباز بکیدن کرامت تایی پاراستی بد پیش بیای دست نمردانه بتن بگو من گنج بیالاتی جن آیلن جبهه که نوان خالا العراق داود هرم کردستان دا نه زحمت اگر گندلی نمیاد اگر شفافیت ها بتن اگر دهات ناخواد دیار بتن اگر عبود جا کش عراق تیتن داد پرورانه سر دارید گل بیده کرن که کیوی یعنی اگر بیتو بونو منه پینگوه که گله که سانهی ریکا وان بانقید که حکومینه یا جی دربه حکومینه سلفه بو گنجا بیتن ترخان کرن سلفه که درش خوایم بیتن فایده که کم جه بکن گنجا که ما فهنده هبه 200 میلیون را کشتن هیوه بونو من 100,000 و 200,000 بدتن اب گنجه همه گنجه ما گنجه داهه نره گنجه که هی ایرادا کار کرنه هی گنجه که هی دست رنگینه شدن کار بکتن لی همی درگه لی گرتینه اگه سلفه که بدن بو گنجان بگو من اف گنجه ها بشیدن جوان بانقانش حکمت وی پاره قرض وار بکتن درش خام بدتن دشه در جانا خاطر بیده بتن اگه در فتن کاری کرت گشتی دانه بید کرت تایبت دا بین دابین کرن و کرت تایبت بیتن نچار کرن که وی گنجی دهاتی دا خاننشین بگیدن یعنی سندیکای تایبت بوان و بین نچار کرن که براوانیش ماف بیوان بکن بگو من اف گنجی هنه جبی ولاتی نارا بتن پیروزین خواه نارا بتن گلک سانیت ناو بی پرتوکی دا بحثان دیاتی کرم تخوا گنجان سلفه پان بیدان پشتوانی آن بیتا کرم او گنجی که ببیتن خیزان پیک بینتن پیدوین خیزان پیکینان خیزان چنه یعنی بو نمونه مصارف شهیانه نه گل جی آواهیه که یانجی شقه یانجی خانیه که تیدا بجیتن و کاره که بکن خواه خیزان خواه به خدا هم بکن اول نه زحمت اگر بید تو دهات نفخواه بید خستن و بودجه و کش عراق تیجی بگمان که فاروق هم ده چینه ده فندک حوالی بسیاری تواشی مرگرین شمیجه سر مایی که ببوره که دل برین دنگی مده تا که دل برین بله که سلاو و رس شاوی و همیا مال شد که خیرات نکن خیراتی سر چاوا اما کد بینین اپسونا نوی نوی یعنی گلک چالاکی و کارت کرین یعنی تایبت هم بیشین که با معاش پیشمرگی معاش ما مستعین گلک چندین جار یعنی خوبشاندان کرین بله رخنام الوی چندش نوی نوی بلا جاره که جی خوبشاندانه که کت آل سلیمانیه بد آل هولیر بد آل دهوگ بد بلا دیجی لشکر کشیا ترکیه بد اوه یک یا دو امید بینین اش سال 2014 وره حتی نو که بودجه حریم کردستانی نچوید پارلمانی ده اگر چیه بلا نوی نوی کار جالاکت خواب و وی چند جی بکت یعنی امید بینین گل قانون و یاسا حزب ده سالادار دیناتی بو خلقی ما امید بینین هنده که یاسایت بخواد دیناتین که گنجک سرا کومید ده که دیتا گرتنی و دیتا رازیل کرنی و دیتا تهدید کرنی و حتی آخری افتشته نمینه یاسا دیف چونا یاسا عراقی ماده 182 که یاسای تکدانی ولات زمانی صدامی جه افکاره پیتاد کرنی افرو که جاره که دی حکمت آمه حریمان کردستانی یعنی اف حزبیت گندل و دست اتحاد این دیس افیاسای جیبه جید کن سر گنجید ما آیا گنجک داخوازا مافی داربرینه بکر داخوازا مافی آزادیه بکر داخوازا حق خواب کد درابی وی گنجی وی ماده تو بکی سجنه و کش 6 سالا کمتر نبید وش 15 سالا جی زیده تر نبید ام حس کن اگر ها تو هیزت اپوزیسیون سر کردن وان ماده قانونا همیشه داره خن گنج آزاد بد سر هر کسی که سر سروکی حریمی بد سروکی حکمتی بد سر هر کسی که بد بشید کومیتا خوب در ببرد آیا کسی خلطی بکن تو مجبوری کومیتا که بو بنویسی تو خلطی لازم او ممنون بد گنج بشتی تو خلطی یعنی مدوید اف چنده همی بینه کرنی یاد ویجی امید بینین که پارتینن دموکراتی اگلا کودانات کن که حال بجاردن نه کرنی
باشه هر تی روزه که افرو ناصبه صبح نسالگی دی هل بجاردن اینه کرنی امید بینه ترسا 11 کرسی که و دنگت روش آوا و دنگ سوریه و دنگ فلان و بیوانا ترسد و چنده بخواه کریا دلیوه و کچیت انتخابا بخواه کیف آخوا پاش بخید بازی هر روزه که تکرینی آیا نوی دی چی که بو خلک فقیر و جار تایبت کریکاران امید بینی کریکار افروکه چی یاسایک بو نینه که صبحی کریک چی یاسایک بو کریکاری نینه که صبحی کرده هریم آمد دستی وی بشکت آمپی وی بشکت که حکمت هاریکاریه که بده تاوی گنجی که بشید جانا روزانه خواب به ریوه ببید وکی وان دولت اروپا یعنی باش امی بینین دی بیش ام گلک پیش کفتین نه خیرم چی پیش کفتین منی نه پیش کفتین نه بینایت آنه نه مزرعه و فلان و بیوان آنه خلک فقیر نشید مزرعه بخود نه چل شقه که شقه نه من همی بابی من همی هم زنم که کیش بنام الله و کیش برپرس و کیش چته و مافی و زمان صدامینه بلا که دل برین سپاس بوده ام نشین بله گلت دریش کن بلا جماعی کومیت کرد تشتا کرد عزیز وای دست تا خوش من چاویتا ماچید کم که فاروق جماعت نشن لایکا بوجور فرکن چونکی اگر ویدیو کامیرامن یا بچیک بیتن نماشک من کامیراتا بچیکر داکو جماعت بشن لایکن اگر نه ابلاغات نسر مجورامه دیتا گرتن آن کومنتا ام نابینن بجا از ده بو دمکی کرد مایکا گرم یعنی کومنتا گرم بلا جماعت تلا خوش شاشه بدن دا زیکا بکنه 100,000 200,000 داکو ام بشین پیک و خدمتا هوای تهجاب کن برایم برای پیک و تلا خوش شاشه بدن بو ماهی که کم داکو اکتیو جورامه بقوت کبید چاوه هوا ماچید کم و صلاف و رزت من با همیا هنه وکی ما گوتی که فاروق وکی کادره که نوی افرو که مهوان جورامه و هر کسی که بسیارک لسر نوی لسر شخص برای شاسوار عبدالواحد هبت و لسر هل بجارتن بیت یتریما کردستان هبن بلا بسیارت خوبی کرد آنجی دا خوازامای که بکرد آن پشتی از کومنت آفت کم به کومنت بنویسی دیساجی ده گهینینه گرزت من با همیا که فاروق هیوید کم بلا دیساجی ببوره که از دوباره کم بگوتنه بلا پسیارتا برسویتا بکرتی بندا که همشین چنگی گلک پسیارتا پراستی کرم که کاکی بی بحثا بودجه هاد کنم راستی نزانم بودجه جاری العراقی هر هاد بی را گردنش بر شرع داعشی و پشتونگی اف شرع کود اگر انجام دان ریفراندوم آتی کرن حتی که بودجه العراقی کار سرهادی کردن و چوی پارلمانی و پسند بی بو 3 ساله پارلمان کردستان هاد بی هلوشاندن کرتی اگر بحثی بودجه کم بگو من همه ولاتان افالات کو سیستم پارلمانیه بودجه حتی حدا که رگیری الگندالی کتن و شفافیت دیار دارد کتن چونکه ناو بودجه دا حکومت پیگیره که او خملاندن هاتی کرن بو میزانیا و ساله دست نشان میکتن بو چه پروژه دیتن کارینان یعنی چه بواری دا و چه وزارت ده چند کشمه برکر بتن پارلمان کردستان گله گرنگه وان 4 سالان دا شر بودجه بهتر کرن یعنی سباره بودجه کمک پارلمانتاران که تایبتمند بن و تمام درداجی شارزایی هبن ده پرسن آبوری دا شر بهت کرن بو که بودجه بو هندک پروژه استراتژی بین ترخان کرن برجاندی خلکه دا بن که که بیدن نمونه اکی بینم خولم بوری دا بودجه گله جراحات بی ترخان کردن بو عالی کی یعنی بو هندک ترکترال هندک وزارت اصلا دیر و نزدیک هر پیوندی پیوندی یعنی گله جا دا برگه که درباز کم مصروفات الاخرى یعنی مزاختن دی کو ندیار بیم چرنگی گرنگه دما کو بودجه پارلمانی شهر سر به تکرن و پشت اینکه چاپ دیریجی بهت کردن کاجر حکومت بگیر بیاد مزاختن و بودجه دا وای خوایان نه وای کی کو پروژه کی وقت فروخانه دوی که چندین جارم بودجه بو به ترخان کردن و پشتینگ دیار نبودن
دهان پروژه میت هین سنور دوی که برد بنا غیب هاتی دیناتن دو باره و سه باره هاتی دیناتن او پروژه نهاتی جبهه کنو او بودجه هر دیار نماید کی بچویه اوش فراغا هبون او پوزون کار راستقینه یعنی پارلمانتر کی کود خما خلکی دابتن یادی بگومن بسیار کار کردن سوارت خوبیشاندان و ترکیه یعنی همین زانن کن کی بیچاره وان چند سال بوریدن تا که هزار سیاسی زورترین بانگشه با انجام دانا خوبیشاندان ها که بتون تایبتی دوی که نوی نبیه و هیچ کادره که نوی سراست انجمن بالا یعنی حتی خوبخشه که آسایی نمایه کنه هاتی گرتن خوبیشاندان ها دا و جوره که جورا دجاتی نهاتی کرن یعنی نهاتی اشکنجه دان جوره که جورا نو که داشتی بگو من یاسه که های یاسا رخصنا خوبیشاندان دیدنم اپ یاسه بوری گرکینا خوبیشاندان چونکه بوری داشتی دم حکومت دا خواست انجام دادن خوبیشاندان که شوه که رسمی که عریضه اک بیتن دام نویسار اک بیتن پیشکش کردن با پارزگه و پارزگه برکادزگه دمی ماه که دست نشانکی دا برسه بدود همین دا ماه هاتی رد کردن و دم خوبیشاندان جیتید کردن پیجه دا نبونا مولت خوبیشاندان اف کادره انجی او خلکی که بجدار تیت گرتن که کتو بند کردن پنگاوت مدنی دوی که گشتی آسته که گلک مترسی داره نه کسی که ناراضی نتشن سانهی بیکاری بکن نجی لعنه که سیاسی میکده شد سانهی بیکاری بکن زندانی سیاسی بهدینی جی بتریان سر خوبشاندان آبی یعنی کوکا بابت یا بی کو خوبشاندان کردن پیجت این جدا هات نگرتن و زندان کردن نوی نویشی بگو من میگه بحث کرد بابت ترکیه رنگ گلک بسیار بید کردن افشه بده که کیوی مبست نوی بی بابتی نه آزرین تنش برکو به مبست اف بابت بی وضعی دا یه هاتی خلقاندن بو و یک سیناریو یک بو ترساندن خلکی و یک کارت یک بونده که وان هر بشارتنان برجاندید خدا یک لا بکنه اگر نه دم بوریدا و نکته داشتید دهاتی داشتی جوره که جوره نوین دجاتی وان پنگاوا کلیه و دیکیز جی بگو من بله فاکر بله دستتا خوش بن بلام چینه دف حواله کردی سپاس و رز بود که فاروق بوان برسوین هنه و هر حواله که بوید جی که پرسیاره که بید بلا دیسا کرم کتن ده مای که دمه و ده بلا اویدیت خوب کت پرسیارت خوب کتن ام بچینه دف که زیروان که زیروان اگر دنگیم بتتک اگر تا پرسیاره که بید کرم که رضا سلام و شباب باشیم برای چانه بیالک بخیر آتی سرچاوه آتی اگه فاروق چانه باشه سیدم صاحبی که زیروان تو چانه و دایت سلامت شما سرچاوه من والله من چو بسیارش که فاروق نینه بس يعني بابت رو نواشکرا است سیده فاروق ماشاءالله همی بابت تیرو تسلی بحث کرد تنه من مداخله که سر پارلمانی و هل بجارتنا يعني کاندیدا اگر وقتی میشه بسیارش که فاروق نینه بس تنه اگر وقتی بجن صورت الناس تنه تبخینه و کافیه یاش میده يعني مروف همي تشديد جهت ياش مدان بجهر اندام برلمان تسرب هر دو حزبه باش وكي لانجري كي نوينوي تاخذهم ادبجم يعني ادبجم بلا همي تيب يعني كا اف برلمان دوره بوري كاتشي كرن وكي سر حق وحقوق مروفي تاخذ كنو الشر سران ديت كر كو يعني مهمية بجابت خود ديت يعني مهمية وقتی مثلا لایوات کردن مدیدن کیش اندام پارلمان شرط کردن و کیش اندام پارلمان شرط کردن سر قوتی خلکی بجا هیویدار مش گنجا خاصتا تخوای گنجا و یعنی بابتی سفک نور گرن یعنی وید گوهرینه بیتا کردن هریما کردستان چون هم اندام پارلمان همیه باش ناصد کن کاکی نخوال بجارتین هم مستفیدن جی بری ببینه اندام پارلمان و اندام پارلمان جی هر مستفیدن یادی جی اوان اندام پارلمانت کو هر دو حزبا و خواهل بجارتین هیچ یعنی اصل و اساس بونینه که برجاندیت احزاب دیدا من چو کبتنی وانا اوه دنگت وین کو ببینه سروک حکومت و سروک هرمی یعنی بتنی اوه بوان نگله گرنگن کو بین اندام پارلمانی کادی بو خلکی چی کنیان چناکن که فاروق اوه بتنی بس سروک حکومت و سروک هرمی کو بین داره دی که ندستیوان دا
بجا هیویدار مش خلکی ویجاره یعنی اقلیت که یعنی یا باش بچنه سر صندوق دنگدانه که دنگ خواب دنوی کد برجاندیا وی ملتی دابد یعنی بس ایدی اف ظلمه و اف نداد پروریه کل سروی خلکیاتیه کرن هم جاوید خواد بینین یعنی شمیلانه و شمی ناحیه و که فارو یعنی قویت خلکی هاتیه برین یعنی خلکیجی چونه وید خلکیتنی جیانه دید اما هر اندام پرلمانه که وقتا گوتیه یعنی بلینه که بدت خلکی هیچ اصل و اساس بونیه چون که اندام پرلمانت برینو که دیدین که چه بلین دانه خلکی و چه کرن و مرویر بجاوت خود دیدن اندام پرلمان یعنی بعد پرلمان دادید که چه کرن که کی بی بجا یاش خویت چند بوی خلکی ویتو یعنی خلق خواه قناعت بخواد چه کد که کید برجانده وی خلکی دایه خواه تایبت کسان روشنبیر یعنی کسان تگهشتی که فارو دویت یعنی حماسه که وصا بشته گوری نی بیتا کرنه بهرینه اگر گوری نی نکرنه باور که ده هر او یعنی هر او ده که نصر ده صلاته هر او ده قیتو خلکی و خلکی برین هر ده فقیر و جار منه کری دار هر ده فقیر و جار منه براتب بجا هیویدار مش خلکی هیویدار مش گنجا ویجاره یعنی حماسه که وصا بچنه سر صندوقا و یعنی ده صلات بیتا گوری بس بسیارم الفیری اوه که فارق آیا تزویر مجالك هي بتكرن یا نه کاکی دست خوش کاک زیروان طبعا کاکی زیروان جایی که شوان حوالت نهید که هر دست بکا نوینه پشتوان و لانگیر بی که جای دست تویش گرمه دیار بی دست خوش کاک زیروان کاکی ملارا شید کوچر حواله مهید جوره ده اگر تو بشه بینی مای کد مجالکی دا بلا هوالک چی تخار بلا اگر هوالک چو خاره از ده این مخاره بلا و حوال دی هست که اوی برسوه پیله از ده بیبوی جیور گیرم بلا بیبو بسیارت خوب کت و چی تخار از ده ملا رشیدین مشینه نم مشکله بیبو کرم که خال بیبو سپاس ممنون تیوی برا صاحبی شوا خوش بیتن گلک خیراتی سپاس ممنون بو هوا از نظام که کیوی از پشدانه باخوم آنجیک یعنی لای هوا و باخوم از نظام نه توی آزادی نه ملاقی بو مبکه نه بو مالا بارزم که نه خودی نه از بو هوا کم و نه بو مالا بارزم که سپاس بود ابرا بله کرم که مجرد نه توی آزادی خال گلک صاحبی ممنون بجید مجرد بسیاره که هایش کاک فاروقی و شتاجی راستی اگر ام مقارنه بکن سال 2003 حتی 2014 از نظانم هندشین برسوامه دن دست حالات کی بویا 2003 حتی 2014 پارتی و یکیتی بوینه الوان سال چوی دا چند کردستان ساده هاتیه بدل کرن شارع مدارس خسته آواهی هولیر دهوک سلیمانی چند وکین بینن همی تشتاوه هاتیه بدل کرن اگر این مقارنه بکن چند خلق 2003 حتی 2014 جیانه که گلک آرام داد جیان و گهش نه آستکی واسا یعنی معاش و پاره و شول و همی تشتابه ام نشین این کاری سروی تشتی بکن و یا نه یا دوی بسیار اوه یعنی از نظانم نوی نوی بوچه هاتیه بوچه مرمم نوی نوی تید کردستان دا ایک از دی بیجم علاقاتی تول گل پککی چنه علاقاتی تول گل ترکیه چنه گل ایران گل بغداد چنه هر علاقه که هوا گل وان دورو برا هین همی او علاقات اوید بزد پارتی چه تشتی دینین چونکو او تشتی هوا گل بغداد ویتن 100 میلیون پارتی جی او تشتاد ویتن اگر معاش بن پارتی جید وید معاش بین اگر بودجه بید پارتی جید وید بید وقتو نوی نوی مثلا از دی بیجم از پارتی مزید دیعایت بو پارتی که انتخابات و پارلمانی حق منه و حق هوای جی هین دیعایت بخوب بکن راستیه که بیجم بو خلقه که و خلقه که بکشنه بن دسته خو نفسا وقتی دا پارتی جی وید کتن
کسی نویتن از حزبه که منویتن خالقش مفبیتن منویت خالقش من عاجز بید منویتن از ده همی حولادم ده همی محاولا کم اف خلقه بهت بندسته من بهت لایه مفا بس وقتی دست حالات کردستان دا بیتن و دوروبرت و دست حالاته بونه دجمنه و دست حالاته طبعا اف دست حالاته ده هدی لاواز بیتن و ده که بیتن اسنا بجمتا دزی هندی بیجیه تاین خرابیه تاین خلق برف جیانکا نباش و چیتن بس اسنا بجم اوجیک خباته که هین کم بو کردستانه المبو برجی از بچه راستید بجم که کی از هیوی نواش منمینیتن تو زانی نه که بی بو از چاویتا ماشید کم تو زانی از گوتنامن جبو هر پارتیه کی بجا یش همیا پارتی ترجی ها سروی چاوه من ها سروی سره مبیتن و هر پرسیارک هبید و هر رخنک جی هبید بلا بگرید و ما في هر کسی که رخنه بگیرید لدجایتی تشتکی خرابه بل الفدر که تشتکی دیجا از بخال خوب بیجم بس قاكي بس رخصات بيت بس من احترامك قالك ما ظن هاي بنوعي نويجيك وقادر نوعي نويجيك عزيزي فجأة شنو بيت تو شقك المبدئي وقول لك جيت بس مرة كام قال انا بيت بجا تجي بياخذ ده از بخال خود تشتکی بیجم نقول هر پارتیه که بید خدای وکیلت و جوره دا ایک برزیه پیب کت او حساب که برزیه مت کتن کیش خراب پارتی تر بیتن نکیشه بله پارتی بیت سرمای که هر پسیاره کاب کت جی دی سایه آزاده سر هر دو چاوت من بس دویتن هوا دلی هنده جی هبید دمه اس برسوید دم آنجی که فاروق برسوید دم بس از پسیاره که حزنا کم که فاروق برسوید سر بدتن پراستیجیک مدفيا اسوي بس بدم يعني براستيجي وقتی تو بيجي سال 2003 حتى 2024 از حزنا کم که فاروق بس بدم ما 2024 نه 2004 2004 بي خراب تواجد بس از بوتا برفرهتر لكم خالي عزيز اكيد تو مايكا خو بگیری دادن که نه تا بگو هستن نش 2003 حتی 2014 اما حساب که 2003 حتی 24 اما 21 ساله برای 22 سالیه چیتن یعنی تو بیجی کیش ولات الدنیای هر صوماله برای 23 ساله برای 22 ساله الصومال دید بید و افرو که هر سعکه صوماله صد برانبری وگاوه پیش کفتی تره 22 سالت بری وگاوه تو چت بیجی بوالاته که و سر عردو بن عردت و زیر و زینت بن نفتا کردستان هبیتن و چند دروکن ین سنوری هبن و ام 3 میلیون بین 3 میلیون و نیف بین بن سیبرا دا سالاتا پارتی و یکیتی دا اشنیکا کردستان گهتوی آستی پشتی 33 سالا نشن کاره ببدن ملت خو الصومال 24 ساعتا کاره با هی کردستان کاره بنینه الصومال 24 ساعتا آواهی کردستان آف نینه وجا وقتی تو بیو تو بری خوب ده یکوش سالا 2003 حتی 24 صدا میلیارد دلاری یه هاتی نت ناف دست بن مالا بارزانی و طالبانی دا افروکت دویا ام وکی سوئیس را باینه برای برز افروکت نکو وکی هاف کردستان ها وگاوی تو بینی اش صاده 25 جه گنج و جحلوه یه بشولت سر شارعه هرانی وکاسی کا دهو که 100 جحلا بگیرد و 100,000 بریکا 100 مروانا اینیه داره هرانی وکاسی کا دهو که دبینیش جحلا کی چوکر نکوبتنه کرتنه جا کی چوکر دبینی 10,000 کی چوکر دید برتر را اینو چند یکی شولک نینه همیش به شولی پیاسات کن دویا وگاوه شول بووا گنج و جحلا هات با کرن دویا بووان گنج و جحلا افروکه دامزران بانه دویا معمل اینا بانه وان گنجال بر معمل شول کربا دویا وگاوه و معاش تایبت هبانش بلی وی معاش او شول کرد او کسین وگاوه جل اوروپا نه پا پارت هاتینه دست جلال طالبانی و مسعود بارزانی دا افروکسیان کردستان وکی سوئیس را لب کن چونکه کردستان گلک سوئیس را جان تره بله یا به خودان تره اما حتی في دركي نافت ياكو يعني بقى قال لك تاين بيتار سحكي بغداد ولا سحكي كردستان بوشي سحكي ما بغداد تو بوشي نابجه سحكي قطر
تو بوچینا بیجی ور سکه بری 33 سال قطر و بری 33 سال کردستانه، بری 33 سال امارات و بری 33 سال کردستانه و او دهات تیتا کردستانه گلک برفرهترش ویدات بو قطر تیت او دهات بو کردستان تیت پیج برام برتره او دهاتش بو امارات تیت باشه خیره. مسعود بارزانی بگاوه پترش 500 میلیارد دلار یعنی 9 تریلیون دلاری بن سرداویتوی و کوریتوی ببن و پیشمرگه کردستان دو سه هیوام جاره که معاشی ور نگیرید آنجی 59 معاشت ما مصطفی فرمان برا دزیبن اوه همی یعنی اوه نت گوتنه که حاشا برزیه که کاک مسعود بارزانی آنجی که بسروک و ریوبرات یا کردستانه بله اوه هندک حقیقت دوید ام بزانین اوه هندک حقیقت دوید ام بیجین که من او غدر و خیانت الملت کرد بوی بن سیبرا پارتی و یکیتی و چه دجمنت ملت کرد نشیای نوی غدر المبکن یعنی تو زانید کرته پرورده دا تو اگر تماشا که پارتی و یکیتی چند غدرال قطابی و ماموستا و پرورده کری یعنی تو برای خوب ده هشیار کرنا یا آن خورد کرنا هست نتوی دا برای خوب ده صدام حسین نشیا هست نتوی سرمه دا نهیلید پارتی و یکیتیشان وگاوه هست نتوی سرمه دا در بخن پارتی صدام حسین نشیا آلای کردستان آخا کردستان البرمه بقدر که تو امچول کن بله مسعود بارزانی و مالا بارزانی و طالبانی شیان ول مبکن امشه و روش هزرامه دابید کاکنگی ده دفتره که دولاری دست مکوید دینه قاچاخشکی جوه کردستان جوه به حشده پروین یعنی که تو بحثی چت کی یعنی تو بحثی کت کی وکی دیجی او پرسیار نوی ود گیره دای اگر ما مصطفی فاروق جور دا نباید از دا برسویت دادم و من او برسویت هنجی بس از حد که ما مصطفی فاروق وان برسواب داد و ده گهداری لگه کرم که ما مصطفی راكي راستي اف بابتا جالك بس كشتن يعني من قبل ساعات اجي ام سروا خوان هركم بتن شتي بابتا كي جالك گشتگیره لا یا گیره پیام اگر اسکوت کن جاره اگر پارتی کتی باش بان و خدمت خلکی کرده بان و شوان حتی خواستن کرده بان بگمان پیشبی به هبونا نوینه و هیچ لعنتی دی سیاسی جنات که خلکی هرم کردستان تراخ قربانی داین یعنی درجه دیرو که هر جوره که بتن جوره که جوره خباتی کری و قربانی دی و هستا نتواتی آن شاری نتواتی تراهن ده بیه که حج آخا بکتن یعنی اف سیستم اکنومیک هرم کردستان به سر رویتتن به خاک آخا ببینتن و حج به هرمه بکتن دید نامن پارتی کتی اوا کو پیدوی بی بو خلک هرم کردستان نکرد بگیره اوا کو دیجی برجان دیدوان بین کننش برکو اگر محصول 2003 و 2004 بکن مرحله یک بی بگمان توی دمیده عراق گلک لواز بی بی سکزاتی یا کردی توی دمیده او پینگا با آویدبانی کود برجواندی خلکی دابین او پینگا با آویدبان ریکا دستور عراقی ریکا یاسین کار بکری و مفاوضیتن جو لوازی عراقی و لوازی هزین عراقی کمکا پینگا با آویدبان کود نوکه دا جیل نوکه نوی نوکه مفاجی ورگر بان بس برانبر به مجیلی ورگرتن پوستا و پارا و کمک صفحات هندی بازرگانی بین دو پنگاوید گلک ام بیجم به دیراسه و گلک به معنا هاتن آویتن بی اگر هم بیکو هر ما کردستان دهان سالان پاش رب کردن ایکیشوان پنگاو آبوریا سر بخواه اوا کو به منت بین جو عراق پشتی 10 سالانش نیله زبارین کو بریار داین نفت ما کردستان در بخن و سر بخواه بفروشن اوه حساب نکرین بی بو سروری عراقی بو وی دستوری اوه که 2005 بانگشه بو کنین و دنگ بکن کنین یاد دوی انجام دانا ریفراندوم دمکی دا توقیت که دا بگوان که گنجای نبی و بی اگر هنده که پینجوی که صده آخوا هرمش دست داین و بی اگر هنده جی که عراق بچاوه دشمن برای خوابدتن به دست حالات کنه که هیه و خلقه با جاویدا و او پارتاجی هات سوتن و کمک روشندی هات نخلقاندن که بس خلقه با جاویدا نوین شوی فراغا که پارتی کتی چکرید حکمرانی دا بگمان هست بر پسرتی کرن
هات و هول دوی فراخی تجیبه که تو بخلکی تیب گه انتن اف پنگاوید وی رنگی تاویدن پارتی کتی تاویدن گل برجوان دیا خلکی دانینن یعنی سال 2024 بود حتی اون که سنور دو اداره‌ای و آشکارایی بندیدن حتی اون که اگر بازرگان باره که برای که فروخانه حوله رو بینیدن بازگاه دگلا گمرک لبید اگر حتی اون که گمرک نیاسایی هستن حتی اون که دو هزم پشمرگه هزم نشتیمانی نبن دو پلیس دو آسایش هستن که تا فوضای که گلک مازن هرما کردستان هیا مثلا بتنی اونینه که هندک جاده هات نچکرین و هندک بینایت هات نچکرین او جاده و بینایتش اصلا سر اساس و پیوره که اکادمی و پیوره که کدگل یاسا و گل منطق گنج نه هات نکرن فوضا و عشوایی به هندک کسای هاتین دارن که او کسین حزبینه و کسین سر به هندک بنامال دست نشان کرینه یانجی بگمان برای که برتیل و پاره و گتن و کمکا بنگاوندی که همین کون چارچوبه نشفافیه دا خلکی جیان به خلکی آزادی به خلکی کرامت به خلکی نان بدن یعنی کسی که شیبا شوید مالدانه بدن چه دلی خوش بده جاده که و اگر شیشه جی بدن یعنی چه دلی خوش بده بینایته که و اگر 200 قاضی جی بدن واتا ما آریشه گل سیستم شواز حکمرانی هیا هم دجن پیوند خوشکرنا پیوندیات گل عراقی و او پاره کج عراقی تیتن و الویر گوهارتنا وان و شواوی آلیت کنوکی هیا گمرکن حزبین امینن و داهات نافخواد دیار بتن و او بجات ورگتن برایکا پارلمانی و برایکا یاسا انکار بکری داد پروری هبت شفافی هبتن همی هبت هنه در خدمت خلکی دارن هزکان اجتماعی و پیشمرگه هبتن کی ده ضررمند بدیان کی ده جاتی بدن بگمان نکته که هزن آسایش پلیس تنانت پیشمرگه آشکرایی دو هزین جدا نه اما بانگشان دید کن کو پدویه هزن امنی اجتماعی من نه دست حزب دادن اما بانگشان دید کن ابداهات نافخواهی هی بگمان شفاف بتون بجان یا خلقی دا بتون ابی کنو که گندالیت کدن بریکن یاسایی اجراعات گل بینه کرم یعنی بسیارا من جی اف پلان هنی اگر کار سر بید کرن و هزکا سیاسی و اپوزیسیون بیتن بریکن مدنی بانگشان دکن که خلق پشتوانی لیوه که تو برای که پلامانی وان پینگاوا وارشتن ضرراوید چه دایه بران وروی چنده اف ظلمات دید کرن اف بهاین مروبیتن بین پیک کرن اف آزادیات دیتن تپا سر کرن و اف خلقی دید برسی کرن بو هنده که پیدویان دست نمرد آبید اف خلقی دید نجا کرن والات خواب جه بلن قصد غریبی ها بکن دریا دا ناف دارستان دا جیانا خواب خدمت رسیده اوه همی اگر پارتوی کدینه اگر نوای نوی وکیزا که اپوزیسیون نهید برسنگی و دستالاته نگردن ریکن مدنی بکار نیدن بگومان اول که هیا دا گلک مستر لیبتن او فوضا هیا دا گلک مستر لید و خلق باجای چنده دیدن که اگر ما مستعمل رشید بینی ببرم مرمه که بهی بلا اینم آینی ایشان ما مستعد آینی هم به سرنده باخه به جاره استقلال کردن ما مستعد آینی وقت کاندید کردن و اینا نوانا بونده که پرده پوش کردن که ماسیان پارتندی یعنی پشتبانی کردن ظلمش لای ما مستعد آینی و اگر به خاله رنده رون کردن دوامه من از بید بینم اگر جوره دارم سپاس بوده ما مصطفى فاروق که کیوی است چه مخاری برا ازش گهدارم جاره بلا برادر بین بلا تو عزیزی منی بلا سرسری من بیبور سر چاوت من کردو اگر تاجی بسیاره که بید کردو که کردو تو شی بسیاره خوب که و تو چه خاری داستی که دیجی برگیرم خاله عزیز خاله کردو بله ممكن والله من شوف السنة ما نزديش بهدار بس كان رقصاتها بتن كذا كت لايف إذا أسبري دي شافج لايف إذا آخرتن أبي بومن نفسي بين عندك تشتت كريت نفسي بين بس أجر أخلاقته ببرن نوفيتشا برسفت وينادا نوفيتشا أو أفريقيا نوفا إيديا هذا تدا بس ببرن از وقت بيجم أجر أخلاقته دايبابته نه اخلاقتش دیبا بخوار گرد اگه تا قصد کرد نگردن چون که من چت تشتی خالد نگود تنه من که کردو خاله کردو برسوایی نده چاوی تماشه کم بس ناوی بشم رخصتاتا بتکا کیوی چون که تنه من گوتی بیر که سیرانی کسی که استران بجه
دي بو ما شكت البرلماني كسك اوروبا 24 ساعه دعوات وديلانا دي بو ما شكت برلماني تو هذا تبيش في خبر قلتن بس تو باخلاقي وكره باخلاقاني نه حاشا خبرانه بجا كي كردو من خبرنا بس ابي بلا هر خانه داس یکی دی بینم که بلا چاوه تماشید کم شباب خوش بشه شباب خوش به بلا سچاوا بخیراتی دا است نظام ملای ویدیو خو دست خو نبلن کریه والله نبینم ملا رشید مالا رشید جوره دا کاکیوین یه جوری دا بس از نبینم ویتن کاتش تکیب نویسه ما مستاگر تجوری دا بی ایک صلاة که تشتکیب نویسه دا اصلا ببینم به زحمت اها تمام بس دقیق بله السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. يلك خيرات إمام مصطفى. برا شباب خوش بتن. حالي هواي مسلامتن. يلك ماشي تصاف وسلامات بزور ممنون. يلك خيراتي بري هر تشتكي بلا ما مصطفى عمده عندك دو هفال دي ورگرين بو كان بسيارك اگر كي فاروق بيتن يانجيش جنابته بيتن ام بچين هدف كي زيروان دنگي متيتته بله کاکی والله ما اجلش ما خوار ازش گهدار آبم بس دبوش بلا بله كرم كرم بحث تزویری اشما کاک فاروقش بیر کرده اگر بکر خوشحال از کرتی ببیجم ما مستاز زیروان جاره برای اینوی که کمیسیون هرما کردستان که دست پارتی کتی و هف آوازنوان ناوین میگو من به مرما انجامدان ریفراندومه کمیسیون هرما کردستان هات پیکینان ناویجی یا هل بجارتن و انجامدان را پرسیوی هل بجارتن 2018 کمیسیون هرما کردستان پیرابی مازنترین تزویر هاتی کرن بگم هم دست به کمیسیونه بی و گروهجی سرهنده همی او چاف دیره بین اوین که من پیوندید گلوان هی و سر به ولوین نوینه بین اوین که من همانگی جید گلوان هی گلب آشکرایی و گلب رکن جدا هات نکرن جوانا رگیری کرن چاف دیرن کیان سیاسی نوین مریا و نوین وان کسا اوین که چه باکور بن چه روش آوا بن چه او کسا بن این که رکن جدا ناسنامه بوان هاتین چکرن یانجی که در بتنن دکل جوان بده نوین دوباره دهان جوران تزویر هاته کنن ویجاره خوشبختانه کمیسیون عراقی ده سرپرشتیه کتن و کار اینانا بیومتری خوشی گروه که بونده که رگیری التزویره بید کرن مثلا تزویر دل همی ولاتن پیشکتی جی صاد نایتا رگیری لی نایت کرن و نایتا برین لی گرنگ بیتا کم کرن ریجای انجام دانا تزویر بیتا کرن اگر نه صاد کس نشد رگیری لی کتن خوشبختانه ما مصطفى بو چی افروکه پارتی و یکیتی کارت بایومتریش ما مصطفى فرمانبر و امن و آسایش وردگیرن کاکی بی جاره من بیا بحثان دبکم سیستم بایومتری ای که شوان خالد گلک بهزه که رگیری تزویره بید کرنش برکو هر کسی که دما کود چتن پنجمو را بیتت ورگلتن او پنجمو را پید بی او کارت گل بتن زیده باری کارتا دنگدانه پید بیا ناسنامه کادیشید گل بتن اوا کنو که تیتا کرن بگومان نچار کرن آوان فرمان براوی خلکیه یا جن ترساندن آوانانه بونده که هیچت انجدا که آگه دارن دنگ خواب کی دانه دنگ خواه دنگ که یا جن کودت مازانه همیه بیت هچه راستی بونیم پید بیا خلق نترسن او فرمان برا نترسن او کسی که چطور پشت کابینا دنگ دانه کس ناتو دنگ خود داره که نه کودت وان دیار بن نجی وقت بانگشه بودید کرن که کیش دمی داده زانن که کریه چنکی سیستمی تید پیروی کردن سیستمی که درست الکترونیه و دست کمیسیون عراقی داره و دست پارتی کتیب سانه اینا گهده او تینه بتن که بگو من چند دم جمعه دمایی که دهن در جارا پیجتن جدا که پنجم موران دکار نایف خواندن یان جین در که جتن دیکن که او
معادله ناگورش هفکشه ناگورتن یعنی اگر هم گریمانه بیشن 10,000 دنگ 15,000 دنگ کرسی 5,000 دنگ نه تزویل که مزنه برابر گلوی تزویل ها کد سالت بری داد هده کرن و کرسی کد دو کرسی جی هاوکشه سیاسی یعنی کرسی پارلمانی گلک گرانکاری چه نکردن کارسات مزن توری دابی دما کو 200,000 و 300,000 دنگ مجال تزویل تیده هبی ما مستنظران یعنی بدوی همی تخو چینن جواکی طیبتی چینا ماموستا و روزنامه‌وان و چالاکوان و کسین هشیار کسین کو جوری جوراشن پیام بگینن هانا خلکی بدن کو زودترین بشداری هر بجاردنان دا بکن او تبگینجی کو کس نشتن و نچار بگتن یعنی بزنن دنگ بکی دانه اگر گله گرینگه عبادی کو کمیسیون عراق سرپرستی کردن بگویم همی حول دیندن نکدا خوشبختانه نوی نیجی که شوان هیزانه کو زودترین چاودرین سیاسی کو کیان سیاسی ترخان بکد دابین بکدن با صندوق دنگدان دا کو پارزبندی لی بکن دیسان جی دی حول ندان سراست ناف دولتی جی چاودرین ناف دولتی و یتیو اینجی آماده بن بگو من امجبیر جی نکن من سکالات و مارکرین جی هی اگر بیت تو تزویر بیت کرن اگر کمیسیون عراق بیت بگو من او سکالات خونو در انجامیتوی باشن جی چونکه 2021 جی امجبیر نکن من ازمونه که دیگل کمیسیون عراقی هیا و او سکالات هاتین تومات کرن در انجامیتوی جی دل خوش کردین و او سیستم هاتی پیدا کردن همی که ما سین خوابه جی گلک چطور بیجه اوی خوزا کجله کمیسیون کردستان وقت هاته کرن بله سپاس بوده که فاروق ام بچنه دف که ملا رشید اگر بله که زیرفان اگر تو گشت بیا ام سیارا خو اگر تو جیب چیه خاره از حواله که دیور گیرم ده چاوه تماشی کرد نظات از فولو کریمه آن نه که زیرفان خود نظام تو فولو کری آن نه بس از هست که تا فولو کرد بلا ام والله که سالار و که یوسف جی که گلکش میشه سر خطی بس با هم ده مهوان خوشی ور گیرین ما مستا ملا رشید بلا بو ما رون کرنه که سر با هل بجارتنا بدد و لسر وی قودان کردستان کاچه هیا بو ما بیجیتن پشتی اینگه هم دشتین هدف حواله خود کرم که ما مستا ممنون سپاس بوده رونكني سري بابتي جي خدايا سباز بو هواك ودر فد دائما ابروك ياز القلهاب دارم وك ما مستعيني مجي حقك السري بابتي واخذم شكو اجي دي ولاتي دا يجيم وما في منها اجي اد في ولاتي دا بدين كابتن يعني عندك رخنا من هبن تشل دا صلاتي بتشبال برسابتن شو قال لك خليك بيه زريت كان كما مستعيني چه حق نینه دی بابتی دا لازم هم بتن یه مزگفتی و گری دای بتنو بتن هم سری خواب چه نزدته بلکو شریعت اسلامی دا هر ما مستابیه و هر مروف زانابیه کو پیغمبر خودی ها ریدایی کو بته سرکیشک بو بسرمانا و حتی عرف مجیدای کردستان دا اگر تو بی سحکی کردستان یا آوابی سردست شیخ و ملایا اگر تو بی ملای جزیری و ملای بوطان و محمد طاهر ملای جزیری و حتی پیدا بچی چندینه و همین زانا بینه و خریجت مزگفتا بینه و گل هنده سیاست مدار جی بینه و گل هنده آغا و مختارت مازن جی بینه و گل هنده دست حالاتا دست وانده هبیه و کردستان برف باشی و امناهی و راحتی بریه و ارواسا بو هنده جی کو عقل خلکی پتر بو هنده بریه کو هلشیاری خوابن ولاد پاریز بن گل ولاتی خوابن بلی جی داخل جی اسفیه ام گنجی کردی ویدمی نه ام دیف پیغمبر و اصحابیه چوینه بو سیستمی و سیاستا ولاتی و نه ام دیف ربازا ملا و زانایت خواه که ملا جزیری و پیدا هره نه ام دیفانا چوینه بتنه ام سروی اساسی سکنین که اوه کاف کاندیده هنه بنامالا منه و عشیرتا منه پارتی چکشمه جباب منه و هم پارتی و اجدی دیف ربازه بمه هما عاطفيته هما من نبت أفيا وهما ده أفا بتن عقلي ما يهات يقف الجنة ما مستوي وشاني برادر جي كومنتا دا قلت آيا درست ما مستوي آيني خبر بجير بكتن يعني هما بشيوية كي عام جاري كجا هر بجارتن آيا درست يعني ام بين جاري كجاري ام سحكيني الإسلام دا هل بجارتن هاتي ناكرني آيا جي كجاري إسلام بو چه هاتيه ها أبا شهميا گرنگتره
مامۆستا ئاینیشی بزانێتن و خەڵک هەمی وەک ئەم کوردستان سەڵمانەتیە وەکی نۆتە سادێ هەکەپەتن نەبێت ئیسلامەتیە وەکی زانا گوتی ئێکیش مەقاصد شریعەتی ئیسلامی سەر 5 ئەساسایە ئەساسێکی حەفظ الدینە لازم تو دینی پارێزی یا دوێ حەفظ نەفسە تو نەفسا ئەوی مواطنی پارێزی پیلاک نەچێتن هەروەسا تو عقلی وی پارێزی و هەروەسا تو نامیسا و عرضی وی پارێزی هەروەسا ماڵی وی پارێزی ی باوەڕ بکە هەکە ئەم ڤێگاڤێ سەرویس سیستەمیان بچند ئەم ببوره مامۆستا مەلا ڕەشید حتا vêgavê desthelata Kurdistanê sala 92 heta ev Rûşiyayê me parêzî vî şêwazeyê دەست خۆش پسارەکە جوان و جێخۆدا هەما مەرەمامیش هەر پێ ئەڤە بێ هەکەر ئەموان هەر پێنجە مەقاصد ئیسلامێک و عولەما و فقەها هەمی سەروان پێنجە بنەمایەت بنەجیح بین یا گوتی لازم ئەڤە هەبتن هەگەر ئەم بێن بەراوەڕ بکەن گەل حکومڕانیامە vêgavê گەلڤان حزبا باوەڕ بکەی هیچیش vana jî nekiriye ne dînê me diristayî parastiye ne nefsa me parastiye min bîne nefsa me destê Tirka da û çendîn welatî dîda tête kuştinê û gencil me çilê têtin hasa eqlê me pitir ji hemana parasiye eqlê me xirab kirî tenî sîstemê berê hema dîv bawa pêdixwaye me çin herwasa bawer bike wek namîs em ê bînin melha em ê bînin van cihêd xelet em ê bînin her rojane ne ku salane em ê bînin rojane ezbuane kiçeka hinda salî filancî hata ji destdanê کوڕێکی هەندا ساڵی فلانجی هاتەش دەستدانێ و هەروەسا حەفظ المال پاراستنا ماڵی کامەڵ یê ضریبا سەرمەگرانتکن و ماڵەش هەریش مەستینە بجا ئیسلام سەروان پێچ ئەساسایە وەختێ ئەف حکومڕانیا هەنێ یا کوپناف مەزنێ بسورمانایە مەزنێ کوردستانێکیە مەزنێ خەلکێکی کوردە و ئەو کوردێ سەری چیایە بەڕەوانیش خۆ و نامیسا خۆی کردی ئەڤروکە ئەوان هەر پێنجا بوو من نەپارازتن ئەس چ بکەم دی وڵاتیدا ئەچاوە دەستخۆشیل وی سیاسەتمەداری بکەم یان وی مەسئولی بکەم یان وی حزبێ بکەم دچاوە گەل بم دچاوە دەنگی دمێ دچاوە ژێ پشڕاز بم ئەچاوە دەف خودی گونەهکار نابم دەمی ڕەبیان بشتا من تا عەقڵێکە بی من دابیتە و تا هەر وەکی خۆی کرد و وەکی وانەتەگەر ئەس چ بێژم بەربێ چەندێژی ئەو چەندەها گەلەکە مهمە ئەم پرسیارەکە دیان مهمتر ئەم بکەن دەمێ پێغەمبەری خودی صلی الله علیه وسلم زوڵمێ و زۆرداریش مەککەهێ هیجرە کردی بۆ مەدینێ بژنێ بەیعەت العەقەبە بەیعەت العەقەبە دا دەمێ کو گوتیە ئەنساریە کو دوو قەبیلە بین ئش ئەوس و غەزرەجە گوتێ بۆ من 12 کەسە ژێ بگرن یعنی وەک انتخابات گوتێ بۆ من 12 نەفەرش خۆ ژێ بگرن گوت ئەمین بن هین ژێ رازی بن نەسەر ئەساسێ عەشیرکانێ و نەسەر ئەساسی زەنگینیە نە گو سەروی ئەساسی کوت ئەمینن دێ پشتی وەختی گەهنە من و ئەم ئیسلامی ئاواتکن و بدە دەولەتەکە ئیسلامی پشتی هینگێ گوێ خۆ بدنە هەوەژی وەکی مازنین عەشیرەتە وینا گوتێ بۆمە ژێ بگرن 12 کەس هاتنە ژێگرتنێ زانی ئەو بەیعا هەنێ سەر ئەساسی چ بیە سەر ئەساسی هەندی بیا کو ئەو دینێ خودێ پارێزن یا ئەیکێ دینێ خودێ پارێزن یا دوێ کو ئەو گوهداریە خودی و پێغەمبەری وی بکەن باشە هەروەسا یاش هەمیا گرنگتر ئەڤەیە چ گوتی گوت وحفظ الحقوق من أهم مقاصد بيعة العقبة الأولى يعني باراستنا حقوق و مافد خەلکی ئەهەم شی تشتت vê beyعê da ku demê ev hedo عەشیرەتên beyعê dine pêxemberê Xwedê ku tu îslamekî beravekî me zolmê û zodariyê parêzî ji bilî ku nêvêja rojiyê ji bilî gohdana Xwedê û pêxemberî gotê ehem şî tişt hiqûqin başa erê aye evan berpirsa evan her du hizbê desthilatdar şiyaye heta vêga bi hiqûqî xelkî gencî parêzin bersiv jî nexêre bawer bikim hemî bêguman zanin min evê gelek serhewe dirêj bikim tenê min vê biçime wî babetî de ayeke intîxabat bi rengekî şerîetî çawa ye me qaîdeka hey fuqeha bêjin eddarurat tubîhul mehzurat em ku eddarurat leha ehkam her gavaka zarurat mihtaciyek çî bî karê nediriz dê diriz bitin çuku tu mihtacî ev rukaya tu îlcihekî bes goştê baraziyê hey tu mecbîrî vî goştî bixwe da tu nemirî pîlak neçî ev rukaya tu îlcihekî af nîne tu dê fatisî tenê meşrûbê hey tu dê vexwe tu mecbîrî pinê miqdar pêne fatisî ev ruke Kurdistanê da hezbayetî heger me hebetin û eger em dengdana bikin servî esasî bû baştirînê û çêtirînê aya me ev ne tiştekî baş e şer'an jî gel vê çendê ye baş e demê ketiya ke İmamê Umar Xwedê ji razî bit ketiya ber nisaxiya mirinê
جالي رب العالمين عز وجل پیغمبر جي گیر کو بتا مازنه بسرمانا پشتی هنگی پیغمبر خودی به انتخابات و به چتشت شورا ابو بکر جي گیر خودی جي راضي بتن بله امام عمر اف سيستما گوهارد و باشا حقي امام عمر سيستمي گورديه کو بتا مازنه بسرمانا بله بوشي پیغمبر خودكم فعليكم بسنتي وسنة خلفاء راشدين مهديين قلتي اسهوا وصيتكم هندي فريقا مبين ودي فريقا هرچا خلفاء راشدين بمعنى قلتنا فيري قلتنا امام عمر وفعل امام عمر هاش قلتنا بيغمبري خوديه باشا امام عمر دمي كتب سكرات تمرني وكي بيغمبري خودي نكر وكي امام ابو بكر جي نكر بوشي اوي قلتي ابا ده كسبوا هوا بر بجيرن هر ده 10 مبشرين بنا باهل بحش تعرفوا شلون طاحي كوري عبيد الله بي زبيري كوري عوامي بي عبد الرحمن كوري عوفي بي سعد كوري ابي وقاص بي سعد كوري زيدي بي هروسا ابو عبيده بن جراح بي ابا امام عمر افهرده كست هني جيجتن وقلتنا خلكي في جاهين بخوشوان دها بيعيب دنا بتريني وانا بيعيب دني كادي كي بتر دنگاينتن اي كنا مازني خو اينا شوان همي دها همي اخو بكي شاب تني سيمروف مان شوان عبد الرحمن كوري عوفي ما وهروسا امام عثمان ما وهروسا امام علي ما خدش هميا راضي بتن بشتي هنجي عبد الرحمن كوري عوفي جبار جاميري وباشيا طبعا هردو امام علي خدش راضي بتو امام عثمان كوري عفان اویش خو بکیشا گوتی گلی خلکی مدو بر پرسو مازنه تا دنگی خود دنی کو بتا مازنه بسرمانا شو انا امام عثمان امام علي ایناد عبد الرحمن كوري عوفي اذا افك صحبتها انها قال اكهبت شلايدين بيشتن ايات بابا تشكي بينات الدليله كتاب رحيم المختوم يا شيخ صفي الرحمن مبارك كفوري هروصا يا بدايه والنهايه يا ابن كثير رحمه الله بيشتن عبد الرحمن كوري عوفي سي روجا المدينه ومكه والطائف ودور برت وانات جاريه دنجت خلكي كومت جرن سي روجا دنگ دانيل دول خركي زبري حتى تشوت مارا و قوت جنكا هندنگي خودنا كيش هردو اماما اذا جورك انتخابات بيلوي زماني والبي زماني ما جنب سلمان امشين كسك يجيب جرن بو باشتيرين وروسا جي وكي موسى عليه السلام رب العالمين عز وجل قلت يا موسى هندك كسا اشناف خدا جي بقرا داتو بيل دفمن كو استورات بدما في هوا كوهين سبكن وهم باشي بلابا بكن وكي رب العالمين عز وجل قرآن بيروزا كلام كلي وقوتي قلت يا موسى إن موسى عليه السلام كس تنجي حفتي كس جيجرتن حفتي كس جيجرتن وقال خبرنا طور السيناي والويري رب العالمين عز وجل كو توراة دافوانا فيريجي باشا موسى عليه السلام أف حفتي كسا شوان بني إسرائيل بزارها بني إسرائيلي بين بوشي تني حفتي كس جيجرتن خلكي قلت يا موسى أفانا بأفا باشي نتمنى وديفانا بأفا باشتري نتمنى وروسا جي هالنفسي آياتي داجي بتن ولقد أخذ الله ميثاق بني إسرائيل وبعثنا منهم 12 نقيبا كو رب العالمين عز وجل قلت بني إسرائيليا وبريكا بيغنبري قد دوازده كسابو خجيب جرن نقيبا چه يعني أمنا أمينا دوازده كسابين جيب جرن هادي سادا قال موسى بتشن قدسي بسطينن وبصرمان انكو اسلاماتيه انكو ديني بني اسرائيل بربلاف بتن وچندين دليل دي سيرفي چندي هنا كو انتخابات درسته مروفد باشو چاك تدا هبن بتشنا اي برلماني ما معنات تنجلي خلقي ما معنات قالك هاي مديت الماموستايت ايني دسبيكي قالت كيم بك هبانجي كيم بين نتشونا انتخاب برلماني دا مشاركه نتكن قال سياستي هل او مروفه بينا يدقل دصالاتي ويديرش وجداني يديرش كو باشي وكرامتا كردا بفيتن تني بو بوندك برجوان يدخل حزب اخوات شوناويري مديت حاله ما تشاوبي افروكا موقفها تغوريني افروكا ما مستوى اني دمي داخلي برلماني بتن بلا وجدانه داخل بتن بلا بچتن بلا کسی باش بن پشتان بن غیرت بن دینی خو بلاوا بکن ملاسمی برا نه انا خاری پتر کاری خراب بلاوا نه بن پتر باشی بلاوا بتن بلی بی شرطی او ما مستای آینی بچتن نکو چگو گلوی حزبی چویا هما دی بتا روبوتک مروفکی عالی هما دی پارلمانی ورنشتی بتن که مازن یدی چی بشته هما دی او بتن باشا با کاری تا چه تو چویری چی خلکی لو باوری بتا اینات
خلکی لەوە تو هەل بژارتی تو کەسێکی زانایەتی گەشتی باشی دینیت پارێزی حقوقات پارێزی تو دێ بە قەنجی بەڵاوەکی تو خراپی تو گەل خراپبینینی تو تەنازلش باشی ناکی و تو بچێوێری ئەڤروکە وەکی چەندین مامۆستای ئاینی مەدیت ئێکیشمان مامۆستای زاخۆ نەبێ ناوی بێژم 4 ساڵە چۆ پەرلەمانی باوەڕگە خۆ تەلەڤیزۆنێژی دیار نەکرد باشە بە تو چاوێری چی ئەڤروکە مامۆستای ئاینیا غێری مامۆستای ئاینی ئەگەر تۆ پەرلەمانی بلا بچێت شلا شەرعی بە درسە بەلی پیرەنگی کو بشت وجدانه کار بکتن و الجلوی حزبی نبتن اوا بری 33 ساله مدمایی که برهمی دیت که آلای دشمن عمل کلها مهلاویست بلا جلوی چندی هم نبن من افزتر پت سری هوا گیشکم حکم شابت خدمت هوا بکم سپاس بو هوا بلا دست تخوش بن ما مستا سپاس و رج بو تجی و شلو فکرنا تیا قیمت دست خوشیل تد کم سلاو و رز بو وان حوال جوری جدا ایوید کم حوال جوری دا بزانم کو گلک ابلاغات سر جورا مهین لوا از هست کم هین تلاخو شاشه بدن دا کو ام بشین خدمتا جورا خوب بکین و مهوان گلکی رزدارت گلمدا و اگر بسیارک جه ما مستا ملا رشیدی هبیتن یانجیش ما مستا فاروق عمری هبیتن دیسات سرکاودانت کردستان و البجارتنا تایبت جیل سرکاودانت نوی نوی هوا چه هیل سر نوی نوی بوم بیشن هوا چه هیل سر نوی نوی رخنه بگیرم بسیاره بکن پشنیارا بکن هین آزادن وی بابتی دا و برسبت هوا ده اینه داین لو ماجی از سپاسیاتت که ما مستا ملا رشید جبوان گوتن و شلو فکرناته بلا از بچه دف که سالاری و که یوسف پاشی از دوه گرم دف هوا و که سالار گوهرزی اگر بسیار کاتش بو ما مستا ملا رشیدی آن ما مستا فاروق عمری هبید کرم که برای برس سيدو السلام عليكم باشن علیکم السلام گلب خیراتی سيدو از دلی بدم سيدو يوسف بلا باقوید او شما مسترا ما مستای ما پاش از دیاغم باشه بلا تو جه رزی سپاس بوده ما مستا یوسف فرمو السلام عليكم ورحمة الله وبركاته. علیکم السلام سرچاوه هاتی برای برس سپاس بکاک سالاری و بخیر هاتنا اندازیار فاروق عمری هر واسا ما مستعمل رشید کم و رجو صلاة بو وان کسا هنویت نکت لایفی ده گهداری آمد کن سیدا بس مدوید بری تو باقوی از ده بو 5 دقیقه مایکا گیرم داکو اکتیو جور قوت بخن تلاخور شاشه بدن برایم برس جوابه هوا ماشید کم فرمو که یوسف فرمو سلامت بخال كيفي والله من دو بسيار هربين اكبو اندازيار فاروق عمري وهر واسا اكبو ملا رشيد كوچري بين سيداي فاروق تو باش سلامت ان شاء الله يالك سپاس حاج يوسف تو باش سلامتي خودش ترازي بت سركفتي بي ان شاء الله سيداي فاروق وقتو لذلك شاسواري البهدينان توي هاتي ناس كرن وقابع نظام كان منصبيته تشلشته وقت حزبي ده لبريتو عفوا بريتو تشدناف كاري حزب وسياساتي دجك بيشتر من بيزاني سرتهبين كوتا كسك بي وقت بيجن زوربا جارت اخوكيلا قرباني بو خلقي لتخوانا كره بطل وقت جرا كسا خود علامه دیار بکیم افکاری کلی و افکاری کلی از وی چنده خالتی بینم چونکی مافیت تا خوارن سر وی چنده چونکی وقتی کردستان تایبت نت کردستان هما جهان بگشتیا ولی هاتی هر کاری که تو کی و تو بخالکی بدی ناس کردن کاتا چکار کرده بخالکی و چهات کار کرده چونکی پیزانین من گلک سرته هبین لی اسنزام کجاوی جارت خبر بجیر کرده و کوسلیستان نوینی یا نه او ایک و یاد دویجک اگر از بسیار خواب بکم جنابته وکو هین نوینی پلانا و چتشت بو وان کسا اوید افروکش دروی والاتی و حالوان چخواش بد چنا خواش بد و پلانا و چتشت کوهین وان وزارتا تایبت یعنی و طمعی کرسر وزارتاش دروی عراقی هیا یعنی و نینراتیا هرما کردستانه چکیم همی زانن زوربه ولات جهان نراتی حکومت هرما کردستان دست پارتی دموکراتی کردستان یکتین اجتماعی کردستان ده هیا آیا اگر صبحی هند کتنه سر دست حالات
ديت شانت وده هبن كو واني نراتياج داس بارتي و ايكتي بين داري هر گنجاب دين جهوانا يان هماوين ده هر وان كسانت اوت بيشتر قال بارتي اونو قال سر نراتيا حكومة تهرما كردستان ده پلنا جهتوان ده اول بسيارك تايبت بوتاكاك فاروق بس بري ما مصطفى فاروق بس بدات وكي الظالم حكمت عراقي اف درجه وان نوينراتي تهرم هميا يجرتي نهي لاينه بلا كاكي ببره از درست بس حتى روكي ويجي نبدأ كاكي يوسف سبارت بله سيده لأن قانوني دستوري و حکومت داره ما کردستان مافنین هیچ رنگی که نراتی خالی چالاته که وکتن سر بخوا اگر نه وکی بشه که ناف بالیوز خانه عراقی دا و بناو نینراتی حکومت نینراتی حرم کردستان نکنی نینراتی پارتی و اکتی و نینراتی حزب آبتن شیطن نینراتی حرم کردستان چارچوب بالیوز خانه عراقی دا و یک بشک و یک هوبه یک کار خواه بگیدن عبا کنو که هاتی یکی نوتی تکرین اوه هم نیاسایی هم جیدوان ولاتا بخوشی دام پیدا نای تکرین زدتر چارچوب لوبی دا تکرین چارچوب هندک ریخران کو بی باری دا کار کن ریخوش کرن و بناو نینراتی حکومت خواهدن دیار کرن و هندک کارا بناو حکومت کن اصلا دوان ولاتان خدا جی سر پیچینه و دجی برجاندی خلکی و دجی آزادین تا که جواکی ادنا حرم فلسطین دا که کی بی رنگ آگدار بدن یعنی الولات المانیا خدا جی اوا کبنا به نینراتی حکومت نینراتی حزب که دست نشان کردی انده کساتی ابروی بد بو برجاندی حزبی راسته دست خوش بلام چنه دف که سالار اگر تا پرسیارت خوب که کرم که پیشنیار گوتن ایک هبت فرمو هردیسا رزو سلاف دوباره سلاف خدا سرچاوا گلک خیرات خیر به سرچاوا سيدي فاروق اس مال وتنياس مالكا روشنبير مالكا تجاشتي مالكا تنتنياسين كو براستيانه طاوفن و از بواري دوما اگر بيتا اندام برلمان جشت دنگي راستقينه خلقي جهنده برلماني بس من رخنكا رخن سر حزبا نوينوية يا و کارمند توی و دسالات گن دفرابادینان کو پراستیج القضا آمدی از بیشم اف هرشت ولات ترک سر قضا آمدی پراستی هلویستوان یعنی حتی ناجی چه هلویسته که واسه یه بیشم یه تونجی نه دگرت یه بر بو وی قضای اول جه راستی دلگرانیه بو خلکی اگر دسالات جی پش داده وی خلکی واسه یه ظلم لگیری با کی الهوارا خلقه هید اگر چنه بید بیان نامک مثلا لای حزبه و هاد باگران جناب فاروق اگه کیه برپرسی دور آمیدیه اوه بسیارا منه اگر سیده فاروق شد برسی کاک سالار اگر نظام جناب تا اگر دار یا نه جاری سپاس با هم پس نتکریم نویدانت آست و برپسالتی دابین من بخواه دناو بی اکانت خدا بکنه که هم اسپیتا خودم من دو پیامت هیم پیامت ویدیوی سر اوان داگیرکاری و سر شهید کردن تا که جواکی و تایوت جید چلا دیده هر دو پیامت خدا تندی جیم هر شهید ایدانه کرین و ما بو خلکی رونجی کرین که ما بستا اوان هرشو بردمانا و اوان پیش بهاتن به هزا داگیرکارا ترکی چنه یعنی از نزانم زدتر چابو ترون بکم اگر تو دیفچون اکی بکی تنانش بلی چند روز اکیت کم جی اکیت پیامت خدای ویدیو دا من بحثانده کری کو هزا که داگیر کرد یا حولا داگیر کرنید که تو نوی ظلمی خلقید که حکومت آمد نکوبتنه بدنگه بلکه روی خوش کرجی یعنی اف پیامش بلی سه روز همه رای بندود پیامه که دیا کفن داشتین دم شهید که دو حولاتیان شلادزه گلک با آشکرای همه ایدانه کری هم جی همه بحثت کن که جره آرمن جوان پیانگاوان چیه که سالا سراست حزبی جی یعنی براف کنم برنامه ای که چش راشه ناگوردن اف بابته رهند سیاسی تن اف
بابت هنی پیوندی به سروری عراق به هیا پیوندی به کرامت تاکی جواکی به هیا پیوندی بوان آسانکاری و رخوش کردن و هیا بکنه که حکومت هرم بوان کردن برانبر پیوندی پنده به کو پارلمان کردستان اف بابت نه آزراندیه بریار در نه خستیه و پارتک آوایت نوینه کد نکدا پارلمان نینه کد نکدا مثلا بجن نبشکش حکومت و نه سالات داره تنید شیتن مفایش جوان پیوندیا ور بگید ابی کنه که گل ولاتن همی ولاتن ناف دولتی هنه بونده که اف بابت بیت آزراندن و رگریل وان پنگا بابت کنم یاد دوی بگو من امی برانبر پروسه که گره کسیار که حل بجارتنن اف چند جر از دوبارت کم دیتنامه که اف پنگا بیت هاتین آویتن کارتا که برانبر پارتی سنور حولی رو دوی که یه تعداد آبتن بوند کوب خلکی بدن دیار کردن اگر ام نبن افا خدش دست مده که بتن بوند کوب بدن دیار کردن هستا نتوی یا خلکی استقلال بکتن بوند خواب به پارتکا نتوی بده نشاندان و کمکا خالندی کوب دیدنامه بوه مرحله اصلا ام گرگ نبینم آزرینن چنکی در انجام توی دل من آبن دل تن آبتن دل تاک جواکی نابتن در کنه برنامه که چه شراوشه ناگواردن ام ده سالات دابن بگمان چند که مدنی یا سایت هن یعنی بریکا سکالا تومار کردن دادگاه فیدرالی دادگاه ناف دولتی یعنی بریکا پارلمان عراق کو بریار بدادن و وک کمارا عراق به تسرخت و حکومت عراق گواشتن هم بکتن چبره که مدنی جا اگر پیدید که ترانات عسکری جا بدن که را پشیرکنا سروری عراقه دما هیک جار افده سالاتا کل دهو که هیا اید ری خوشکره بونده که اوه بید کردن بانگا مجی اوه دو هیف دی هف جارتن دین کردن خلق دین که بده سالاته نددن بونده که هزکادی اپوزیسیون بدن نوینه بدن گورانکاری شواز حکمرانی دا چه بتن شکیمی به هاری کاریا به هزه نهید کرن اگر دجات یا ویجی نهید کرن کب دیدنام اوک نوینه نبست ترکیه تنانت ایران جی یعنی اوکو حوله ریدای او روکیت هاتین آراسته کرن بو حوله رو اوشی پیشید کرنا سروریا حرم کردستان و اوکو سلیمانی چه ازمر کادره که پارتکا و اکیا کار کردن کردستان پارتکا کردی کادر که به سر چه از مربیت تیرور کردن اوجی پیشید کردن سروریا هرم کردستانه کاتا گلک رهندن سیاسی هن بگمان دیدنام وان چند حیوان دا برانبر ما اگر وی کارتکا سیاسی بکارتینن ام برانبر بی بابتی پیرانگینا آزدینین کد برجان دیوان دابتن اگر وی کس بیشی سر آسته تک بله من دو پیامد ویدیوی تین اگر تو دادم هبت شنو که برای خوابه دیگه کجاره به چه رنگی و به چه شوازی مدجاتی ها اوه پنگا بگیریم سیدا راست عفو سیده کیفی سیده فاروق راست بلکه پایان نامه در بخزن بس سر آست مثلا حزب و هوا مثلا وقت نوینوی چه پنگا وکا دیجی آوید کش بونده که رگیری بده کرنش بونده که دنگ وی خلکی بده گاندش کاک سالار بسیار آمن اوید ام بونو من تو بی جه نوینه ده چکی تشه پیشنیاره که مرتی هم چه بکن خودی سیده یعنی گلک تشتی تایم بنا من مثلا بگو به افریق خراوت خب ما فی مروفت زانن مثلا دنگی چه نبی دنگی حولاتی آن اف وک وجا سیاسایی بچیه که بگینیه وان والاتا یانجی وان ریک خراوت چکی پراستیجی یعنی دنگ وقت دور آمد یازی بانسه گنده خوک هم گنده گوهرزی یعنی باور بکه نخوا و نروجا و نشوا و روجانه بردمانا ترکیه و روجانه آقارتنا سلطان یعنی وگوه جیان اکودو بیجی جیان اک صادجی نمویل ازی بیجن گنده ما یعنی همین ریکاجی لازم اف دنگه بیتا گهاندن یعنی اگر خوب بیجن بو اولا بدا صلاة فراکسونا نوینو العراقی کنه اندامت هین بریک پیواندی اتخوا و بریکین کو گریدای به ریکارن پارلمانی نه افکاره هاتی کردن و به اوفیسا پیوندی اجید ناف نوینوی دا همی او پیوندیت هین چه بریکا ایمیل بم چه بریکا سردان بم چه کو او سردان نوینوی کن اف بابته تید گاندن تنه
یک خال بو من گله گرنگه که از منوید گله دوباره بکم به شوازه که کوبیتن راگاندن و برانبر اوا کو لعنه برانبر کتن دا که بابت بیت آزراندن بو کارینان وی بابتی بو برجان دیدخوا ناین او چنده نکریه با آشکرایی اگر نه اوا کو پیدوی اوا کو تد بیشی امانت وز بجمت اوا هاتی کرنو تید لی اگر مرا او بتن که ام بین سر جادا و خوب ایشاندان هم که باور که اول دستالات آوه دوره ری ندایه نه بس بوه تنانت بو گرتنا زندانیت بهدین و ایک براوانی کنه که شوان و مافدوان ریگ ندانه بو دا خواست کردن پیدوین جیان آب و کهرب و هنده ایک پیدوین دی ریگ نهات ندان نه بس ریگ نهات ندان تنانت حوالت ما اتحاتین گرتن اتحاتین اشکن جدان کمکا کارای اتحاتین کرن دجی مروفاتی ادگل هاتین کرن و یاد بیشید وان دو حیوان دام گلک هستیار بینن یعنی از نظرم که کی وزدت چهارم بکن بابت يعني من بيت اسبيشم كاكي فاروق يعني بريس شاسوار عبد الواحد خسر تلفزيون يقول اف بسياره جهات كيرنه بوچي خو پیشاندان نا اینا كيرنه بوچي هوا چهالويسنينا برانبري و به معاشي به اف صعبت تتنا كيرن بله كاك شاسوار بيجيتن برسواوي اف گلکا جه خدايه بيجيتن افروكا ما تشتكي جلكي جرينكترش هل بجارتنا يلبرسنجي او جي هل بجارتنن يعني يشخو بيشاندانا جلكي جرينكتر ما يلبرسنجي او جي هل بجارتنن لو ما جي افروكا بلا كسنا بيجتن بوشي نوي کار ناکرد جبو هندکو خو پیشاندان کردستان بینه کرن برانبری هر کارکی افرو خو پیشاندان چندب مفاترنینن کو ام کار بگنج بو بانگشا هل بجارتنه و خلکه کی قانع بکن بچنه سر صندوق دنگدانه و دنگ راضی کن که دنگ خونه دنوان احزاب دستالات 33 ساله نشیاین آوه بو خلکی خدا بینکن نشیاین کاره بو خلکی خدا دا بینکن بجا است وکی گوتنا کاک شاسوار بو من گلک یا گرینگ بویه و اف گوتنا گلک راسته ام دوید نبیجین بوچی ام خو پیشاندانانا کین ام دوید بیجین ام دوید خو آماده کین جبو هل بجارتنید بید وی سیستم حکمرانی بگورین و هر گاوکا ما شیاح سیستم حکمرانی بگورین آنجی ما شیاح وی سیستم حکمرانی گلک لاواز کین هینگی ام چه خو پیشاندانا جیب کین هینگی و دستالاتیشی او دستالات نا کفت دستادا کو هر تشتکی دل خوب بکتن وکی بری وگا به سیدای فاروق گوتی کو 2018 دا مسترین ریجه یا سختکاری تلبجاتنت کردستان دا تکرن و پشتی شر داعش 2000 پتر 1700 شهید آمدان دو جارا شنگار فرود جاره که کرکیک هاتا فروتن دست پارتی و یکیتی 51 ساده آخا کردستان هاتش دزدان وشنیکا ملا بختیار ناو جلالیا و فاضل میرانی ناو بارزانیا هات سر تلویزیون و گو ابد آماده اینه بین هل بجارتنا بکین و ام دو حزب دموکراتین و ملت دنگی خوب داتا کی بلا بداته اف گوت نتوان بوچه بون اف گوت نتوانا جبو هنده بون به منتیاوه یا هنده بود چنکی کمیسیونا هل بجارتنت سختکاری دست واندا بود بله چنکی افرو کمیسیونا هل بجارتنت سختکاری دست مالا بازانی و طالبانی دانینن حتی وگاوه یل حیله و حوالات گرن و یل هاتنا لشکری ترکات هوارد بود بند دا کو شرک بیتا کرن دا هیجتک چه بیتن کو ام نشین هل بجارتنا بگین بله افکارت همی تینه کرن راستی جی اجبو هنده کو پارتی و یکیتی و جاره گلک ترسن و جارا ایکیه کو پارتی و یکیتی بزور هل بجارتنات کن جارا ایکیه کو پارتی و یکیتی کمیسیون هل بجارتنات دست دادانینه جارا ایکیه به وی شوازه 11 کرسی که کوتان ماند دستی دا جارا ایکیه نشن 500-600 هزار دنگت مریا و کسی تاتینه اوروپا سالا نوتو 2000 نوتو 2 حتی 2024 بکنه صندوق دنگ دانه دا پارتی نشد 200 هزار دنگت انا کسی و روش آوایی بکنه صندوق دنگ دانه دا پارتی پنای بو آغاد بد ابرو که کره جاش کره صدامی ابرو که کاندیدت پارتی مالا بارزانن اری تو خوده که ما نه عیبه تو بشی دنگی خوب ده کره جاشه که گنده ده خراب کری
تو دنگی خوب ده کره بحثیه کی کو برایته دای گرتن و اعدام کرن کو امت اشکنجه داین یعنی پراستیجی افر کارت هنه همی بومه ود کن کو ام پیک و بشینه سه صندوق دنگدانه و دنگی خوب دینه جولانوه یا نوی نوه و شکر بید شکر بوکینا 32 ساله دا ام تولید و 33 سالت بوری بکن اف 33 سالت بوری نفشك كامل تيتا جورين اف سيوس يعني نيتا چند عمره بي سيوس سال ديجي افسر حكمي بن يعني بروسيج الفيدركي اس خوكي كسك اما وكي هاولاتيك اس بينم بلا ما مستأذن كيما دفتا اس خود بينم يعني بروسيج ام وكي هاولاتي عيبك مازنا ام جارك دي بارتي ويا كتب كاينه دا صالات قیمتی که مازنه ام جیان خویا 4 سال دی آنیا 5 سال دی که این دست مالا بارزانی و طالبانی دا که 4-5 سال دیجی اش امر ما پرزالت جبه معاشی جبه خدمت گذاری جبه شول به گاز به آف به کارب به همی خدمت گذاری این جیانه بله ما مستمع رشید کرم که بباره که من دمت گیر بید فرمو سپاس بوده از بس دو خرابشون باور بکل سر کاشاسواری و نوینوی و سر بابتی بدو خرابتنی از وید کم او به حوالت لایفی دا باش گودار ممکن یا ایکی کاشاسوار گوتنا که جان تا گوتی احتوی گوتی ام مکاری که گرنگ تریه هی کو ام دی هل بجارتنا که نکو خو پیشان دانا کو ضرر و زیانن او خلای شرعی و جی جوان تر و تازه یعنی مطابق شریعتی یعنی خودی پیغمبری جی همان اف چنده ای گوتی او ایک یا دوی کاشاسواری هاتی کو اوان مروفا وکی من و چندین وکی دی مب کردینی قلم دتن چاوا ما مستا ما گود باور بکه من از بوچ بما یکش اندامت نوای نوی جاری کجا بوشی گله برای هوا بسارکه نوای نوی ابد چند سالت که ما هاتی قناته که فرمی دینی هی این آرتی چاره ابد 33 ساله پارتی و که قناته که دینی نینه یعنی تماما گرینگیا دین دفانن نویک یا دوی کاشاسوار شوان برپرسای منوی پک و نویش گیری نویش مغرب و عشب جماعت اول دو یا سی کاشاسوار شوان مروفایل دفت من مبچاب و گلی بیه چند جوارا بحثی آیت و قرآن ما مستعمل رشید تو خوده که بلاس في بسیاری بکم تجی من صحبت اکینا بیراته تجی اکینا بیرا من از حس کم ایک بیت بیشتر من و او 33 ساله اوان 33 ساله دا بنا 66 جشن که روشه که مسعود بارزانی الجشنه که نویجا جشنه که دیتیه آنجی که دیتیه مسعود بارزانی جاره که الگلوی نویجه کربید از حس کم ایک روشه که بیشتر من چونکی من بابته که هی سرکو مسعود بارزانی نویجا نکرد و من بلگیت هی بله ببوره که متقاطع کری فرمو جانه اما همان قلت نامش هالأبدية يعني بو چی من أبدية من قلت نوای نوی اف بینگاوید حتی بو دینی هاویتینه چندین جارا متحد اسلامی کریه و حدیث و آیت گوتینه وکی تا کلم کریده گوتی اول چندین ساله یک حتی که خون نویسان رساله جی پیچی خوی فرمیده نبوده دجنا بسلمانه پیروز بتن يعني حج و عمره کر بد يعني شي مزگفته کی نویش کر بد بر لالشی میدیدی انا ظانم چاخر کی می بسلمان او جرأت دتا خوش لا شرعی بدنگی دتا وی کسیه فرسنا لالش بكتنو دي مزگفته کی نتدو حج و عمره والله شيء غريب وعجيبه المهم اوجي ما دار خكي ابش لا ديني و ما گو كابوچي نوينوي ما ازمه اكش لانگرت و انجيك ما اكش اندامت و بشم خدمات ديني خو و خلقي خو ما يا دوي باشه مانه مدبتن ام کرد بن کردینی سر مذاهبتن ارمانه ابداس حالاته چندی سالا کشتن و شهید داینه و شورش کینه دابو کردینی سرکبت گنجی مب کردینی بده قلم دانه کا کیوی بله دست خوش ابروکه دی چاچه بد از ماموستایی که آینی 2014 وره خو بخش خطبه بخوینم خدا شاهده حتی 2024 ابروکه ایکی زمان ربیع شنگاری بیتا مزگفتا سیمیلی الجهه خطبه بخوینتن و مماف نبد از خطبه بخوینم مماف نبدن از المزگفت بمدام از راندنی اول 10 ساله من خدمتا مزگفتی اکیلی کوچره کی سیمیلی ما خلکی سیمیلی خوب خودم دیبا و کردم از دو عشیرتم دیگام مزیدی بابم کوچری حاجایه از دو عشیرتت کردم والله بحیات اخو من بغدادی ندیتیه و انا چون ترکاجی چون نگو مپیچنام بچم ترکا نه اناش می ولاتی دشمنات یا مبکتن هک بقلب صانه یبچم ویلی
باشا انا كما بغداد چکوازانم ازو نبایکن نکم پیچنابت شم بچم نچوم ایران چکوازانم دشمنا جامت که نکم پیچنابت شم بنم کردینی بدن ابروکه اف دسالات هنی ی کردینیش مستینتن یبشتم تو نکردی متو نوی ابروکه 10 سال خدمتا اوقاف بكم مسقفتا بكم الدماهي كي شنغاريان هيك زمال هيك ربيعه يا ابا عرب بخر دشمنا بخاري بيت برخ مالامن ومسقفتي ومسقفت بوي هبت خاني بوي هبت راتب بوي هبتن وابروكا اتمنى بكم تني بروشك اس مسقفتي كي نيفيجك بكم بكا كرديني او چنا بي كردينيت كن اصلا او بو كي كردينيت كن سپاس بتنی من بیاماز به چندی بجیم سپاس بلا دست تا خوش بن سپاس سورز بوتجی بلام شو ندف كي ابو علي زاخوي دنجي متى تخالي عزيز اگر دنجي بيت ما يكاخو بك خال كامشرف تخيره ابو علي وصل دياره دنجي مناشي تي بلام بشو ندف ما مصطفى فاروقي هاكي ببورم بس كاك نور اگر جوری داود دینه بلا بيت جفاتامه بلا دخازا ماي كيف كتكر اسي ببينم كان دلكي بينم نورمان بله نورمان اگر دنگي متيتا ورا مايكي خالي عزيز نورمان دلال والله من فيا بيجم كيكي فاروق قالك هوال في قوتنت كان براسي سر مسألة هاتنا دولتا تركي بيجم بوشي يعني راسته بيجيت كاك فاروق ما يديتي لسر تركاي نرازيه انجي كاك سيبان داخيانيه كاداي سر تركاي نرازيه بس بوشي كانال ان ارتي داخيانيه كناده ان دايه مهاجنه هاكي بينو كتا بحث كر يعني خب بشاندان گرنج بلکو کاری که گرنج مهی که هر بجارتنم يعني زانم من بجاره پخت بیشم بله پارتی بیتن وی کارتی کار بینتن بو هنده خلق بترسد و هر گاوا دید ناوند نوین دیراسه نیزی که هل بجارتنا بو اندان دیار کرن راپرسی اندان دیار کرن کو انجامت هل بجارتنا برجان دیاوه دانه بید هاتن ترکاب کت هجه دا که هل بجارتنا انجام ندن اگر اما واضح بید که بی بله این آرتی بو به مرحله بو وان دو هیوا وی بابتی نه آزرینم بو که خلق ندرسن وی کارتا پارتی قوت نه اما رگریل من نکن از و کادره که نوینه یعنی اندامه که نوینه خوبخشه که نوینه و تنانت اگر چاپی کردنید میدیایی دا صبحی کاکشاس باشی باشدار و دفسرش بیترین هر ده برسه دلتون لی او کارتا کو پارتیل براب کار بینیدن نوینه برای که کنال انخواهی کارت قوت ناخدن بیدارم پیام من گشت بتون که بله دست تا خوش بن انا گشت و دست خوش راستی جی مدویا از بجم کو اف کاندیدت سر بخوشیک مدویا ام و سر پیچه که سر و چنده راوستین و هندکی درجاهی جی بدینه پارتی ویکیتی 82 لیست انکو 82 کاندیدت سربخو و لیست تایبت یه سربخو یه تسلیمی انجمن انکو کمیسیون هل بجارتنت عراقی کری و اف 82 کسی تنه همی صد جه پارتی و یکیتینه هیچ کسی که دینینه و تیاوه دمه تو بشه سر صندوق دنگ دانه تو به یه خواباندن ناوه کاندید سربخو هینگه تو باش بزانه و بلا قناعت بوده چه بید که توی دنگ خوده پارتی آنده یکیتی لو ما دویتن ام نه اینه خواباندن لو ما وجارشی دویتن ام و حیلا پارتی و یکیتی پیشچاف ور بگیرن او ام بشین خلکی خوب ساقانع بکن که نه اینه خواباندن بویناوی بچن دنگ خوب دنه پارتی و یکیتی پراسیجی اوه که ماتیا که گله کامازنه و اوه افلاسا پارتیه و جلای دیجی و اگر ام بینو تماشای کره جا شاب کن کرت مستشار راب کن اوید گنده مخراب کری خوده وکیله کروی ام پس مامیوی اویدیویه یعنی کاندید مالا بارزانه
يعني أبد خود بيتا عيبة كامزن أبد خود بيتا كيماتيا كامزن چوا از چم دنگي خوب دموي أوي گنده مخراب كري چوا از چم دنگي خوب دموي أوي بو صداميش دلو ديان كارو خباتو خدمت كر راستی جي ام دویتن مشکی خوب دینه کار ام دویتن پیچه که هست و هزرو بیرت خوب دینه کار ام دویتن پیچه که بزانین کانت برجواندی آمده چه هیا و کی بومه باشه افرو که عمل سر صندوق دنگدانه دنگ خوب دینه و جیانا ما خوشتر لبیتن جیانا زاروکت ما خوشتر لبیتن یعنی ام وکی حوالا جی گلک دیار کری و نکوش بو افرو کبتنه ام کارو خبات و خدمت بکن وره تماشا که ملت الدنيا يعني ولاتك وكي نرويج 1 تريليون ايروي جبو مستقبل نفيت خو داناي ملكي هاي زيري هاي باريت هاي 1 تريليون دولاري افاش بو كي هلقرتي اناش بو افرو افاش بو هندي هلقرتي كو هاجر بيتو نفشت ديفدا دا پیدوی هنده نبیتن پرورده که خلط فیر نبیتن تندرستی که خلط نبیتن و هسته که نتویش بو ولات خوی خلط نبیتن و بشتن به همیش شوازه که ولات خوب جان و دل بپارزیتن راستیش که ماتیه که گله که مازنه و که زانای که یه مصری من یا گوله بوید بیجیتن گله که ماتیه بوته بوچه از نشم به مامایی که والله یا نظانم که نورمال من دو جا محاوله کرد آوه جاره ام بوت افرکی رو اگر تو بشه وره اگر تو نشه جی تو شیب درک هفیو بیه تو دهینگه شی بیجیتن شرمه بو وی کسی یه خان یک نبید که عیال خود و بر سر و سرمای پارزیت آنش برجه گرمای پارزیتن و خوب ولات اکی بدتا کشتن راستیشی گلک افگوتنشی گلک و گلک یا راسته و یا درسته اروکی جاره که زاید بن سلطان النهیان شیخ اماراته هندک چندف و او کسی تنه بسیار شواناتی تکرن دبیجیتن اوکینه هاتین دبشته والله اوتانه همی او کسانه اوت خانینینن او کریدارن شیخ بشته چاوا اوتانه خلک امارات بن و او کریدار بن قد ناچه بیتن دوید افرو که بوانا خانیا دابین کن و ام بشینوانا بکینت خانیا و چونکه چنا بیت الولاته که خان یک نبید و صباحی هرشک بیت سر ولاته تا تو بیجی از ده بروانیش ولات خوکم اگر تخان یک ولات کی دانه بید ده چاو بروانی کی باشه مدویتن از وی گوتنه بجمه خلکی خوب بجمه پیشمرگه وی گاوه پیشمرگه یکی هفته و یکی هشته ابشین بجیم پیشمرگه مالا بارزانی و مالا طلبانی هره این بروانیش چد کن اره ورن سماشای جیانا واب کن چند دین دارن چند قردارن اره نورن تماشای واب کن که چند پیشمرگه هشوانا کری دارن اتشم بجمتا جی صادی شسته جیوه و شوی پیشمرگه یک کری داره تزانی او خود پیشمرگه خود ربیعه یا که واجبی لید گرید تلفونا منا کری خالکی وی خودی وکیله از او دو هیوه نویریش بر خدانه مارکت بچمه نف عیال خدا وقتی خودی اما هاری کاریه که بومب که اما چند بیت ابچم اما بس بر وقتی بر کره خدانه مارکت رابچم گازی من نکرد خودی وکیله اشرم کم خودی وکیله از نظام چت کم من آگوتی هر فلان مکتبی بخونده پاره ورگیره هاتی 100,000 دعایت بو میکنید ای با شما نه عیبه مسعود بارزانی 100 میلیارد دلاری هبن یه دزیه یه گندلیه یه خیانتکاریه افرو که پیشمرگه که کردستان تلفن بومب که 100 دلار بدمن ما نه عیبه ما مثلا ما ایک هم دانه ما ایکو دونه ای والله آش و لقا هفده اسنا حسن نوانا بیشم چونکی تشتکی شرمه گوتنه که کیمه بله والله و بالله و طالله دهاجی پتر تلفونا منا کری خالکی وی و دوهی و معاش من هاتی والله مریج برسا ما چه درگهنینن اگر تو شه امام منا گوتی ما خو کیوی امام متحدنینه ما ایکو دونه ای والله و بالله و طالله مبخوت ناف مالا خدا خلکه که هی
یه فقیر و جاره کری دارن چند نفرند مالی و ایک شل نکردن اگر شل کرد جی هیوه خره که 300,000 ورگیری او کری داره جی ما تهاری کاریا کب که یا که نکه یعنی براستی جی اگر اوه بسیار گازی ملا رشیدی بکم و او برسوام بدد ما مستا ملا رشید یعنی هندی ما قوله بویا و ما دیتیش ما مستایت خویت آینی ام فیر بوینه دبیجیت گوتنک هیا از بیجم نه حدیثه جی اما گوتنک یا قرآن نگوت یا شما بلکی هو صحاب بیتا گوتن تو دی چیتر بو مشلو بکی بیجیتن الساکت عن الحق شیطان اخرس اری تو ما مستا نبینی افروکه کسش همی کسکی پید ویتر کو باغ ویتن ملایه و وکی پیغمبر خودی گوتی صلاف سربن دمت ما مستا تو بچیت مزگفته و دوید تو بحث کودانت فقیر و جارب کی یعنی في قاوه ملا رشید اگر تو بچیت مزگفته کی و و تو بومن بحث عمر ابن الخطاب بكي و تو بومن بحث عثمان ابن عفان بكي و تو بومن بحث ابو بكر الصديق بكي و تو بحث علي بكي صلاف سر هميابن يتمرين رحمه خدا اللي بيت ما ازت بزكي برسيفه خدا نه پنشش حيالا چه فايدهش گوتن تکم ما ندفت بدویت سرتوک ملا و بو همي ملا بيجم بدویت و ملا بيت بو ما بحث قودانت افروكت ملا بيت بو ما ببيت پیشنگ و ام برف باشیه بچین اف دست حالاته بیتا گهوریم گوتنا ملا و ما مستاید مهد آینی تو چت بیجی بو بچنده فرمو دست خوش والله گوتنی ده گله جوانو تازه فعلا جی ما مستای آینی ذکر ولی هاتینه برا و هندو دست حالاته ولی ملای آینی کری یه برسی کی وصی حشی کری فقیری خونه شدی حقیقی بیجتن بلی با هر گل هندی جا و نیا مبارره کو ملا ما مستای آینی وجدان خاطیک بدتن اوی چندی نبیشتن صحیح کسی کش بسیارش امام احمد کوری حنبلی که گوتیا امام از خیاط ملکی ما اجلکا بود دیریم ارماز گناهکارم گوتی نه تو نه گناهکاری بلکو ظالم تو بخوب خوی هما صحيح أبروك خياطة كي ظالم أكيد بتا ظالم دف علماء ومظنة ماسة كيف أبروك تدنجيب دي تبدا ستابب قطي دس قشي لبكي دياج وتمسر بخي دياج شواذكم أز قلت نقادي وش مهسر في چنديجي باش هيك ما مستوى آيني حقي نبيش فعلا تراث بيجي هيك هاتو ما مستوى آيني بحث ظلمي نكر هاتو ما مستوى آيني بحث وموقفان نكر كجاري عذابا في ظالمي تشيا باشا آن هک ما مستای آینی اوی کسی ظالم یه خلط نگوی تو خلطی باوی خلط چاب خو حسد اصلا ما گوتنا کای گله که مشهور سلفت بجن هر گاوا که باطلک ظالمک هات ناف خلکی کی دا و بربراوی کسی که راستی و حقیقی نگوی تو باطلی دا و باطله هزت کوی سر حقیقیه بی ظلمی بکتن بجا فعلا جي وصل قلنا دراسة ما مستوى آيني ولی هاتي في قافي اجبار هندك برجوانديا اجباركو بابيان بابيدي ويا يتوي حزبي دايا اني جي هاتي ترصد شمالي خو شباري خو دي حقي فشلتن بلي او اخرتها جبيت كلي پیغمبر خودي صلى الله عليه وسلم بجروش قيامتي دي هندك مروف ان دافيتوانا وسروچابتان مقاصد ندراندني اینا پیغمبر خودی گفت یا جبريل اوکینا او گناه وانچه گفت او کسانه اوید حقی و شارتی و حقی نگوت یعنی کو برپرسید حقی و ملا و زانانه قلت نكادي از دماهيك بينم اوي صعبتانه خالد كوري برمكي بيشتن كوريوي قوتي اي بابي من قلت ام عزيز بين مكرم بين ملك بين مسكي شاخ الكيت كير في قاوي امس جنيفنا ام ترانزيلن خلكي ياري خمت كيت ابا بوشو المهار قلت كوري من دمي ما ظلم كري ما مظلوم جبير كري دمي ما تخاري ما برسي جبير كري دمي جريك البرما ما يريس جبير كري دمي ما تقصرافا ما كريدار وبرسيتي افيت بربران جبير كري هاوروك حالي ما افيا شكو هكر ما جهداني وان كل باب سري ما جينات هات دجا اس هيفير كم خوزي افان مسؤول برسا جارك هابانا مسقفتي ذا ملاي جوليش الخضرات هندك بري بابو كيد فقير بو كناسه قد بشت يبو كسكي يعني ناي بي تي في ملايفان قلت نابشتن بعد بس ما فيت امبو بيجن او جهدار يا مناكن هذا شاب زحمته والله ما مصا اسبسيورك اشتبك بهر چند بلكي برجوند یا تجدانه بيت بس از كم تو وكي اسلام برسبا مبدئي يعني وكي شريعه اسلامي ما مصا عندي ما من بخوت امري خود داديتي يعني الجندت ما ام الجندا بوين بيشمرگه بوين جندات گرياين ملاها بون ملا جهرزي بول ناف گنديا ملاي
زباره بود هاته کرن ملای وقتی گاوانی اکش پیش چو گاوانیت کر وقتی برپازی نوبا ملای اکش پیش ملای و چو هر جاره که دورا مالا که بو یعنی ما چجارا من ندیتیم ملای معاشکی ما نبید ملاجی جبلی که مروف خوده و بو خوده شول کردن بله چه معاش نبن بلا بچید بخوشوله که بکت اوجی وکی من وکی تایدی مثلا وگاوه ایکی وکی ما مصطفى فاروقی مهندسه یه شده خوی حزبیت کرد چه پاراش حزبا خوبر نگیرید بس چونکی معاش خوی حکمته هی بجا تو نبینی که ملایت بشی اگر بو اولو آینی من دوید چاویوی المعاشی نبید ولی چونکی چاویوی المعاشی دویوی ملایه گرتی و ابوی برنه کامازنه گوتناتا گلک جانف یا فرق ها مامستای آنیل وی وقتی دال وی دمیدا بخوب کدا دستی خوشول بکتن شریعتی بجه بینید وکی داود علیه السلام کچاو ابروکه داود علیه السلام پیغمبر بی و ملکی قومکی بی پشتی نویجا ایواری چوب کدا دستی خوب خوشولت کرد خو محتاجی کسی نت کرد و پیغمبر خدا علیه السلام هر شوان کساب یا شوانی کردیا خو خدان کردیا جاره که ظلام کدا دا پیغمبر خدا گفت یا رسول الله اس محتاجم دستی خوب بلین کرد اینا پیغمبر خدا گفت کاری کریته هر درهم اگدای گوتی وی درهمی بخواه وریسه کی پیپکره و داسه کی هر سری وی چیای هنی بخواه دارابینه و کار بکه ابروکای جلکا فره گوتناتا بنجه فعلا جیجی خدایا ما مستای آینی ابروکا بخواه کار بکتن بخامت حقی بلاوه بکتن ظالمی دیار بکتن برجواندیا خلکی خدا بتن برجواندیا فقیر و جارا دابتن ظالم بیشتر ظالمی تو ظالمی بیشتر مروی خراب گندل تو گندلی بیشتر دیزیکه تو دیزیکری لازم یا فرا ما مستای آینی بوقتی دا چنده هنی هبد خو هاگر راتب جه هبد ما مستای آینی بلا او اخرتا خوش دست ندد کرامتا خوش دست ندتن خلکی خوش دست ندتن سرا چند راتبه کی آنجی بر پرسه خو بیدنگ بکتن بله دست خوش بن ما مستای سپاس ورز بوده کیوی بس قوسک بو آخنا ملا رشیدی هکار رخصت توابد بله کرم که ملا رشیدی گوت اگر مرو چونتی خواتا بدنگ خوب دتا کسکی کو کسکی دیندار بد بونمونه اینات مثلا هکایی که ازدی خورا شحکت نابدنگ خوب بونمونه اینات یعنی افت هیچ رنگه که از گل ما آخنا ملا رشید کجا نینم چونکه مثلا آخنا ملا رشیدی بوقت پیشتر بری 10 دقیقه کف آخنا ها گوت یعنی چک اف توضیح هذا آخفتنا خو بس توضیح کدم از برپرس هل بجاتنا بیم عفوا اشتنور زاخو بو سیمیله ادناوی برده بیم باور که گندیت ایزدیا به بزن باجت کندالا گندیت صد ایزدی نشتاجه حتی 400 دنگا بس دابینه اپوزیسیون پانه او ایک و یاد دوی پانه آتا قرآن هی بسم الله الرحمن الرحيم واكيد بيجت اذا حكمتم بين الناس ان تحكموا بالعدل نقول اذا حكمتم بين المسلمين ان تحكموا بالعدل بوشي يا قلتي اگر حاكمك هات عدالته بك نقول الى تدسى حكم سر مسلماناكي افا خلاص دوي يعني رد بو اخنا ملا رشيدي خلاص يجكو بحث ملات كت والله باني ملام دیتین اتناف پارتی داشت خورا شحکینی ناف ایگوتوی داشت خورا شحکینی بس خوده بابی مخال گل پارتی را شحکت از پشتوانیا بابی خواناکم بابی مر گل ایکتی خورا شحکت از پشتوانیا ایکتی ناکم چینکی سنوری وان هر دو حزبا اوه کو تماما دجاتیا مرواتیت کن نه دجاتیا چه دینات کن تا بلکی دجاتیا مرواتیت تمامت کن اجبر هندی ادبجم ملا رشید کوچری اگر مروی آخت نگود تو دی بیجی کسا که بحل بجیرن کو او کسا اجدر به وان حزبابت ابد 31 ساله حکمیت کن کو چه خیر و بیرا ملتی کم کنیم تنه بوخا و مالباتت خواه هیچ کسا شنافی ملتی ده مفادار نبیه اجوان هر دو حزبا و اگر صبحی ملاک اجوان هر دو حزبت علمانی هات برسنگت راوستا قلت والله از بوتا الدنيا خراب کم ابي آفنام گهنی بجو خودت تشتاقش تناعت هر تشتاقش سرکرداتیا پارتیان ایکتی بوتا تو دوی جبجی کی تو ملا بی تو قشه بی تو ایزدی بی تو بسلمان بی تو دین بی تو دیندار بی پارلمان ده تو دوی تطبیق کی اوا سرکرداتیا پارتی و ایکتی بوتا بیشت اوا قاعده خالقی بی نزل سداد برسف بدم هاجر زحمة نبت كلام كه فرمو سدا عزيز يوسف أبونا من قلت همي تايبة بيبتني بومن وعن من وجبك ما مستقاني من بحثت كير أزوج لا ديني خو فكرة خو منهجي خو بحث كير بس سؤالاته شيني بيجا أزدي فتوى كيان جيل بريكا كادي دي جابدم هش لا شريعتي ذا قلت نعمل جاري عام بي أبا قلنا تا خاصة شيني زب خاصي إم جابدم
يعني انت شين شقكش قلت نام به ابن تيميه رحمه الله في كتاب اخوه مجموع الفتاوى دات بيجتهم بس رب العالمين ديوي دولتي بسر اختياب عداله بلا ملكي وي ظالم بلا ملكي وي كافر جيبتن صح كيف قلنا ابن تيميه رحمه الله دي خدي دولتي وي خلقي دي راجلت بسر اختن خوها جر حاكمي وي ثابت بس عداله بتها خوها حاكمي وي يب عفوا يب بصرمان جيبتن انكو بالعكس يبي كان ديجا قال هاتو ما ولاتك ظلم اللي هاتا كيرني ساروكي بصرمان جبت رب العالمين تيبتن رب العالمين ولاتي بسال اختن بس عدل بيتك اني ولو ساروكي وي كافر جبتن قال هاتو ايكي ازدي ان ايكي فالله هاتو فيا باشي بكت قنجي بكت جاس خب دستي همي كردادا بيك و ظلمي بيختن ما تشيش كان ام يجي الجل خو ببن هاري كاربت الجلمه ابد ما تشيش كار شندينينا واسنا بيشم جاما الله بلا بتني ملا دنگي خوب دي ما قلت تني ملا درسته بچت خلقي دنگي خوب دي تشيتر شندكي ديتر بس من اقول يكو ازدينا تشبت يعني فلانا تشبتن يعني بلا الجلمنا بتن يعني او دجمن اتمانا يعني ما بيك فجان نخي لو قلت نام منينا بله والله ملا رشيد عفوا اسهرنا القل اخفنا تما يعني تبيجي الى دنگ خوب دتا ملاي ماني ما ملاي ديتي نتناف حزباده ملا رشيد هجا روحا براي افتشتها يعني اسنر قلبت كندما هيك رنگه قلتو تني تشي بيجي تبيجي كسك بهل بجيره كو او كسد تزاني شياني تويت هين عدالته بكت شياني تويت هين فرق جوازي نكدت ناف بين ملت هذا شيء ازدي بت شو بصرمان بت شيء وكيد بيجن مسيحي بت بيش رنجة كي افتشتهاد بيتا قوتني قالك نورمال تلا تبيجي دنجي خوب دنا مثلا بو نمونه تبيجي بدنا ملايكه تناف حزبا ايك ياندو دبل افتشتها بوشي دي اخناته وقتها قلت ابن تيميه رحمه الله بيجت دي خود تعالى ملت اكسر اخذ اجر او ملت حاكمي وتني عادل بت اجر او دولتنا دولتك بصرمان جبت راسته از افني صاد قلم ولا ساكا اوروبا تشكي عدالات دي تكرن خودي اوروبا دا شي فرقه بصرماني مسيحي ازدي تو ملابي تو قشابي تو مزني ازديابي تو مزني وكيد جهيابي راهبي وانبي فرق نين عدالات ايك عدالات تو دي تطبيق كي ياسا وانشد بيشت او بس هكا عراقي شيعي حكمتكن ازبتا مسا بحسي عراقي عامكم انا بحسي كردستان كم شيعي حكمتكن شيعي جو خود دينن بنمالا بيغمبر عليه الصلاه والسلام اصلا بنمالا بيغمبر جوان شيعه هما بريئه شوانجك بس هكا حكم عراقي بقابت شب سري هاتي بشبي سيرو براجك سيدا ماني هما ام بد كردستان وهكا محتاجي ايزان ما دبوش يزك نفس حبات اخر هم بس بلا خب خويبه خاكي بكلام كاتو بله سپاس بوه بلان وگرین هدف که فاروق و هندک بسیار دیسا لسر نوی نوی بکن و سیاست آن نوی نوی که فاروق وگاوی گلک حوالت هین دیویژن یعنی ام نزانین کانه اف هل بجارت نتنه ده اینه کرن آن نا اینه کرن تو چی بو ما بیجی ده اینه کرن آن نا اینه کرن یعنی اف لشکره ترکا شلای پارتی و بدنگی ها هی شلای پککی و بدنگی ها هی رخیدی سلیمانی هنده گود کو آخفتن تن کو تو چی بجی پیچکی دجی هنده کو لشکری ترکاهاتی ولی دائما دمه ایران کار کت پارتیت آغوید دمه ترک کار کت یکیتی تاغویدن یعنی اوجی که همه هنگی کیتنا بین وان دا هی لعبرو که تو نبینی که بزاوا نوی نویل بادینان یا لاوازه سر هنده را که همی دستگهن ین روش آوایی دجی هنده نکو پارتی نمینید آنجی لاواز پارتی و یکیتیت لاواز کرین بس وقت اوی که ام بینین گلک حوالت هین دبیجن رخستنا نوی نویل بادینا توی آستیدانی نکو پشتامه گرم بیت ام بیجین ده پرانیا دنگا ایدانجی شوان 14 کرسی کا اما امشین بیجین ده هر 14 کرسی کا اینیدن تو چند بیجی بو بچنده کاکی بی دنگه متد نو کم بله هی نک مکا خوبه دیکن جبری از برسوات افدم جاره او بابت جناب ملا رشیدی و جناب حاجی یوسفی بحث کری از بارم لکت نگشتن اکی بید جدایان نوی نوی شوان پارتین دین سیاسی کنوکرنا همی
تخوچین جواکیه به همی فکر و رامانت خواهش برکو دامزراندن نوینه نه سر اساس ایدئولوژی که دست نشان کری بی همی تا که جواکی سر به چه نتوانی که بن یا جی سر به چه دینه که بن و فکر و رامانت وان چه بن ناف نوینه دا جای خود بینتن اوا کو گرینگ آرمان جو پرانسیپ نوینه نه کو بشکاوی ناوی پرتوکی دا هاتیه بحث کرم و کارنامه نوینه دا هاتی دا اگر به تو حکمرانی دست و بینتن کار سر بیتا کرم لحرم کردستان بگومان پک وجیان کم نتوا و تنانت دیانت جداجی تاراده که هیا یا جه دلخوشیه بگومان ام ببین بشک جبهیز که نوام پیوندیا ابی کو ناورا پیکاتا یانجی دیانت جداده هبم از دیجی وکری خستن گلمه کار کنه مسلمان ها جی کار کریم تنانه ترکمان جی هبینه و لای کرکوک و داقوق و حتی چتن گرمیان لوره کاکایی جی هبینه و تا همی هلگرن همی دیانتان جواد ناف نوینه ده هبیه و شما مستعین آینی بگره تنانت حتی کو کسی که تنانت باری بینا جی نبیه براوانی پشتوانی نوینه که نش به خمه سرخستنا برنامه بی تاکی بی نوینه وک هزکا سیاسی و لوینه که سیاسی لحرم کردستان گلک جداهی گل احزاب واحد هن گل پارتن سیاسی هنه اما کنه که خلقی بیشتن راستی جی هم گلهی لوان نکن و ما فیواند بینن که توی باره دانه اگر ریخستن و پید بینه بتن یانجی اف شوازی کارکرنی بوانشتا که غریب بتن پارتی کتیب دریجی کارکرن آخوا خلق فیری موچه خوارنی کرن کادر تنبل چه کرن خلق فیری هنده کرن که هندک پان و بین گریدان وک روبوتا وک کویلا کار بو اجندا و برنامه توان بکم وک چارچوب ناسنا و که دایانجی صفت که کناوی وان کادره براوان سیاست آن بکن بشک بنش پرده پوش کرنا خلطیت وان نوی نیف چنده نکریه نه هاتیه که هندک بارگاه و که تنو هندک حسابه که موچه خور و روزانه بچنوان بارگاه دا چای بخونی هندک کارد نجید خدا بکن خلق فیر هنده نکریه که ایدی اگر تو پشتوانی الحزبه که بکی الپارته که بکی یانجی تو ناف دا کار بکی پیویتا موچه که بتن هر گاوا که کودان اکات پیش موچه تبتنه دان تو اوریکا تحلویس هبتیان کار بدان هبتن هم توی باره دانه پتری اف کادرین کنه که پارتی کتی فیری هندی کرنه که موچه پان بینه دان اگه صبحی موچه هم بینه برین که دید نمده برین پتری هم بندوارم اوید هنه میل وان بو حزبان نامیت یا انتیمای وان بو حزبان نامیت چون که آرمان جانا سرکی دزوینان هم ماده بیه نکد باری به پرانسیپ و پیرا برو خامد به حزبه هبینه حتی که بردام پشتبانی اله بکن نوین جارین حزبه و اف شواز تقلیدی پارتین سیاسی جی پیرو کردم بگم من او کار نکریا و نگردم تنه پلان و کارنامه ای که هی بو هل بجارتنا وان هل بجارتنا دا اگر به تو اجمار هکازده یا پارلمانتاران سر کفتم ناف پارلمان دا شربه تکرن و دیسان او پلانا که هی اگر حکومت دست و بینتن کار سر بکتن اگر هم دوی که یک نمونه بجم که کی بی امی آشکرایی بانگشان دید که دوی که دا اصلا ریزل دموکراسیت ناید گرتن حسابو ناید کرم ریزل پنگابت مدنی ناید کرم از چا بیم اتناف دوی که دا گنجه که 18 سال 22 سال بیم دیار بکم بجمع پارتی او ریخستن ادمنن و او کادر من و یه بو من کارد کتم از همان دم دا که 7 سال از کار ریخستن کم و بر پساتی ها ریخستن یا من دیگه از زانم او کسی که آشکرا نوینه دا کار کنه که حاجی یوسف ای که شوان کسا بیا معانات کادرت ما نوینه زانن دوی که دا چه مرحله را در باز بینه یعنی چه معانات دیتنه لورا هوا کنو که پلاتفورم سوشیال میدیا ایتکن بگو من بدیله که بوند که از وان چلاکی میدانی بکم اگر به تو از دمی ترخان بکم و وزا خواه صرف بکم بوند کد بارگاه که حزبی داد گل دو کساری نمخواد نه افریکا از تیمت مالا خود داد گل کاکیوی 300 کسی ناوه جوره دا امی و پیامید گین نوا کوپید ویاد ناوه جوره داجی بکم لی تمام دم دا اگر به تو میدانی شواز تقلیدی کار بکم اوان هنده کسی تاین بگو من ترید کن داف مده او کسی کتن ناف رخصنه دا
شوایی که شوا گواشتن سروان تین کنن تین سال کنن تین نچار کنش مدی کم اف شواز کار کنی گریدای نوای نوی و واتاوی چندناتن کلا وازا نخیر رخصتنا نوای نوی شواز کنیه سر بنمای انتیما چه دشه حج اوه ولوینه بکی ده چاشه بی بشکل نوه ولوینه ده اوجب قناخن بونو منه هنده کس مایتین لانگرم تنید حل بشارتنا دا دنگ درد نوینه نه هنده که تین شن بانگشه بکن هی با بانگشه دا و شن جی ببن چاودر سر صندوقا هنده که تین طموحات تین بین کار سیاسی بکن هنده گنج تین اموان درگاه جی بود کن روزانه جی تین گلمه دیار بن چالاکید میدانی دا جی دیار بن اوه شوازه که گریدای نوینه اوه نابتن پیور کو نوینه دوی که لوازه کار کیویه من بید برونی بجم تا که ولوینا سیاسی الهرم کردستان بردام گشت کتن یعنی نمونه و گروه جی مایتن اگر 2018 بو نمونه 8 کرسی پارلمانی اینان 2021 او دنگت بو هر بجارتند عراق و دست و ایناتین اگر هم برآورد بکم هرم کردستان نیزی که 18 کرسی هم پارلمان کردستان کردن اوش بری 2 ساله لی بگمان وان 2 ساله دا او کن نوینوی کری و هزا که اپوزینا راستقینه تیرا هنده کر کو خلق باریه پی بیندن و تیرا هنده جی کریه کو اثبات بکدن آستوی باری دا یا کو خلق چاورد کدن دیت نامه ویجاره نک بس 18 کرسی تنانه گلک زدترش وان و رژه جی نوینوی ده اینتن و دویست چنده جی سلمینتن هرما کردستان دا تاکلانی سیاسی بردام دنگی وزیرت برام بروی پارتکا سیاسی هی بونمونه 20 ساله 3 ساله دنگوی که مدکن روی خسنت وید لواز بن همین روزا اما آگه داری هندد بن تماشای وان دیمنات بن که کسی که سنگره خواه و گواز یا هنده کادرت حزبی جوی حزب دست جبردان چون گشتن حزب ایدی که کیوی من یک خال گلک گرنگه راستی رنگ جه بسیاره بد بو همین حوالا بو چی نوینه صفت انادتن خلکی یعنی ریکی نادتن که کسی بید بیشتن از برپرس فلان کمیته ما فلان لجنه ما فلان لقمه اما بو هندنینه که صبحی هم خلکی فیری هنده بکن بازرگانی صفت حزبی بکن بو نمونه صبحی ناف هی و بانگشه داد بیشن مکوه فلان حزبه یعنی ریک خراب فلان حزبه لجنه فلان حزبه همی کادرو اندامت خواه گهشت پارتیان گهشت ایکتیت من نوینه دارک نداره چنده و ریک به چندیش ندان کسی که که بپساتی پید بدان لازمت گلک فلتر را در باز بدن لازمه بیتن هستنگاندن و ریک بینه تندان کوان بینگابان باوشتن اوه اگر من برسف درست دابتن که کیوی اگر پسرک دیه بتن هم ده برسف دن برسکا کسی به یک تیبینی گود حقیقت من بیاوه روی که نبدم سفارت وزارت ها در و والیز خانه عراقی اول گریدای بجداری ها نوینوی از ناف حکومت عراقی دا جاره حکومت عراقی دا ما که هر بجارتن تنکرین بگومان کابینه و جدایت گل کابینه هرما کردستانه اگر به تو سالا بهت هر بجارتن عراقی بین کرن نوینوی و یک هزا سیاسی العراقی بجدار بتن بگومان دوره دا او پشکن کو بر کردات کردن پارتی سیاسی کردی کردن چارچوب به دا بالیوز خانجی اگر بهتون نوای پشک کو استحقاقی ور بگیرتن بگم مدل کار کردن دیگه جداتر بتونش اوا پارتی کتید کن کو هند کادرم خواه کو مستفید نبین هرم ها کردستان جوره کیش جورا دینن الوان بالیوز خانه او بالیوز خانه جیتین افکار اینم بو هندک صفقات سیاسی و یه بازرگانی پیوتی الوان ولاتم اگر نه هیچ خمه که جه حولاتین کرد و حولاتین عراقی الوان ولاتم نخون بله دست تا خوش بن ما مستا فاروق حوالت رزدار هیدی کم تلا خوشش بدن چنکی براستی اکتیو جرومه زعیب بید مایکا کیو بکیریه نوروز بله امشن هدف که هی برواری که هی دنگی متیتا تا خال رزدار که هی برواری اگر دنگیم بیتا تا مایکا خوبه که و تا پشنیاره که بید تا پسیاره که بید جه ما مستا ملا رشید یعنی جیش ما مستا فاروق دیستا توی آزادی که هجا کرم که دنگی تسید که کیوی بله فرمو ملاحظه منی های سر ملا رشید و که نوکه بگاده تا خفت من نویش بیر کرد
ما مصطفى فاروق بو فاروق ام بچینم ملا راشید پشتینگی فاروق بله کرم که ملا راشید هاش من هيا نوكا بله فهم بيجد ابن تيمي قوت هوصا بس تشتكي ديجي خدت قرآن دا قوتية اف ملتي حاج ظلمي بكت مستاهلي في ظلمي هنا مانا هكا ممكن عربية في شي نظام بس حاج ظلمي بكت بله اما تو بسیارت خوبه که کاتا شفته هیا بیجه او دل دف خود ویسم پشتینگه دف برسویت دادن ايه تمام كيفي متشتاقنا بو مال راشدي ابابو ابن تيمي قوت من جي قوت وتاجي قوت وابن تيمي جي قوت او ملاتي حاج ظلميت كات خودي دي ظلمي بسري دانيت بله و كيف فاروق قالك جان اخر بس بحث ديمقراطيات كر ديمقراطيات الكردستاني متقاي كيفي ديمقراطيات اما نه توی بو سیدای فاروق تاخوی تو بو مناخوی و توی بو اوكي چهارصد كيفي مروت بيجي اما بسیارت خوبه که او تمام نویسن که ديمقراطيات دي استفهام كيداني كوافنين الفيري افل كردستان نينها ديمقراطيات وتشا و مرماتا وی گوتنه چیه؟ في جواب جماعات مباشرة تا دولات بيان ديمقراطيات هير كردستاني اكشيت باغفيت یعنی قصدات ظلم و های زورداری و های ديمقراطي بیت اوه اون برسوا مراشي دا اون برسوا يجي دا ديمقراطيات كهي ببره مرمات چی بی یعنی من بو چی گفت دموکراسیت ما گفت هيا براي منو كديمقراطيات چيا نو كامل اوروبا ديمقراطيات چيا يعني من ناف آخفني خدا چه گفت است لو تگشت متگرك جان آخفت بس تو بحثي كي تگشت بك نه بحث ديمقراطيات بك الكردستاني قصداوی چیه؟ قصداوی ديمقراطيات گل ملت که پاشکفتی ناف ملت که پاشکفتی دانای تجربه جه کرد يا كيفي درست قاوند كاكي بله يعني از ام بحثي شواز تيت كارينان الهرم كردستان از بچك چاهم بجن رونتر بجن بني مسألة اكفر كارينانا بس خلد من نجد قالك جان كاكي آخفت نانا ابو بورا نكا اواكو روكش رخصار اواكو الهرم كردستان شواز حكمرانية بناو ديمقراطيات يعني پارتك سياسي هي خب ديمقراطي دنشان شواز حكمرانية برلمانية تكلا كتقال سروكاتي واتب دروشم اف شواز حكمرانية ديمقراطية چونكي تا برلماني هي تهد بجارتنه بس والله تگشتم بكي فاروق يعني تو خلد من نجي والله تگشت بله مزاني كنت تشكوت بيجومان نا إيمان الديمقراطية هنا ونا ريكي جدا خلق ممارسة ما فين خال الديمقراطية بكن بس وري ايك خال كاكي از بشم دل وري جهن ايك تاكي مي جواكي نا آوايا نا برهبه و نا هاتيا حاضر كرن داكو ببتن بشك جبه پروسا ديمقراطي و بشتن ما في خواه چارچوبه حکمرانی یعنی شوازه که دموکراسی دا برجسته بکتن ما افعالی شیء هی یعنی دما دكانجز ما في خاجت بگو من یعنی تا ارکو بر پسارتیت هین تا واجباتت هین برانبر و تا مافت هین خلکی ما حتی که وان هر دکاش جدا نمکتن برکو اف تاکه وید بید آوا کرن تاک نیت آوا کرن جوات آوا كرن كي فاروق جوات آوا نبید بریار ساخلن نه اندان گورانکاری چه نم یعنی والله نا الساكي بيش متى كي فاروق والله نا دعوا كرن 2020 دي بيتا بيتا بينج والله تو نشي شني فانا نشي زحمته والله زحمته بس سيدا عزيز افريكا مينا جنجت وكيتا وجنجت كردستان هم اهميات تبقى هنين كما فهم كردستان شوي چندی درخن کو ديمقراطي دفمه چنابت بلا ام بيچيتن ها ابدا تهز وشيان كبيرو باور ام نشين ام ديشين ان شاء الله ام ديشين بوتشينا قابل ايش بينا قهوريني مالا راشد از قلتما بس وقت انه كا ازل عردك يرجيم حكمتك يا 200,000 انتش تاكيد دتمن از خوابي دنكم از بجم هيفا بيد نادا تمن تشل خو عيالي خوغم تمام از مجبورم بيدنگ بم
وشول لينا وتشتاق لينا دي نسيدا مخالفات عفوا شيء دائما بدنجياتا دبتا لوازياتا شخصياتا ديار نابتن تتشهست سوس نامينتن تناو كسي كي تولعطي خوا باريس ناو كسي شي ظلمي منع بكي معناته راضي هبشتك نمناشين مرة رشيد نمناشين ديشي ان شاء الله تعالى ام جنجن ام ديشين قورن بيغنبري خدي تاك شخص بيشي ابو جهل العردي بدتنو ودولتك جوانو تازه آوا كده افروكيا بلا امشي تشافي بيغنبري ان شاء الله امجي ان شاء الله ان شاء الله امجي ببنا ابو جهل ان شاء الله هذا الشباب بس نشكي ابو كسي تني اراده خو بردواميه بدي ان شاء الله ديشي ابروكا اس نشم ها في خوي سري ما وركي حدا بقابي مالا راسي تزاني چه والله لازم است نخم خما خودی از جیم جیانه که دامن چه مشکلی نینن خودی دلیم شعبی من والله العظيم دایکا ما بابی مبتاو یدی و هندیه که اف شبابت نکرد هو که و زاخو والله دلیم میتپا ما والله سيدا عزيز جاني من افريقيا جنجت وكيت الاوروبا لا همين بزبرنا والولات خدا بيك و ايك دنك ايك دست ها ام اوی چنده بکن یا بو ما پی تی وی یا بو خلقی ما پی تی وی هر بو عشیرت آویده که خوشکای پی تی وی و دو فرصه سه فرصه نو کجی هات نو کجی دست بکن ان شاء الله ور بزبرنا و پیک و ایک دست ام دیشن اراده خو بنجه بکن و ام دیشن اوی ظلمه و تعدایی و گندالی مهمیه دلادن برا باشرین و چیدرین ان شاء الله ان شاء الله وكهي عفوا الفيجن تزاتر سويديان تو سويسراي هر نوتون نافت خودت بيروس هر حزبك اجبلي بارتي واي كتيبه السر حكمي صبيتو الجنسيه السويد وسويسرا جوي بقيت تديت تنامي في دولتي تديك دوله اخرى بوشي هر برا كسك بيت السر حكمي بس بير دقيقه كاك يوسف بس دقيقه بوشي اي استوش انت باقي ازل السويد حزب هاتنا حزب كاكي يوسف تاخذ كهيك تجي مايكا خو بقرا ازي ببرسوات هذا از بگیرم دیالا تجي بقرا شن قدام تتفادان اگر مايكا مروفيا فكري بيت يا البيرامه 2008 نه ده دم موچا زیادت کردن و پله برس کردن هبو باش کفتو موچا نتهات دزینه و خدمت گزاری هبو و عقد يعني سلفة زواج هبون سلفة عقارات هبون والله وبالله وطلة اش صديق شل فترش صديق شل توان دو سالة دا امريكا واوروبا ودولات عربي استراليا وكندا وجريانا نف اخر كردستان دا هكر اف كيشة ان اف سيستما يبردوان با اوه اس اك شوان كسامه والله وبالله وطلة از بشش عيالا من بواجن جيت إناي كش من الداينشي هر إك مالكه والله وبالله وطلع يك ساعة تجي أو أي ليفل برلين ناوي ودائما طولات خدا من بس أو بيداويستية جيانة يتفيدركي من هاي الكردستان كو بصد برانبري فيدركي يا زنجينة أس يك ساعة الفي برلين نابم كو بايتخت أوروبا همية بحشتك السر عردي ألمانيا بو في الدنيا يا تشيكري 10 مليون مروف سالانتين بس سردانا في باجرتكن بله اس دهوكي ان زاخو ان گندخو ان جي قضايكي ان ناحيكاخو ان آدم في بحشتا خوده هميه اگر سيستمكي يه داد پرور هبید اگر سروككي شير حلال هبید اگر سروككي ندس هبید و بيتت وان ببيت دسالات الولات ما کنگی المانیاش کردستان خوشتره ما کنگی سوئیسرا پا دولو نهالو پیشکفتن آخو اش دولو نهالت یت ناف برواریا و ناف نیرویا و ریکانیا و مزیری جوریا و دوسکی جوریا خوشتره کنگیش ناف برا دوستیا و چیای یه فلانو کورک چطورشته کنگی خوشتره عزیزم من اگر ام خدام بین و اگر ایکی شیر حلال واسطه میلیارد دلاری الولات ملت داد پروری بلاوکت ما دی بوشی مگازنده هبن ما بوشی ام دل دربدر بین والله از 100 سال دل و المانیا بم المان چاوه هولاتی چاو بری خونه دتمن آلمان ده چاوه کسی که در بدر فقیر به خدان به ولات به هم میکودان جیان برای خودت من هرچند جیان عمل آلمانیا یا خوشه
ما چه ماتینینن ام شولت کین ام خانیت خوبه ما چه اویدین 25 سال شغل آسانی مباد استای کری 25 سال حال و برلین مشغل آسانی آب واد استای کری لما جی ها بگاوی جه که تزوید دسته مدانه بن بر کلبتانی و تله ادوی تمام ها صار حرکی و صاب کم 25 سال روز هنده 12 ساعت من افکار و حرکت کرید داخل خودم کین داخل بدوی کسی که نکید بله ولات ما اگر سروکه که یه ولات پاریز و کرد پرور مهبیتن ام چجارا بوستکا یا آخا کردستان نادینه به اروپای همیه وقتی که سروکه که ولات پاریس با مصالحت خو یتما پاراز بانه افروکه ترکاشی ولات مداگیری نکرد افروکه پککیشی جای قندیلی نبردا و پیجتا جای قندیلی افروکه دولتا ترک جی بیتت نافاخ آمده افروکه اگر سروک و ربرک و سرکردایت یا که ولات پاریس مهبانه اشلای امریکا و بریتانیا و ایرانش صاروخ پایتخت مورنت کرد نجا دویتن ام باش بزانین بر جه خوی بقدره عزیز من گر بر تبر جهوی را کرد وکی برت نشی جهوی خوشکی و دانیه بنا اچابه ها ما چید کم بلا ام بین سر وان پسیار و بر سویت خو و ام تماشاب که اینه هر شب وقتی ام بحثی هل بجارتن آت که اینو ام بیجیم پارتی و یکیتی تبیا خلقی ما بگهورید وانا صباح اتریشی اولی تو بخیر هاتی سرچواتی که صباح خود بابت ما گلک سر لیستت وکی هوا بیجن ام سر بخوینه بله افروکه وکی ام بینین پارتی و یکیتی پیک و 82 لیسته ناوه لیست سر بخوی تصنیمی کمیسیون هل بجارتن آکرین من حس کرتجی مای گرد بایا و کاتا چاید سروی بابتی و ما بیجی بله مدویا از بیجمه که نظار مزیری اگر تو تماشا که منو خوب هر شف منو تشاره اما هر شف شر و سرا چی؟ سرا نوینوه و سرا پارتی تو وکی کسی که مزیری اوتید مزیری نه خود کنه بارزانه گازن دیتش نوینوه رخنتش نوینوه هر گوتنک آخفتنک آتا هبید چارچوه رزگرتنه دا بلا رخنت دجوار جیبن او سیدای فاروق الویدر که هی و کادره که نوینوه چی رخنت خو پیشنیارت خو گوتنت خو آراسته سیدای فاروق بکه کرم که شوانگو خیر شوانگو خوش گلک خیراتی سرچاواتی مام که ویجاره دست بکی از بیجم یک حرفی جی من قصد خالت برانبر هیچ کسی که هیچ حزبکی نکرینه رخنه منت گرتی از حس کم جی او رخنه از گرم رخنت من زانستی بن نکه هاو فرابدم یا نخو قصاد شب کم والله من حس کر از بحثی ديمقراطية بكم كاك فاروق او برادرانه و مامستای از بیش معتون کجی ديمقراطية تنگشتینه ب نمونه که هر داز بده بیشم نمونه که هر برچوف ديمقراطية لهندستانه کو ادبیات سیاسی دا مزنترین ديمقراطية دنیای تهجمارتن لآست سیاسی دا سیستم ديمقراطية و بشیوه که زور باش کارت کتن بس کومالگاه هندستانه کومالگاه که زورا ناداد پروره و آزادی تا که کسیش زورا سنور داره اجبر هنده ديمقراطية یعنی هیچ پیوندی حبون یا نبون ديمقراطية تیوانیه تو گریب دی آزادیه و یا عدالتیه و ديمقراطية تشتکی جایه و بس اگر ديمقراطية جهبید ری خوشکره که بو واندو رهندانه یا او از مواکی تدابم شتنگی از درچوم مام کیوی تا قصه کر تا گوتی اگر کسی که کردستان خانی نبید نظارتو دیگشتم سوی خاکی بوچی برگیری لوی خاکی که نظام شکیواتو تگو اگر او گوتنکا فلسفیه هی و این دم داجی زاید بن سلطان الانهیان بیجیتن امیر انجی شیخ اماراته بیجیتن چوا اوه کریدارن و دوی ولات هند زنگین دا خان یک نینه و چوا اگر صباحی هرشک بیت سر ملت ما ولات ما و ایکی خان یک نبید چه عقلیت برامانیش آخا خوکه باشه از هزور کرتی دی برموه از دی بحثی ولاتای کم ای نکات تو تیدا دانشتی خلکیوی ولاتای المانه بس اتونو که خانی نیه حس کم اوه بله والله
کوتاهی والله از پنابرم والله از پنابرم مخانی هی خانی است باشه آلمان های لیره خانی نیست جادت نوید نه وصانی نه آخر پشتی بس دقیقه پشتی مسعود بارزانی و کرو برا برازایت خو تریاک و حشیش ایناینا کردستان و خلق من بوی افروکه سر شارع ایجی خلقت نویتن چونکی سرخوش برا تریاکه سر نوای نوی کاک جماعت کیوی گوتم داج نزار برا از چم خوکم کتابم پشتین گیت شی جوابم ده اوکی از جیگاتم کاک فاروق از دور خوشحالم که لیره آماده و هرچند نوای نوی بیدیان هر حزب که دیگه بیتن کاک فاروق بريس بقى فاكر كيف من بيتت بس رانجا اصل عندك بوشينو دا قال يك نبم فكره ما جدا بيتن من زور جاي قوتي دوباره كما با از حس كم قصيت من نبرن من قوتي ومن اكونت خو داجي بوست كربو من قوتي نوای نوی يهاتي جير نوي ديمقراطيه و شاسوار هاتي جير نوي نوی يان جير نوي ديمقراطيه و بنشا بناها سرمایه خوب توتر پیستر لیب کسن مثلا شاسوار نشیتن بیت همه حکم کردستان بگریت دست خویان از دیویژم شایانی هندینیه ای ولاتای بدنیا دست شاسوار بو از این که بشمته بو دست پیر که هاتنا شاسوار که سر حل دای هندک اگر هات نپیش خلکی برای خود دای هات نسجاده عندك خاتم او هرچند قسامن او دوباره و بو کاک فارق رنگ تازه بیتن عندك هات سجاده دوای حق خو کر شاسوار پشکانی چه کر بو ناو چاویلان دیدا جا اگر راست نیه یا اوروکا واقعیه میدیایه تین سجاده مایکت های سوشال میدیا های دعوا حق خود کن شاسوار اتون که جگه بید حق کسی نداره او یک ام بچینه نو مثلا فراکسیون نوای نوی دا چند زور بون اصلا چند شخص بون بیرام دوزابنای بس از دانم سه شخص گلمانه و همی چونه داره شوان همی اوی چونه داره هر یکاو بختان اک بو چکر هر یکاو کومنت اک بو چکر شاسوار از هم جد بیجم شاسوار قصص بیکروایی که زور زیرکه اما با سیاست مثلا کسک نیا ازمون هبیتن یعنی یه زیرکه هر کسک لیچو داره گل نگنجیا یکسر ده توماتا که بو چکر کومنتا که ده بو چکر ده همه قصد کابرای اوچل کتبه بس رنگه یه هنده یکا دوا سیاد درسته بس تو بجی همه غلطن ایلا از راستم من اوه پی راست نیا مثلا کانالا این آرتی ما شاسوار امریکا ورخ نیر شاسوار گیرین تشته دیاره هست نشین تشته که زیده بیجم نو کانالا این آرتی چندین پیام نیر هات نسا جادی قصد کردنو هبو قصه جینت کردنو هندک گوت حقی من دوما هندک گوتی ام راست پاردین یا وکی کارتا که ام کارتی ناین اینجا شاسوار قصد شاسوار علاوترین قصه نو این آرتی دا زور مثلا این آرتی همه کانالا این آرتی و همه کارمندیت این آرتی شول سهندیت کن شاسوار مزن بکن دیگشتی قصد شاسوار نو کانالا این آرتی دا درسته قصد قلاون قصد پیزن بس در وی کانالا این آرتی کس احتمالی شاسوار نادتن شاسوار نمونک اینوه گوتی پارزگاه کرکوکی بنیت آمده ام ده پارزگاه کرکوکی دانین تا دی چلی هات خلکی جاباوی داوه یعنی اول نمونک ها زورا برچه و بو مسئله دنگ دانین حقی من هاد نکه باها اولا جا کاتا ویدیه هر شب برادری که لایفی دا اصلا زانم ورقک برسینگی وی اوت خینیتن اشتک اش برکیه آزادی دقیقه بس بگوی خوب ده دقیقه استناگم ورقک برسینگی وی اوت خینی جریده که استناگم مایکت خوب بگیرن به زحمت اگر زحمت نبت مایکت خوب بگیرن اده و دفترشی که جد تیوی باشه برایم باشه برو از پشتوه جباییدم بس دقیقه از پشتوه جباییدم بس دقیقه نکرم که که نزار تو چی شولد که؟ والله تحولگیریه دا شولد که تحولگیریه مالا بارزان دقیقه کیوی دقیقه از زمانه هاو جایه به حقیقت خواهد دروا نکن برا بس دقیقه بلا رومی برا که من هیچ موفتنیت تو نزار نزار اما احترامه کدو بگیریم بس جوابای کدو بدهین تو چی شولد که؟
شوراتنیه او بسیار کادیته امام عزیز نمگوتته خدای وکیله الهوال گیریا مالا بارزان آخر تو خودت سینت خوی خودت نه نه شریکه که شورت کرد شریکه که شورت کرد دقیقه از دی بجمته و دو جورت لایفی دا دقیقه مام تیوی آخر زانی بو اوه نهایت کسیت وکیته توماتا چید کن بو خلکیته سیندش نه خواهد تومتا چید کن تت لایف مدایا گوتی تیوی بس دقیقه و جارا سیاری دا بس که راسته جارا دیم گوت دونزانی کردی باغوی بله بلا که راسته جارادی بس گوتم مایکا خو بگیره بگاوه که مزیری نزار دلات تا مایکا خو فکر و تا بسیارت خویت کرین خود یک ثانیجی چنا بیت مایکا خو جارادی مگوته چنا بیت مگوته دونزانی کردی باغوی جارادی که توجی بینا خو فرقه تو خوی پشتنگی دا گوتم تو زانی باغوی استت عزیز من مایک خو بگیره رها من ما بوچی بابا میشه حقی هی کیوینه که بس دا جوابی کم توجی مایکا خو بگیره بابا من توجی مایکا خو بگیره عزیز من باشه ما بوچی مسعود بارزانی چنین شاه و ندایه مادام این بارزانی نه بوچنی شاه و ندایه تا بسیارت خو کرن رها من تا بسیارت خو کرن ده تو مایکا خو گیری تو ده نیف ساعت دیل هیویه بی حتی افشش حواله تا خلاص بند تو دشنی شی مایکا خو بکی وگاوه تب خویا گوتیا من است حوال است دزگهت امنی داشت بود کم دزگهت امنی دا اکشو حوالگیریه ما درم من از بیشم که اول دزگه حوالگیریه داشت بود کرد برای عزیز بلا تت لایف من دا 10 جاره یا گوتی و اوی صحبتشی کتا که دا برسفت خود ورگیری مایکا خوشی نوکه و ما مستا فاروق او پرسیار تاتی نکرن که همی پختان بون خود شهجی هندنی نمرو برسفه جیبدت بس کرم که کتا چایه بیجی فرمو گلک راسته گلک بسیار کرن و اگرم هیرکاریا بشن رنگم گلک وکیشتن بس از دکرد کن جاره بحث کرد که شاسوار مرمای او که بازرگانی خواه پیستر بخطم تمام برو واجبه چنده من گروه تیم یعنی که شاسوار و کسی که و برهنه پشتی کوهاتیت ناو سیاست دا و ایکن پینگا و ایجی برای نخیر را گاندی تنانه داشتم بیشم پشتی کو ان آرتی درست کردی هیچ مولت که و برهنان یعنی پروژه که کنجیبونه ور نگرد و همچنین بیشم یکم بازرگان جی کو او پاره کم کردی برای بازرگانی بیتن سیاست دا مزختن و برای دزگه که راگاندنه و یک ان آرتی کو دیدن یکم کانال بی کو خلقی کردی خودان خال آریشت خلقی کردی خودان و دو جراحات از صوتن و یک شوان کنالا به خلقی خاطر دادید ابی کوما فتوان هات خارن یانجی ظلم مدلان هات کرم برو واجی دینانا این آرتی و هاتنا ناف سیاست دا حتی نکه هیچ پروژه که بازرگانی و نگرد او بردام جوان ملکات فروشت نوی کوش ولی نکه برکا بازرگانی پیدا کردی یعنی او دهات کو دست کردید نکه دا یه مزاختن الهیزه که وک نوینویت کتیم که افریقا دیدنامه نوینویش یا بالانس را گرفت و والله کو اپوزیسیون دمه بوری دا درست کردی نوینویش یا اوی والله تجیب کردن مثلا پشکا گلک آسایه یعنی نکه دا الهرم کردستان پارتی یکتی چجارا فرشاسور رانای خم بو هزه که اپوزیسیون بیتن افریقا آشکرای دجاتی هر دو حزباب کتن و اوجیل برهم بروی بیدنگ بن نه بس هنده کسا راست بیرتن که بناوی خودان پشکن مثلا پشکا مسئله که چندین جاران که اکشاسوار خواه رون کرن سردایه یعنی هنده که پروژه که بازرگانی هنده که صفاتی بجدادی پیدا کرن تنه گازندوان او پشکا کوورد گرن که ما رنگل گوری و وان حساباتان اون یانجیل گوری وان پیش بینیان اون کوان بجدادی پیدا کرن اوا کو واضح بی او پروژه 2013 هات راگاندن شر داعش و افکادان سرب هر مواتی دهات چادینان وانگ پی رنگی نبیه کو داس خواست و داخواست یا خلق داوتم یعنی بسیارا من او که کیوی وقتی هزاران خلق بشکدار من پروژه که دا 19 کسی که 20 کسی بین ناراضی بین او هنده کسی بین راست باردن نافر دا بو هنده مایکن تلاشونا گازنده بکن اوه نه اتواتا و چنده کو بله پارتوان هات نخوارن دیدنم و سیناریو نه ولیدان نوینوی اگر نه دادگه هن هرما کردستان بن هجمونا پارتی کتی دانه
چل هولێرێ بن چ سلێمانی بێت خەڵک شێت سکالات و مارکت و بگەهن مافی خواه یعنی گەلێک سانەهیەک و دادگەهێکا ژێر هەژمۆنا ئێکەتیە بتن دژاتیە لایەنێکیان کەساتیەکێ بکردن کو ئاشکرا دژی ئەوێ لایەنی بتن کو گەر ڕێزێت من بۆ دادوارێت بەڕێز نوکەدا دەسەڵاتە دادواری و تەنانەت دادگەهێکی ژێر پرسیارە دانێت هەرێما کوردستانê سەبارەت فراکسیۆنی jî bêguman belê fraksiyona Iraqê û ya Kurdistanê jî gelek ji wan kesên ku ser hesaba dengderên newênê bûyne parlaman nema nav fraksiyona newênê de hem partî û hem êketê gelek givaştin li wan kirin hindekî ji wan kesatiyê wan lawav bin hindekî ji wan jî eslan ser bi hindek dezgehê emnî bin hatbîn rastbardin bêd nav newênê de egerên hindê ku bûçî nav newênê de cih girtin û şiyan wek kadrekî bên pêş û şiyan bibin parlamenter ser hesabê dengderên newênê dirozbîna newênê 2018 da li heyvaek wek kongreyê damezrandinê bêguman heyva pênc de hilbijartin hatin kirin ew demê pêdiviyê berdest nebî ku velivîneka siyasî hevsengandinê bû kadiran bikird yan bû kesatiya bikirtin her wek berçavronî bû hemî hevalan wî demî de CV hatin wergetin ser binemayê werî wan CVyan kesatî hatin hevsengandin demekî kêm da hindek kes hatin destnîşankirin mixabin li astê barê de nebîn ya ku newînê pêdayî bû fraksiyona Kurdistanê jî bêguman ew jî ji tercemê heşt parlamentera tinê sêman dîtina me wan sêya ku hejmareka kêm bî serweriyên dîrokî tomar kirin ji ber ku karên dihan parlamenteran kirin nav Parlamenê Kurdistanê de şiyan li hemî ew xwe pişandanê hatin kirin têda bejdar bin şiyan li berê xelkê bimînin azane wêrekane nav Parlamenê de beravanê mafê xelkê bikin yani sê parlamenter bin yan heş bin yan dozde bin kewate derencamê wê ve rêja wê gelek giring e êkî ji wan nimûne ez bêjim yanî kekî Evrûke da xanimek navê hate wisa hate belav kirin ku ser lîsteyê ketiyê dê kandîd bitin ev xanima henê xêzana êkî ji parlamenterê newênê bîn ku wan wisa dîa kir wan wisa bangeşe kir ku cidahiya fikrî gel newênê hene bez gel borîna demî yê diyar bitin ku evan rêketinê jêrbijêr gel partî gel êketî gel dezgehê wanê emnî hene hindek ji wan parlamenterên ku nemayîn gel newênê û tuhmet bû çêkirîn ewan bi şêweyekî aşkira di kongreyê rojnamevanî da dijihatî kir piştîngî çûn bên êketî kewate wan hindek pêşîne hevîne ku ji lê wan partî êketî ve hatin rêkirin lê xweşbextane 2021 hilbijartinê Iraqê 16 kandîd hatin destnîşankirin hîç kandîdekî ji wan prosa bangeşê da xwese hev nekir nehatin kirin û tenezil jî ji wan mebada nekirinê ku barî pê hene nûke jî neh parlamenter fraksiyona newênê li Iraqê ne ev sê sala ber sala çarê ve îştin kesî ji wan venekêşe ji ber çi çünkî demê pêdivî berdest hebî kakşasar û newênê jî şiyan hevsengandinê bi komeka kesa bikin û şiyan mifay ji vî demî werbigirin da ku hindek kes evên ku tên arastekirin bêne cidakirin ji wan kesê evên ku bi rastî jî mebdeî gel newênê ne êkî ji wan pisyarên dî wan ronkirina rastî jî ez gelek bêmane bibînim yanî kakşaswar wextî ku tu bêjî giringî pê nayê dan ji bilî ên artî gelek caran zortirîn maykên bû kesatiyekî siyasî hatî deynatin kongreyê kakşaswar dabîne û ew kenalên ser bi desalatê ve wekî roda û bi saetayê romal kirîn zindiyê pexş kirin demekî da ên artî her pexş nekî piştî du sê rojeyê pexş kirin wate dezgehê ser xaleka dijî ke Seydayê Farux geleka giring her ser vê dirêjkirinek bû wê gotina te rastî jê wekî te xwe gotî ew pirsiyarê bêraman mirov bersif nede diristir e yanî eger tu berê xwe bideye silkê diplomasîya alemî berê we pitir kîve ye yanî wekî nimûneyek jî ez bû hewe bêjim qunsulê yê Brîtanya berî heyvekî hate guhorîn yekemîn seredana qunsulê yê Brîtanya li Erbîlê yekemîn seredanayî bû Silêmaniyê bû ji Silêmaniyê jî çû seredana berê Şahswar Ebdilwahidê kir yanî tu eger berê xwe bideye vê wan seredanê balyoza
بالیوز فلانی بريطانيا هاتا سليمانية سردانا شاسواري كر وفد متحدة تو سليمانية سردانا كاك شاسواري كر باني بابل طالباني جيل بيري بو ناچن سرابدن باني سروكي هرم على اساس سروكي هرم ماوف سروچوي و سروكي حكمتا ماوف سروچو جيل بيري بو چي ناچن سرابدن موجودة تو بحثي سروكي فرنسا كاي موجودة بحثي أردوغان كاي موجودة بحثي شنو باشه تو بحثي بحثي كيدي كابو ميكي دي جي بيجا دي بلي بهاردو كابو ميكي دي باشه نه ولا تو بوم یک رئیسه ولا تکی بومن بیجا کچ بیتن شاسوار دانشته بیدی علا خرید تو خوده که بس از وی بسیارش تکم بس تو گوی خوب دمن تو بشرف آخو که اگه پیچه که عقله که سیاسی تهبیتن سروکت والا تنه دف اپوزیسیونه که هشتا نه صلات ورگرتی نه معارضه که قوته نه سردان سروکین والا تا نگر که نزار شرزا به سیاست دازدتر نه بخوده شرزانی نه والا شرزانی نه پروتوکولی و رسمی نه سر آسته ولات یان حکومت کرم و هزا که اپوزیسیون سرداری گل بالیوز خانه و کنسول خانه تنکرن اول نینر وان سروکانه یعنی دما کو بالیوز اکتیتن گل کاک شاسوار من خاره نینراتیا وی والاتی نینراتیا سروکی والاتی تدن اگر نه هندک ایونت تایم بگومان اینترنشنال ناو دولتی نه توی دانده جرا فرصت چدبن هفدیت نینا برانده چی بد اما سردانیت رسمی اصلا نتشته که منطقیه تو سروکی ولاته که بیتن سردان سروکی حزبه که بگتن اولش بیت سر آسته پروتوکولی پیشوازی سر بیت کرن و کار سر بیت کرن بس من بیا وی رو که نبدم که کیوی یعنی بلا همی حوالوی چنده بزنم که شاسوار و تنانت پارلمانتار توی و کادر توی جی بخواه گرنگی وان دزگاهت راگاندن وان حزبین دی نادن که دزگاهی که راگاندن سر حساب خلکه سر حساب قیت خلکه سر حساب پارید گمرکا پارید نفته و بیتن دام از راندن هر پیدوی نکتب هفونا کنالی که وکی انارتی که زورترین بینر هبت و مستاقیت هبتم هیچ جاره هیچ پارلمانتاری که نوین دزگاهی که دی راگاندن اصلا مهوان نابت و هر قبیل جناکم هیچ کاندیدا که نوین نشد دزگاهی که راگاندن فاروق والله پیامده گشت بس بون نزاری و کیوی توش گل منی كور النزار همشل منطقة خوبكين همشل ناف برواريا بكين او مسعود چه همین جده ما دست دقیقه مسعود تراوی هیا مالا تخیره شیره دقیقه مكا چه بكين هميا گوند بردان هم چه بكين خاني قصد پروپوچ فرندن اول چند شوه تو تیت مایی که دا یعنی تو هندک تشتاد بیجی اصلا نظام نصر دیاره نبند دیاره اصلا تیناگم تو چت بیجی اصلا نظام از کم نو کدی بیجم از الگوندکی هست نوره اوکی انا بیجم آیلامه چه کریه و چه نکریه الویره بای چند پارا چند دفتر الویره صرف کریه و چونه دوگه چه بکن نو که جا بومپنیره دو حقی وام دمه شظان چه بکن برا تو بسیارمت که بجا بابا خود کادی چکتن نه والله بجا اوی تو پیت خوری بجا اوی کادی چکتن خدای امام کیوی هنک بین سمایی که بشک اسلوب قصه کرنه هبیتن اما توجی دزاچت بیجی چه بکنو که مایکا خوب بگیره بس دقیقه که هی بیشتته گندا ترکا گنده مگرد گنده ماش دسته مچو مسعود بارزانی بوی بدنگه ایوال بیشتر بس تو تناگی نه ولا وانا گود او جماعت خرید دیرا و گود بس تو تناگیشتی و جماعت چل تبکم اوید مسعود بارزانی در سوق آسور کریه سری اما او چر الواناچن در سوق آسور مانع تفکیره که کو او دفترشی که هایتش یا گریه سری خواهی کید مزیری جوریا جی در سوق آسور سری دستش دوستیاتیا بردای و مزیریاتی بردای وقتی یک در سوق آسور کت سری خو و نه بارزانی بید همان چل دف نامینید همان تشتک دیدان نامینیدن بجانوزان کن تو چاوت دیگه باشه بوچی بگاوه برای مدرس بسیاره کشتر کم که بس گوی خوب دامن بوچی مسعود بارزانی پای پارتیا خوبه او میلانویت
يد أوروبا داينة أو سلاح أمريكا داي أو ثروة وسامان ومليار دولار أفيش ما موسى فرمان براد زين كان الكيفنا بوش نايد برافاني شاخا كردستان بكت كاره ما تبقينا كاره بيجا مسعود بارزاني الكيفا يا بانه مسعود بارزاني تقولي دي أنقرة سوشين بانه دي كردستان بو جندرمتر كراسه قوي خب دمن خدي وكيله مسعود بارزاني فيديو هاي نكو أبا قلتنا كان بيجيتن اگر جندرمتر كا بينت آخا كردستان دا دي كردستان بوا كينا قبرستان كا مسعود بارزاني كيف هي؟ بالقابشتي كا او نوچت بنده صلاة بارتي دا يعني او بوجهت بنده صلاة بارتي دا او شاهد حکمرانی که باشن رازین توی حکمرانی برو کیش حکمرانی باشه و خاطر افکیوه امامو ما مالات خدا بینن عزیز من که هر خاره ما تا هر خاره خودت نزانی خودت شد بجی کیش حکمرانی باش عزیز من تو بحث کیش حکمرانی باش یا تو بره خوب ده اگر کسی که ایره دراسته دا بابم دراسته تحمل بکه اگر کسی تو نزانی شد بجی تو بابم خود تو نزانی چی بجی قصه همه های یک جه کی نستی ناگم دقیقه برای من وقتی تا کسی اینا سمایی که تو مجال نده اگر مبدل تقصه نکرین تو دی اکثر بری و کابزان دراسته تحمل بکه تا از اینا سمایی که از طاف که من قربانی تبم اگر تو تحمل ناکه تو ده همه جا قسامن بری و مجال ناده من ایدی بو منینی من نوینه برا دكرم كوتا شاي يعني انت تشبهني لا ولا عايشو ما فيه بيرون برنا كوكي من تبع في كرو ابو چته دانينا نكو بشه فرينا ما چته دانينا ممكن بي باشه بس بسيارك يا ساكن بسيارك يعني نبجه او كاسيت بن حكمرانيا دا صلاة بورتيفا ما ناف برواريا نتحك بن حكمرانيا دا صلاة بورتيفا پانه ناف برواریاش ناف دست پارتی چو عزیز من چه حزب کردستانی نیا همه خلکی کردستانی نوای حزب دا بیتن حزب جایت های از بجمعتا چه حزبک نشد تنی دا صلاة بگرتا دست خوی حکمی ولاتی بکاتن هیچ سرکردک من نیا همه خلکی کردستانی گل دا بیتن کابو من بس دقیقه بو من حزبک آدیبینه الدهوک و زاخو شیخان و آکره و آمدی و سیمله حکمی بکات کابو من ایک حزب آدیبینش بلی پارتی کی خدمتت کرد او دی حکم کرد خدمتا چت کرد خدمتا پارت موچه و پاش کفته ما مستاب دزید خدمتا زاروکت ما شیلا دزید دست بمبا بارانا ترک و پککی شهید بکون خدمتا افروکه الپایتخت مالا بارزان آف نینه آف خولی عیشو افهی چت بیشن یه هوا رو هیویا خود بنا برای شاسوار عبدالواحد پیرشن و پیرمیرت اربیله هوار شاسوار عبدالواحد هوار ما وردا بما آوه بینه تنه هوار و شاسوار عبدالواحد مامو اما تو چت بیشی عزیز من ما امجیل به والاتی نینی شاسوار بیتن هر شخصا که دیگه بیتن دروی یاسا حکمت دا دروی حکمت دا هر تشتکی هر کاری که انجام بدد دی بیت کاری که رخراوی ما کسیت های وکی خیرخواست کانه کار خروا خردزی بارزانی کانه نه دقیقه مجالب دکا که انستاو نبود ما آرازی خالدی های 16 خانی بو فقیر و هجارا کرین شاسواری خانجی نکریا از کم بی باش بزانی من بس بکیبدم بس دقیقه بس مایکا خوب بگیره بس دقیقه تبیجم اوه ببختیه نکه گوی خوب دمن شاسوار عبدالواحدی 1600 شقه آوا کرین 1600 شقه یه داین گنج و جحیلا اوه 5 سال سر چون یه داین گنج و جحیل تازه جن اینای بخو بی کو پیشینه که بدن بتنه بو ماوی 15-20 ساله هیوه $100 بدن کاوره بو من بجم مالا بارزانش کنگی پروژه اوسا چکریه مالا بارزان یادت عرض خلکی جستینید بصدا دونمت عرضیش خلکی استینید شنیکای قطعه که عرضی داده و $100 میلیون دزید تا پروژه اگر تو چند بجم مامو والله حسكن بزن مام تي في شاسوار ورقه قال خالكي والقرتي بس خالكي هاي خانيه كري بو فقير وهجاره 1 دينار جيجي ولا قرتيا اشتر حسابات ديك اخو كريا وخانيانه ام خوينا شهيدت ما كريا
هنگو تانکا که آوه هنگو تویتن ریکلام بکن ویدیو بکن میدیایت کردی بینه تانکا که آوه داخل که کردستانی کرو عیبه دستی تانکا آوه بکن عیب باشه ای خولی عیش و منه تو چجب عقل نکردی ما تانکا آوه ساله که آفنینه ما 2 ساله آفنینه ما 3 ساله آفنینه نه اوه 6 ساله شاسوار عبدالواحد آوه دتا پایتختی ما مسعود بارزانی نشد وان تانکه را نه هیلی شاسوار بینید مسعود خود تانکه را بود اما حنف یک کلیل که وکر دما خود آف چید اوه که فاروق لیره دانشته توی ویژه 6 سال آوه دتا خلکی اوه چند سال آوه دتا خلکی فقیر و جار اره اولا راست اوه خود چو اوه نگوت نکا وشارتیه اوه نگوت نکا یا که تو بیجی از نویه کت که من دیعاته که بشاسوارید کم اوه چاوت خود بینین که بدقه که شیخ علی تا چایه تو هاتی مایی که کرم کرد سلاو الرئيس خال والله من بس بو ناتم خال دانقمية بله فرمو والله خال بس بو نهاتم طبعا جملة هني قصيك نزار بو من بيالم كاق نزار اما عيبية بو توخساناك يعني براسي عيبية سيوسيا صالة بارتيويشتي حكم مانا كان اما زليل الرسوها كردو توش هاتو من يعني نكشا سوار عبد الواحد هاد حزبك اوبوسيون به هاتوی دڵی شاسوار عەبدولواحیدا حیزبێکی ئۆپۆزسیۆن بۆ ئەوە ناکە و بۆ ئەوە ناکە بابە ئەوە پارتیوێکێتیە 33 ساڵێمان زەلیل و ڕسوا کردووە تۆ چی عیلاقەیەکەیە بە شاسوار عەبدولواحیدەوە بۆ باسی پارتی ناکەی ئەوە 6 مانگ جارێ موچەی خەڵکە کارەبانی ئاو نییە پار 33 ساڵ تۆ هاتووی باسی شاسوار عەبدولواحی دەکەی ڕاستی ئەمە عەیبەیە ئەی چ بێژیت کاک شێخ عەلی چ بێژیت ئەوە دەزانی ئەی چ بڵێ هیچ شتێکی دیکە نازانیت چ بڵێ والله کوتە ڕاستی گوتن تو دەبێژیت چ نەزانیتن بوو تو زانی هەرێ بخۆ دەست گەلێکیش تا چێتە زانمە کاوچۆ دەکەرم کێکێکی جۆتیار تشتێکی کاتە چایە کورد بۆ بەبێژی کێکی جۆتیار دەفەرمۆ من سبارت او کابرایده بری وگاوه چه گوتی از المنطقه برواریا از خود برای من شخصی از خود بیجم یعنی دیدنامن اگر خلق ما کردستان اگر پیچک زراع عقلیت سری دا هبت اگر وگاوه وقتی حکمت که ترکا داخلی جه که صابت بید بین برسینگ زیلتوا دبابتوا وید گلا پا بین برسینگ و بجبو بله اگر ناراضی نه الگل ترکا یعنی با دیار مالا حکمتا دست حالات ابا پارتی یعنی باشن گلوا بلابین سکنه گندد منطقه برواریا بلابچن سکنه منطقه ریکانیا حتی وگاوه شارعک نبریه حتی وگاوه مستوصفک نینه حتی وگاوه خدماتک نینه او تو هر سکه باجرد مید منطقه ترکا بو چکریه بس خلقی ما تینا گهتن بمعنى هر رازينا دس حالاتا بارتي وبارزاني هر بلا او حكمي بيانو ابا رأيي من الشخصية صوصات بينم يعني دينا من ابا وصات ديار بيتن يعني راستا دستتا خوش بن بلام بچن هدف ما مستوى ملا رشید سروا گوتنت حوالا و رخنه و پیشنیارت هندک بدوینا کت مرو برسه ویجی سردتا چه ما مستوى برس اگر دنگیم بیتا ملا رشید مایکاتا یا گرتیه سیدای برس از وجه ملا رشید چون وجه بکتن کاکی ده بلا او بشت ده کرم که تو سیدای فاروق ده سرگوتنت حوالاتا چه بیجی فرمو والله نظرم من محاولة كثير از عندك رون كنا بدم بو أخنيت كاك نزاري وأز بيجم حاجة ناكتن يعني هند بكيشتن دياروي ديتنا كا جداي هاي بو چنا كا جداي هاي رنگ عندك رون كنا بيدوي بوي گرنگ بنكو جيب سيارة بندارا حست كم زلت راو تشنجة چنا بتن كاك نزار شي بلا به هناسه يعني به نفسه هند چام بجم بی رنگی ور نگرفتن که اوید گل دجاتی ور گرفتن چون راستی هندک بابت هند دما کو گل ایتن دوباره کردن
تم واتا خوش دستن اگر نه وک بسیار وکو کسک حالاتیه که دوی جوری دا مافیه که من دا بسیار هبن و برسویت خوشی بر بگرم اوا که افریکم اویان زده سر باخم راستی گریدای وان پیوران بین اوین که کاندیدن لان سیاسی سر چه بناماتن دیناتن مدیا سرنده باخم راستی دنگ داره ما گلک گرنگه هنده تبگه هدن که چند پارتاکن سیاسی لرما کردستان هنه هر اکی پیرو پروگرامت خواهین کارنامت خواهید هین گلک گرنگه حسان کاندنه بوان کارنامه بکن یعنی اول کوش بری نو که وجدار بین کابینت حکومت دا کارنامه 4 سالی بلاوت کرن و بانگشه بود کرن و دما که حکومت جی پیکنان کارنامه حکومت جی بلاوت کرن بسیار بری اوه پشتیوان 4 سالا چند پیگیر بین ناوروک وان کارنامه یعنی چند او کارنامه خواه جبهه کردن یعنی حالا جبهه نکردن یعنی او کسی که کاندیدت کن سر لان سیاسی او درشمه بلندت کن چند شن جبهه بکن یعنی چند پیگیرم به او سوز و وعدت که خلکی تندان آیا شیان جبهه کردن هنه یا نه اوجی بوه شریعت ها که جواکی زبرتم رنگ هنده کاندید هفند ناو پارتن سیاسی ده اگر بریاره بو نمونه کاک نزار یان هر کسی که دی که دنگ بدتن پارتی یان جیکتی گرنگ الوره دا بیور برچاو بینورگتن ناف لیست نوان دا جی رنگ کسی هم باش هبن بی رنگی هنده کسی هم بسپوریاوان بوارن جدا جدا دا تشین برای خوابدن را برده وانا آیا اوان پسپوریا خود داد بوری داد چند پنگاف آوید نه بو برجواندیا خلکی بو برجواندیا گشتی وک کادره که ناف حسبا خود یان وک اکادمیسیونه که بوار خود اگر به تو بسپوری ها به تو هیچ پنگاف اکبری نو که ناوید بتن بگمان اوی هست برپسارتی نکریا بو برجواندیا گشتی لورا نو که دا دماتت خواه کاندید که نوین دک آرمانجت کسو که دست نشان کریت هن شیانی یانجیش هجی پشتوانی که نمینم یاد دوی رابردوی وان کسا اوی کتنه کاندید کدن بلکو دمی بوری دا اوان کسایت هر چا شیانه کساتی خواه بگیرن و چا شیانه هست ببساتی بکن و چا شیانه ببین بشک جوابا کردن تا که جواکی یعنی برانبر ظلمه بدنگ نبودن پلویز بن یعنی جی تنانت ناو حزب خدا جی حول دابن هندک ریفورم هندک چارسازی ها بکن هندک کسی تایم خودان شیانه یعنی اوان شیانت خواه ده چاشی هفسنگاندنه بو کی کشیان هنه و شیطن وان شیانا مزه خط ناو پارلمانی دا ببتن نینر راستخینه خلکی و دیسان ویرکی یعنی نابتن هیچ کاندیدی یعنی هیچ کساتی کو به دنگ خلکی ببتن پارلمانتار و نینر خلکی لوری وک روبوت که سرداری گل بید کردن پارتا یا سیاسی لانوی سیاسی هر بنگا وکان هر پروژه یک بینتن اگر ند برجاند یا خلکی داشت بد پیگیر بتن یعنی حوی سر نبتن دیسان مسئله نتوی و امنا قومی حکومت اکا پرسیارندی همی اوید هنه وک صفت بوید گلوی کاندیده یا جوی کساتی همین اوید که اوید کداتتن کاندید کرن داکو خلق بواری بده اگر نه بگو من اوا کو پارتی کتی شور سرد کن بو به هیبت کن پارلمان یا ود سر گرفتن و دو به درجه پیدر پارلمانتاره که به پارلمان اکا به هیبت بو 4 سالندی بو ده دیجی که کیوی یعنی پارلمان راستی جهه قعدانی نه کتو به هنده کساتی بینوره حل پرن استران آویجن و قعدا دینن و کیف و خوشیه بکن یعنی جهه هنده کسانی نه که وظیفه اک دست نکرد بتن کار اک دست نکرد بتن حسبایی بید کار اکی بو بینتن معاش اکی بدتیم نه جهه هنده که مامسته اکی آینی سیده ملا رشید هنده خال بحث کردن ابریکل داعیه بانخوازه یتیتن ارکیت خواهی دینی راد بتن گوتارا پیشکش کتن یا خلکی شیارت کتن تو بینی طاقت توی شیان توی همیاش دست بدتن و بیت وک روبوت که سردارید گل بیت کرن هیچ رول که ادنا بای پارلمانی دا نبینتن چاویل هنده بتن موچه که ور بگرتن یان جیوک وان ما مستعد آینی اوین کو مخابند خولم بوری دا هندک دروشم بلند کرن دیرو نیزیک پیگیر نبین پیگره فواتا
دست نشانکردن کساتی از ویت الگوری بسپوری و تایبتمندی هبن دو الگوری هنده بن طاقات و شیان هبن سه رابردو هبن شیابن به چنده بکن اگر نه اب دنگ داره که نوکه داشی وان 4 ساله داشی نوکه دنگی دل بو 4 سالین دی نکوتن همان خلطی ها 4 سالین بوری و 8 سالین بوری چکید سالین بوری دا راست بگو من هنده کس ناف پلمانی ده هبن همیاد زانی که اوه نج هجیوی جهینه همیاد زانی اوه هسته باب سارتی نکن همیجی نوکت زانن هنده که هاتین بر بشه کرن جوان پلمانی نکاته چاره نویس خلکه دستوانده کیش حزب کارنامه اکا باشه کیش کاندید اف صفت ما گوتین دفنه و کیش لان سیاسی اراده خدمت کردن خلکی هیا یعنی حزب که 3 سال خدمت نکرده بدن شنی دروش مکی لازم خلک سر دانه لانه که سیاسی ناو دینی ناو اسلام و بسلمانتی هنده کساتی اینا ببن پارلمانتار و وزیر و مدیران شنو کشنی بیتم ناو دیانت و کار اینا ناو اسلام بودنگ خلک استقلال بکن و بچن بجدار بن حکومت دا وزارت دا پیور بگیرن بید خلک به سردانه حزب که اپوزیسیونش بر اینو که هات بتم ناو اپوزیسیونی و هندک درشم بلند کربن و پشتی که چوبت ناو حکومت دا و دست برداری خلکی بتم شنی ناهتن جارکادی خمش خلکی و خاتن که تا اف پرسه گره گرنگش نو که حتی دنگدان پیدوی کار سرنده بید کرن تا که جواکی بید آوا کرن دا که بشیتن سرداری گل پروستا دنگدان بکت اب ساخلم اگر نه دیساجی پارلمان اکا به هیبت 4 سالین خرابتر جوان 4 سالین بوری و دیسان خراب کردن چاره نویس خو یا نوین خو نفشن خو به باوری کردن به لعنه که انجی بهنده کسان کو نجهجی به باوری نه دست خوش با مصطفى رو سپاس و رز بوده و سپاس بو گهداری کردن حوال رز دار ایوید که بگ بطلا خوشاشم دن دا اکتیو جورا مفقوات که وید چنکی پراستی جی اکتیو جورا ما یتت ضعیف کردن اچا به او ما چید کم بگ بطلا خوشاشم دن اگه 400 کسی جوری دا اکتلا خوشاشم نادت مالا هوا بگ بطلا خوشاشم دن برایم برست که کجا دو خلق از گل نزار مزور دک بلا که کوچر دل برینی ورگیریم پاشید دیتا ورگیریم خاله کوچر بلا کرم که نزار مزور چی بیجیه ما کمپانیا کار هیکیه تو دیشی وی پرسیبام دی یا مسعود بارزانی ما یکی نزانید نه بلا او جاب بدید او نزانید بوی خرابه نا بجید مامو بسیاره که او ساجب که بشید برسه ببدد صحكي كوكيفي ام كوبين يعني بري خوب ديني سال 2014 وقتی دزیا سربخو را گاندینک آبوریا سربخو ام همی زانینه و دزیا سربخو بی حیلک بیش ملت خو کرن سال 2014 وقتی گو ام آبوریا سربخو را گینین و هر مالک ده $5,000 آورگی کاکا کواره $500 بدمن من 5,000 نوین 4,000 نیف گردنات آزا و مالات آقا اوه یک ام بینن که او بوری نفتا کردستان کوچوی ترکیه 40 ساده اش هر برمیل هر لیتر که بشه 40 ساده ای کمپانیا کاره اوه یک یا دوی آیا دهات دزگه نخیرخوازی بارزانی وی دهاتیش کیوتینه دشت بو مرون کرنه کل سر هندیم دید آیا دزگه روانگه یا کیه دیشت رو میگن که او دهات تدفان دزگاه ها شکیوت دید دازانی خال کیفی برا برسیاره که دی که نظار سال 2023 حکمت عراق 12 مچه ریکرین کردستان بو فرمانبر و بو همی هزید امناهی حکمت کاربرکر یعنی حکمت کارتونی هم بیشی 3 راتب لیدان حکمت عراقی گوتی باشه و ما 12 ترکیرین و بوچی 3 خورنه ات بجد ام دیندارت کمپانیا کار بی یعنی کرد دیندار بابی بی اوه حقیقت خالکی بی کرد دیندار بابی خلق برسی کرن از دیندار بابی خود مده چم دینه بابی خودم یعنی اوه چه عقل چه منطق یعنی چه سیاست یعنی اوه آخف نامنا 2 ماهی که آیا پارتی
چه چاف هیا چه ری هیا هفته و پنجش خاکا ما دهوکی هاتیه داگیر کرن جره دف ترکیت فاسد و دی چه چاور ریکی چه جست بانگشی حل بجار نکد آیتا چه چاف هیا چه ری هیا 3 تو دیزیت کی 3 سال ما في خلقيت خوي 48 5 راتبت خلقي دفته و نه و تو چی بانگجا حال بجار نکی و هفته 5 خاکا دو کیش ترکیت دیده آیتا چه عاقل هیا تا چه چاف هیا تا چه ری هیا يعني از دین آگهم راست دی بیشتر خلقی که پارت مبده من حقی آوو که هره بی که $20 آن $25 بس نابجد کاوره 5 میلیون تل دفت منن 40 میلیون تل دفت منن آیتا از بلا پارت ابده مده شنی که توشی دینیم دمه که وی یعنی چید بد نو که تو $5,000 من دین دار بی تو بیجم که $25 تو دین دارید منی که بی نوه دی بیش متا که وی که تو 5,000 من دمن سرسری خوب سرچاف قاضی $100 ادمته راست دست تا خوش من بلا که دل برین باور بکه من بلکی تعدایش تکر بلی تو زانی وقتی از ایکی ننیاسم درستی که ابزانم کیه از نشم بید مستر مای که اگر تا گوتن اکادی ها بید که دل برین بس دقیقه که بینا خوب رکه که دل برین تا گوتن نکه بید گوتنت خوب دیماهی که بینه و دا از حواله که دیوار گیرم کومیتا کامپ میجی با ملا رشادی رشید ملا رشید از شاوی ما چید کم رز احترام بوی جامعه استاذ بوده بلی از دفمن تشتكي نورمال كوكي في جامعه رك بت از دي بت فلا بت بسلمان بت چه دیانت بت دفمن آساییه بت حکمرانی ولات مبکت حکمرانی کا سیستم کا دموکراسی سیستم کا آزاد سیستم بت کو همه خلق جه بجدار بن و جه مفادار بن کی بوم نخمه چه آفرت بی چه ظالم بی یعنی چه دیانت بی بوم تشتكي آساییه ممكن في هناك بسيار المنكرن جابوا يبدأ ويان ديشة كساقيلي بلا كلام كده كلام كده ممكن في شوفت ماجد كمو عزيز مني بلا شوفت ماجد كم بلا سرسرم ده كلام كي نزار كاك دلبرين تبعسي كومبانيا كاركر قصيت هاي بس بالقاتون كانيا كومبانيا كاريا كي از بخوم زمان اي والله تكاد يا بينا شرف ونامس هاش كوبلو زاخولي بو من نكتة قوتي هاي مالة عيبينة تبي قوتنت بيجي اي والله ريك بوتناية تداني عيبة يعني خمرو كويلاشي بيت شرم ممرو وقصاب كر شرم يعني تو شر يعني عيب راستي نزار راستي عيبة تو في قوتن بكي عيب چونكي ساكي گوي خوب دامن بس گوي خوب دامن تو ناغبه مايكا خوشي بگره مايكا خوب بگره دقيقه كده از بوتا رون كرنه بدم سر و چنده يعني مروف هكر كويله بيت يعني عيبه مروف جهتا في سنوريجي يعني كويلاتيجي عيبه كمازنا او خو بس مروف في سنوري بوريت عيبه ساكي سالا 2005 دا گربه گر جلال طلبانی الگلوی مسعود بارزانی دس او پیمانا خیانت کارانه گریدا او اود بجنه پیمانا خردزی پیمانا استراتژی علی اساس بری خوب دید و پیمانه دا چه توی خوشکان با اوانا پیک هاتن مسعود بارزانی گل جلال طلبانی ام برایت ایکین والله مایه 50-50 دو کمپانیا دیوکین اوه یا امضا کری سر تو نشی بجی ولی با همه گوتنه اوه آخفتنه که عیبتو بجی شرمتو بجی ویتن تو اعتراف بوان خیانت بکید بری خوب ده دو از مایکاتا گیرم نفکه اوه نزار از ده تبه مخاری هکتو فکه اوه ساکی بری خوب ده اف پیمانا خیانت کارانه یا مالا بارزانی و طالبانی دو کمپانیا وکرن کمپانیا قیوان سر ناو جلال طالبانی پشتی جلال نساق بوی که سر ناوه هروه و گاوه هرو جیال بر مرنه یا سر ناوه باولی و کمپانیا کار سر ناوه که سر ناوه شخص مسعود بارزانی ساکی بریار چه داهات دانه سر و هر دو کمپانیا سر و هر دو کمپانیا سال 2005 افر رشی و شرمزاری و به قیمتی ها ملت کرد 2005 دست بکرد وقتی اوانا اف هر دو کمپانیت خیانت داناین جلالی و مسعودت دز و گندل و خائن و تا چند فت بجه خودش بش نوبال وانا تیتن اوانا پریکا و هر دو کمپانیا گوتی ام دیوانا بس که اینه ناف کمپانیا و ده که اینه مثلا قیوان گروپ
و دکینه کار گروپ قیوان گروپ تو ده چاوا وکی کار گروپ ده چاوا وکی تو ده کمپانیایی که وکی سر عقاراتا ده کمپانیایی که وکی سر جگارا ده کمپانیایی که وکی سر گازه ده کمپانیایی که وکی سر همی پیداویستیت جیانه و گاوه ده ایکیتا بردارو کی ده بشتا تحقی آوه ده بجی برا والله من معاش نورگرتیان ده بید برا و پارت کمپانیای نه یه که نه کمپانیا یا که همی کمپانیای زونا زرد مسعود بارزانی وگیره داینه در ساکه ذکری بارزانی چون مالا ملتی خراب کرد وان مشروع الزبلاح یه 100 میلیون دلار ترکیه و بانکی داشت با 5 میلیون دلار صرفیات دینایده کرد چه تو بحث کمپانیا کارتیه که اوا شرف و نامیس و اخلاق بو نه بو مالا بارزان هلای نه بو ملت کرد هلای فقیر و جاری و دزینا 100 میلیارد دلار شنی که تو بیشی همه گوتن چه گوتن چه اوا پیمانه که اف پیمانه به اخلاقیت سر ملت کرد دانه اوا پیمانه که آش بر انجام دو پیمانه مسعود بارزانی افرو نوری تلبیجارت ناب کرد مامو تشنیکات بجی همه گوتنه جواب گوتنه پیچه که آخفته که وصابه که همه پیچه که مشک مروفی ورگیرید یعنی تو ساکه بگاوه یه توکیته ابد کویله گوی خوب ده من عزیزه من گوی خوب ده من راسته من راستی نه و 3 ساعت این طاقه از گوی خود ده من هوا اینجا پیچه که تحمل هم بکن اش راستی زیاده تر چنکی نابیجم مایکا خود نوکه مام من باب من اوه مسعودی چه تو علمان دی خولی عیش گوی خوب ده سر دم دموکراتیتا یا یونان دم دموکراتیت هات یا وجوده و وانا بریار دای که ویتن اگر ام ده صلاته که دست نشان که ویت هلبجارتنا کن هم یا اعتراف کر امضا کر دموکراتیت و ده هلبجارتنا کن دیسا او امنا قومی یا یونان گوتی ام بس ما تشتکی دیه هی گوتی ام ناهلين كويلة هنگه كويلة هبون عبد هبون هن زانن اچينا بيش كويلة داخلي هالبجارتن هبن بو كويلانينا دنگي خوب دن بسیار جکر گوته باشه بو چی کویله چنا بی دنگی خوب دن گوته چونکی سروک کویله خدان کویله هندی یه فاسد بیت هندی گندل بیت اف عبد خولی سرده هرچی دنگی خودته به جاوه گاوه یه توی که نزاری هندی مسعود بازانی رزیل بیت هندی دز بیت هندی خولی بی ملتی ورکر بیت همه هر دب سروک خوزانید و به گاوه تو پیچه که باقی دبت مرجع کردایه اکر مرجعی که شو ایکی دست مرجع ملت کی بید مامو بسیارت وی کبره جواب ندانه و اینه تو نفهم بسیار ایکی تنظانی چه بیشی مامو تحمل بکده توابم کاکی من تحمل سر دروانا کم است تحمل نینه من مشکم قبیل ناکد مامو تشتکی راست بشه پیچکی منطقی بشه به توشی تشتکی بشه سیدای فاروق بشه والله که نظر دست تا خوش بن اف گوتنه تا راستن چه تا گوت تو مروکی زانای تگشتی مثقفی توشی تو گوتنه تو صاف که نه من که فاروق تید بری نو کجیم گوی خولید کرد کیف بشیدت کیف بشیدت بس نه حقیقته کرم که کتا چه برادر برین بید هر کسا که دیگه بید از گل هنده دام جیان خلکی ها تک چوی که کرده بید چه بکنه با بس خلکی کردستانه همیاد بین دولمند بین بشول کرن همی چواره محاشانه کس محاشا دولمند نابیتن از تیناگم او جیل تازه هات یا سجاده یا تیتا سمایی که تاغویتن یعنی ده بیشت ما حکمتی بومد ما تو خوده که نظر بس بیشه که بس 10 ثانیه ما تو بشرف آخو که تو بشرف آخو که منصور بارزانی و ایسی بارزانی بابو مخسی نظر نوی مخسی جخسی نظر که اوا شولکریه هر کنتو تو ساکه 100 میلیارد دلاریه تاین بس تو بجه من اوا شولکریه ب 100 میلیون دلار و میلیارد دلار های سر کنتو ایوانا هم میجی پارت با فقیر و جانانه دزین بله ما اواشی شول نکریه ما نه بس فقیر و جارا شول نکریه ما مالا بارزان شول بوکه الهی عزیز من ما مالا بارزان ما مالا بارزان رحت که الهی نویگاوه اما دو بچیک بخو آوه فروشن ده ادریسک آن آرینک آن اف تیلا اوشتا حاشا گیب قینا و دچم کمپانیایی که سر رزق عیاله و پیدا کرد امنیت کردستان یا دستیوان دا او بریاده امنیت چه؟ امنیت افروکه خلکی ما اجدوک و زاخو و دنیای خرج و شلا دزه تازیا شهیدی انا اوه امنیت مالا بارزانه
امنیتا چه مامو کرو شرف و نامیست کردان امان بنسی برا مسعود بارزانی و ناف برواریا و الشیلا دزه و دیره لوکه و دفرا آمیدیه و نهالو فلانو بوانه اوتو چد بجی کرو ماما ده اما کرش والله هیچ نبی تو بو 400 مرو باقوی خود تاکه من تو حیاتا باب خوشی نبینی دیوانه که هیا حوصا تو بو 450 مرو باقوی خود گناه تو بو وی ملتی باقوی عیبه گناه پیچه که وجدان خو وجدان خو دکاری مامو چه گوتن انتت که خوشی اوا گود نکاته است کما تب خوشی واد گود پکک سبب برو او خلکتی تا کشتن پکک سبب باشه پکک سبب سر چاوا باشه کانم توپ و طیاره و درون و سلاح و دبابت مالا بارزان نشدن و برواری آزاد کش دست ترکابی ندار بو دکرم که ممکن وی ولات ترکیه ولات کا دولمند دب نوتویه و ترکیه جو آمریکا دکلا یعنی تا همجد دولمندیم دزی و گندلی و خیانته و اره ولات راست بشی ایوی بزحمت دقیقه مجالی بدن مجی از دست بچه اره والله کرم که مدام هوا گله گرد کرم که بمبرای عزیز دم هوا همیا باش باتین چون باشن سر من سر جاوت من سر تا گله که صاب انشالله عمر دریج من خر کاک نزار از برای که شهیدی ما و یلگل مجیتید یتید معاش شهیدی ورگرد یه ساخه خودی سر نظام مایکا خوب بگیرید که بوی تو چت بیجی بوی کاک نزار از برای شهیدی ما و مایکا خود نبکه عزیز من همچون معاش خوارد گرن معاش ورگرن پیک و یلگل من ای معاش شهیدی ورگرد ابخوی ساخه مگوتی تو چه ورگری گویی مانی سری گویی من شهید نامرن مگویی درست اوای راست بیش شهید نامرن بجا که تو چت بیشی کاغ نزار تو والله او خدر که زور مازنه خبره شهید نبید معاش شهیدی ور بگیرید خودی بحق لا اله الا الله يساخه يتقال مدا اي معاشي ورد قلت اش معاشي بريق ورد قل معوجي يساخه يتد معاشي شهيدي ورد قد هيك قد بري خدين نوفيويا حق لا اله الا الله نوفيويا تا غدرا کری تو ناچی شکایت بکی تو غدرا کری ایدی شکایت کی کرد والا شکایت بک او هرم ایدی کی کرد بو دل کی کرد حکمت های محکمه های حاکمه های محامی های راوشکار های خلقی همه اوه ما اوی هکوی ریگ ندو او بیتن ازا پیروز بیت او حکمت ها برام اشتم چل بکن بس دزار از برسه وکر سر دادم گوی خوب دم مایکا خوب بگیره نوکه او جارا 300 اد به متخولی عیشو ما کی اد به مکه مایکا خوب بگیره نگیرید ما کی بیمن مایکا خوبت کرد ما توشی بوچی وکی همیانا بی فقیر گوجو گرو بجابات نده اما خلد بو ناوته اینا خسا موصل خار خولی عیشو محبتو چکر منه بری خوب ده حاکم سیمل امر گرتنا ابوچی چویدا امر گرتنا ابوچی چویدا 18 ماده سر ابوچی چوی بون دویا 30 سال کد با سجنه دا اگر اعدام نبود سر وان ماده سر اسلام برزی کری سر دیانت برزی کری سر ملا برزی کری سر پلیسی برزی کری سر چالاکوانا برزی کری سر همی تشتکی حاکم سیمل او سکالای اینان او سکالای اینان روژف او شکایت کرد یک سر کرد هفته تا این مام بنا خوفره که ده کرم که از خلام کتو ده چه شربت ده ده کرم که اول بتو این از سرمایی که برای خوب ده عزیز من ایک تلفون مالا بارزان ایک تلفون مالا بارزان برای خوب ده او حاکمه بدنگ بو و او سکالای سر ابوچی چوی را که رو دنگ خو نکرد ما هنده ما اوه هوا چاف نینن ما اوه هوا عقل نینن ما اوه هنده دنیای نینن ما اوه چه گوتنه که هند کانو هندت بیجن یعنی راستیش عیبه راستیش شرم مروف یعنی کویلاتیش حدود خویه هی بس راستیش تشتکی زوری سیره از نظانم که این چه رنگ مروفانه بلا از بچم دیسا دورا ما مستوى مالا رشیدی بو والله من بلا که فاروق و مالا رشید ما گلک صحبت کردن و تیرا لایفی و بابتی ما گوتن کر ام دره که پتر دین حوالا جی و سر هندجی راه کر هندک حوالا درست تمام است هیچ بسیار جی هبل بس بدویتن از بجما مالا رشیدی ما مستوى مالا رشید گوتن اکی هید بجیتن رجال الدین
رجال الدين ليسوا فاسدين ولكن الفاسدين أصبحوا رجال الدين. تبو في قوتنا شهية ساكي وقوتنا كودي ساكي المسؤولين ليسوا بفاسدين ولكن الفاسدين أصبحوا مسؤولين. أبو في رونكرناكي بو ما بدأ أبا فلسفية يعني قوتنا كادو قوتنا فلسفينا أبا قوت تو شيء بو ما في تشتيل كردستاني تشاورون كي كلام كي بخير باخدن بالريزو احترام بوا بقدرة كي يدي أبد بينا جيمنو واسمع منو يا عزيزي كوشاري دالا شوفيتا ماشيت كم شوفيتا جي ماشيت كم ريزو سلوفا ميان وشوفيتا ماشيت كم سر من سر شوفا بله ما مصطفى ازناتاو يا جناب مرارشي دي جي از بيت وبجه بيلم اگر رخصت تبدن من شرط روج دا ديف درفت هم ددگالك بن اكيد بلا سيداي فاروق سوباسيوتات كم بو وي دمتاجي الصباين داك التزام مايتين لازم ما حساب عنده بكن اگر نه خوش حظي مزما بام بلا تو آزادی ديف درفت هم ددگالك بلا سر شوفا بلا دمه بلا عزيزي بلا سرسري من سيداي فاروق سپاس بوتا و آماده بو ناتجي سيداي كيفي قلت نكا بيغنبالي خدا هي صلى الله عليه بجتن دل دمايك زمان هندا مروف در كفنيت بخير بچنهاتي دب امر خلقي خري آخوان وروسا قلنا بيغنبالي خديت بجتن دهندك مروف در كفن دجالت بجيكن ها خلقيت ها جون وكيبو برجمنديت خوا هذا هردو حديثن كو بيغنبالي خديت صلى الله عليه وسلم بحثي كلي جابتا قلت فعلا جوصا مروف وكي امام الشافعي قلتنا قال جان بجتن بجتن تموت أسد في غابات جوعا ولحم الضأن تأكله كلاب وذو نسب مفارشه تراب بجتن مروفي عنكو شير الغابات يتمرتش برسادا وحاش هندك صاي قوشتي طازيت خون خوش وعبد ينام على حرير مروفي عبد يبكي نهاتي يتشنا يبدر حيد فرسانه بغاي بيا مازونو ببرسو سال كرسي قادرين تخاري تختيوي آول ميشا وذو نسب مفارشه تراب مروفي بقدر قيمته يبها وخدا النسب كير بخو كير ولاتي خاطر دقاوي جو وباليف كي توي آخن هم يعني فقيرة ودستان كي دزدانينا وجاوا اف قدنا امام الشافعي كافية بوان قدنا تا جوان وتازة سيداي كيفي بله بتنی وی اصلی میجمعی برادری گفت کردافت همیا زنگین به مالی چه زنگی نب خود برا ما کردا زنگینی نویدن تنی مراتبه که هم دنامه هما ام پی بيجي ونزيداتر تني ام پی بيجين امناعي هبتن دورو برد ما انطرحت بهم كنا قون دخو بينا بسلامتي اما افت فيت بقى افا زنگینی چاویده تجی کی بر پرسا او منوید بابا ام طلباوی ناکن اريد نافان دا قاو ساعات همین قاو بلوكا بارات انه بنانا ما ونوید تشتغلت ما نویدن بله با تشکیلی که بیم هرش لای دینی و قلم دای امروه عذاب کد جوارا وانا هی و مروفت هنی رب العالمین حشوان ناکتن وش لای دینی و جابت هنی دیرش رحمه رب العالمینی کویب تین بناوی ملاتی خود دیارت کن و اشکرات کن و خلقی سرداد بن پیغمبر خود گفت ابنده مروفن یه سرداد چون و خلقی سرداد بن و جه وانا عذاب کد جوارا و جهنم والله سبي غنبالي خودي قندان دهنا مروف جهابن كل دار كافن بأصله بفصل بناوي خلقي باخذ ما كي بيقابل كتشوا فان هادو بارتي دصالات عندك مروفت كو امنانياس نفس شيبه شكيفهات يا نظانم يبيع بربرسو مسؤولي ما بناوي ما تاخذتن وحكمين ما تكتن وامتشن فقير وجاري ما تخاطبنا بردرجه هيوي حتى بتني بس وي ببينن يا جي كاركي يعني باشيه كي ليبكتن والله هبت جي داخل جي اسف كل في ولاتي داب چندهانه هبتن مل دسبيكي جي گود هر بيش ما في هر دو بارت بناوي كردينيه تاخذن وحش گنجي كردت كن وحش كن بيش بخن بل بتاتن فعلوا كريالت وانا برو واجي چندنا ابدا خودی گنجی کرد بريدا اوروبا گنجی کردی رازیل کری گنجی کردی به شهداویه یا یولیهاتی هنگی بجا ذوق کلی و خواندن نمایه یه جاهل کری عقلیوی قفل کری نشد باخوه تو باخوی تهدیده تو باخوی بیتا گرم تو باخوی تمافی جانینه تو باخوی تمافی خارنه و ارزاقی نامینتن تو دنگینه دیامن دیتا پریشان کم تو دی حتی یمینه وصل کلانا بشهاده و بتعین يعني مخابني جي داخية ونظام مشيني هندك هبن بشتا بدا صلاتي بقرن أبا كو ظلمين مبكتن وخدي أقوتي
اي قال عبدت من ظلمه سرقه حرام كلي خدي رب العالمين اي افكونا همي شيء كلي بيشت من ظلمه حرام كلي سن نفس اخوه واس رب العالمين كسناكم دهينج الايكودوناكن وشني ابروكا هنداك بين ظلمي بكن جورا جور الظلمي جورا والله سيدا زي في قلنا هنا زي دمايك ينم قلنا خو انا بدريش كم ديالك سر هوا ما هبي ام عامل بيك وما شولت كير الحمد لله كذا دستي خوي شولت كم سي خار قبابين ما مستقبل صالت حفتيا بيشمرغاتي قلت كير ولوي وقتي دا شي صالت حفتيا وهشتيا دا مروفي قلم يكين بجلكي خاص جاب بو بيشمرغاتي ورساله ونبيساني بس دمي بيانو طويكو سهلدان وخوشي بس باور بك جواب بابي مهاتا فريكني قلت ورا تجي بيشمرغاكي وتخزمتا كري وانا بخط همار بك دا تشتك بوتجي هبتن قبار بك اسچوم قم قلت ها ليست بدفمن او ليستاك وهوا هندك كسل برب هل بجارتين كون فعلا محتاج يعني مستحقي باشي وشاكينا قلبك امبارا مثلا منصبك يبدني قباور بك سيداي كيفي قباور بك من نابت وانا خاندني الليستا اوليه بو شخصي بيش بابي من افقدنا ما مستفقه موجوده يبريش يجي وهي خلتي دويكه بس بنبي نافي بيجن تشكم حقنيه باور بك قوم سحكي لي تشد كو جاسوسي كي كردا شي كرت ايشانديني وقطاينو فقطاينو جاسوسي كيري وبحثي بي ودجمن كاربي قول نافي وانا هسري ليستي بي نابت وانا قو كامل قو بابي من دفتر قرت قوتي اف ليستا دجمني متي نابتن من او بارا نفتي صار شوري قو من ما مستياخوا هيلات از سريفان تشا كتم على خوات برسي وتهني اسهاتم بخامات ولاتي وشرف ونامسي ابروك هندمروف هبن ليستي دا ور بيجن قطعه وبارا بنا منصب ودجمناتيا ما جربتن قو من نبتن قو بخودي بابي من يكفل سيبيش مرقاتي نوا قلتيتني فيدو ماي كما ما مستابيا شو قطع بخاني يعني افوراتي وصا واف حكمرانيا وصا يعني معقوله اف بارتا هنيش بيش عندي غافله ونينا ابدا غافل نينا بس اوان كيف بنديتن اوان حسكن مروفيت يتنباش بو خلتي باش بكن يي ظالم مروفكي داس باقش غاندال داس باقش قلم بدتن يبكي نهاتي بكير بينتن يبي اصل فصل بيختن ويدخل كرديني بخبخه مرينتنو بن اخ بكتن سپاس بوده سیدای کیوی بوده در فتی ولی ملای دلال چاویتا ماجد که هم سپاس و رز بوتجی به هجای سپاس بوان هزرو بیرتا یه جوان و شلو وکرنا روشن بیری پراستی جی کیفا من تیتکو افروکیت الدیوانا ما اما زن کرین و چاویتا ماجد که هم بحشتي برحمة الله بابته أجهر وصا همي بيك عزيز مني كرت حفتي وحفت كرم كي كرت حفتي وحفتة شاي ابو ما بيجي خالي عزيز سلاو الرئيس بو همي قدرة وجماعة الدلتا ذكاك كيفي راستي يعني خدي حتى بريسبيدي خدي وكيلا خدي بشادة يعني ما تفيد عين تشتشر الله اللي تفا جندل ودزو شقلا يعني تشتكيني يعني تولد كي بس حست كان هابي جاجر از هاتم نزار نگشتمه يعني اجو وكي كردك وكي هولاتيك حقي من برا از هر تشتكي بخازم هر تشتكي برأي خود دنگي خو بدم اوانا گلک يعني راستي و همه تشش حدی در خستن ام دی بحثی دیرو که کن سالت نوتا که کیوی مانی بیرا تتی تو همین اول جوری دا بلکه بیرا هنده کابیت اول سر وقتی مسعود بارزانی تات خودی و کیلومتر سر شارع خلق کیلومتر يعني البيشوازي هو اري افرو كتبيني وقتی ایک بنمادت خودی و کیل هر 100 متر یه پیشمرگه که دانی تو بسلاح و بسیاره و بجهاز يعني تصافن سبب چیه اگر وا کردینی که کردینی هبا داوکی سالت مطابق ما فرقی اوگاوی هنگی چیه اوگاوی هم آزادترین هنگی گلک ظلم بلکی تعدا هبوش رخی ترکا عربا و جاسیس و آتشته هبو اگر تو سحکی که کیوی وقتی سالان و تو هفته و هشته وقتی مسعود بارزانی و جلال طلبان دست خودان اوی ویلی گازه على اساس و ما گاز فرود گوتی هر تا که کرده که بلا کاک نزار بیت اوی دزو پشتا دزاد گرن وقتی گوتی هر تا که کرده که 500 دلار نیچیروانی و تلفزیون و پاکا او پاره نکاس حالاتی من نکاس فرمان برم از خیزان خو هر دو حکیت چه نبید هر اکش ما پینجی حتی 5 میلیون 100 میلیون که حکمت دین داره منه سر هندی راجع ابچم و به ظلم و تعدال مهاتیا کرن چند دنگی خوب دمی نب خودی
والبيرا من باب بيرا من رحمتي تقولي تشار جارا مالا ما هاتا السلطان هر كردك هبيت نعم بتني بس ام دي خو بيجين هر اك شرخي خو دي بيجين افا اوروش هات از شرخي خو بتشم وانا بقلمي ساز يعني سزا بدم والله يوم بيتشد بي دور بريت من اسناهرم دنگ خوب ده بغان از دي كدي جربينم شاسوار بيت هي هر كسا كدي بي دي جربينم برا هوا دريش كر هوا كرديني ناخي كردي دا نهيلا همي رخا هين بوينة تاجر تجارة بخلقيت كان ورا سحك الشركة ام بي اف عمارة قال بيري هاي 20 طابقة خدي وكيل هكنا بنا شريك نادني أبا الشيء زاب خدي معلومات هبون شركة قال لبناني هاد قلت ام دي فيري كان منطقة سياحية قلت ابني في شيء تصطدي قلت برا ازدي تشيك شيء تو شيء تصطدي بدمته هر سحك بانزي خانة اجازه دي بتعين كسا كوقتا قلت جقسيا ومقسينا افتانا دي توقيع حكي لك اجازه قدنا تب 10 دفتر او 15 دفتر يدبونا تاجر سيرفي ملتي خدي وكيل يعني از فيغا في بروحه خب جاني خب عالي خب خدي اس مستعد مبرفن بس خطوره افينا والله دافيري بوهيلم راتبه منه وتعينا من والملكه مدهمي بتهيل مداتشم بس برا والله يا افا كرديني لا مدفت انوان شقلو گندلا بشکنن که کیوی دست خوشیت که راستی تو چه چرانه هیلی بس با هر کش ما بد لوی صوتیه ام حس کن شرخی خوب و بشکنن ام دی واجر بینم برا کسا کدی بید دی جربینه 4 ساله بچی بری فتره که خودی اوید نظام رومانی بون ایتالی بون یونانی بون خودی اوید پارلمانتاریت خود گردن که نه زباله ده ام دی واجولی کن بس مجالی نادم برا خودی از فرمان برم خودی نشم خود یار که ما صراحت که کیوی خدي وكيل فيغا في بزون اسكيما والله دي صبي من والمكان از بما ساتيك لوكا بيجت قصير على عافية وزي خالد بي يعني ظلمات كان يتعدايت كان يدزيت كان يخرابيت كان بجاس عاجزي في همين ابيت هات كان ام ظالم او ظالم بس تهندي تشقلك ودزك وجندلك هادي بيشتاوان جرت انا شيء يعني همي قوا تشبج متى كي عماد فيري بعد مره سواكر با انا في نزار شو خواري مديا درس فما دابا كان او وحده وان داينما وقت قلتي برميلا غاز هر كذا كنزت نكي از تشما ميسر برا بنزين داد گيرم از بنزين ميسر داد گيرم ما انا اجي عراقي ما بوچي حاكمنينا شهيد ما شهيدتي مال صوت ما مال صوتنا مال خولي سري ويران همي كاتشه كي هي نديتي حتى كانجي وظني كرت جو خب دامن كرت حفتي وحف وقتی بسیارک هبید و تو حس که گهی انجام بسیار خو آن برسبک و جان یا بسیار خو دم تو بسیارش عمادی بکی تو برسبک و درست ور نگیری دم تو بسیارش نزارید کی تو برسبک درست ور نگیری ولی اگر تو بسیار آراسته مبکی ادی برسبک درست دمته و از یه برسبک دمته او عماد و نزار بن جناخوشی و نورم بیشن از آنی شده مخاله خو نشد خدای چک چای بسیاری که جب که نشد بس چی او مستفیدم برا خدای مستفید خدای کنه مستفید جنجی خدای کویلنه عبد نتشتکی دینه عبد قاوه عماد رشاوی مرید شیخ احمد بارزانی بو حتی به قاوه عماد کرکی گله که رزدارش یا خوزی پارتی همی وکی عماد پاقلبان خوزی پارتی همی وکی عماد رزدار بود از بو فکرهایت بجم که یعنی تو جاوی خوزدل مال کسی که تکرین یعنی تو پشت از ظالمی دیری برای تو جو پرزاوی حسابی وصايا دست خوش بلا که کردی از این و گربه دف خالی خوبه بلا بچه دف شیخ علی که شیخ علی چای ابو ما بیجید شیخ علی كان دلما صوتي عم حاسس كان ياخذ بهين سباز بوتا وهذا عزيز مني صلاة على الجان صلاة على جنابة مولاي ولا يخال من ولا يخال تصوير لا من راجري قال لك شاشة كان بوير نازم ريبورت اشياء تصوير قال راجري جنابه بلا 2 دقيقة مايكل داكو بكنا 200,000 بكنا 200,000 برايم برش كربت يتوان شقلت مالا بارزاني وطالباني دا امده ابند کو پشتوانیا دزو گندل و خائنات کن فرمو شیخ علی والله خالق في بقرآن والله وبالله والله أوي صدام حسين بكردينا كده ما أنا بكرديان كده ما حقيقتها أما يعني شي زستانا نودنيا هاوينا آونيا سري بنزين أبي بينشش عاد بوسي بو بنزين نيا نودنيا نازانا مخاستقانا نيا جادوبانيا هيجني خالد أما أنا تشيان كده ما كيد حكم رانية كي سقط وسقوط هيج
ینی وەڵڵاهی وە بیلا من لەسەر و قسەی و پیاوەی پێشتر خاڵ لێرە بوو بە قورئان پارەمە بووە یەکەم کەسە ڕۆشتم هەر زووە وڵاتم بەجێژە مەکەی وڵاتە مەکەی قانون نەخاڵ نەیاسایتیە نە قانونیتیا وڵاتێکی بێ سەر و بەرە مەجموعەیە دەستیان کردو بەسەریا ئەی خۆن و یعنی ئەی دزن ئەوە خەڵک من لە برسا بەس یعنی خاڵ ئەمانە کێشەیەکی ترکە هەرە کێشێکی ئەساسیە خاکیان بەلاوە گرنگ نییە کورەوە تورکیا و خاکی داگیر کرد هەمووی سەرۆکی حکوومەت و سەرۆکی هەرێم ترەمپە سوور لە ئەمریکاوە فیشەکێکی بەرکەوتووە بەرگوێی کەوتووە هەمووی ئیدانەیە کاواوە مناڵێک لە ئەمریکاوە شتێکی لێبێ لە ئیسرائیل ویانە نازان فلان شوێنەوە شتێکی لێبێت یەکسەر ئیدانەیەکەن بەس خاکەکەی داگیر کراوە ئیدانەیەکی بەسیتی شم نەبینی لە سەرۆکی حکوومەت و سەرۆکی هەرێمە ئەمانە برای بەڕێزم کاکە جەماعەت 411 نەفەروا لەو دیولای شۆلەوانە 5,000 نەفەری تیابێ ئەمانە نە خاکیان بەلاوە گرنگە نە میلەتیان بەلاوە گرنگە وەڵی وەکو سەگ سێریە ماکەن وەکو ینی لەگەڵ ڕێزمامە حقیقەتە ینی وەرە تۆ بە 6 مام موچە و نایەتی ئەو کوژێ لە برسە ئەگەر ئەمە میلەتی بەلاوە گرنگ بێ وەڵڵاهی هاتە سەر خەت ئیتر هەر هەموویان ئەڵێم هەموویان بێجیاوازی باتیوێکێتی هەردووکیان ئەمانە شەریکن بەیەکەوە ئەو من لە سلێمانیم خەڵکی دۆشی تیا هەولێری تیا لەم لایفە ئەمانە شەریکن ئەمانە بە کەڵک نایەن ئەو نزارێ و وەڵا کەم تەرخەمیە و نازانم چییە چاگەکرێک کێ چاکیکە ئەمانە چاکیکەن ئەی تڕحێ و ئەمە 33 ساڵە حکمیان بەدەستە خاڵەکەیفی ئەمە 33 ساڵە ئاوایان بەسەر میلەت هێنا تەواو میلەت ینی خاڵ وەڵڵاهی وەبیلای وەتەڵڵاهی حەدەسی وا ئەبیستی بەم ڕۆژداوارە هەیە ئایلەی هەتیوە نان نییە وەڵڵاهی پاری هەزاری نانەکەی پێنیە کاکە کێتە سەرخەت بووی ئەمە گەنجە پارەی قوتۆ شیری پێنیە بۆ مناڵەکەی نازان فڵانە پارەی پێنیە نازان فڵان بۆ ئەمەلیاتەکری ئەبێنیە ئەگەر خەستەخانە و بێ و ئەمەلیاتێکی بڵێن گرنگە بێت ئەمەلاتێکی بۆ کۆڵم بهیمە بێت ئەبێتی هەچی کەناڵی ڕاگەاندە کۆی دۆ بڵێ ئێ هاوار مردم فریام بکەون کەس نابەدەمتەوە دێ فەرمەوە من ئەمەلیاتێکی گرنگم بووە خاڵ بچم لێرە نەکرێ بچم بۆ وڵاتی کابێ هەموو ڕاگەیان نەکاکۆکەمەوە بڵێم مردم بۆی خێرخوازێ بێ بەدەمەوە جنا حکوومەتی چی و دەسەڵاتی چی وەڵی خاڵ ئەمانە بیریان لای میلەت نیەمانە ئەزانی بەس بیریان لای چییە بە قورئان بەس بیریان لای ناوگەڵیانە من لەگەڵ ڕێزمەم قسەیەکەم ئافرەتی کچە مۆدیل بێنن لەگەڵیان ڕابێرن شەوانە مەشروبی خۆیان بخۆنەوە سەفەر و سیاحەت خۆیان بکەن ماڵ و مناڵیان بگەڕێن بەدڵی خۆیان ڕابێرن ئیتر میلەت دووکو سەگە تۆبێ بەلایەنەوە گرنگ نییە خاڵ وەڵڵی تورکیا ئێستا قەسب باران ماکە ئێران قەسب باران ماکە هەمومان بمرین تۆپین یەک ڕۆژ بە قورئان نایەنە سەرخەت بە قورئانەمانە لە بیری میلەتانین ئیتر مەڵێن بژی ماڵا نازام چی بژن ماڵا واوە ئەمانە بە عەمەلتانە برای بەڕێزم دوو ڕۆژی کەم مردن هەیە ئەچی تۆ لای خوای گەورە خوا لێ دەپرسێتەوە ئەڵێ تۆ پشتیوانی چی کردووە وەڵا ئەڵێ لەبەر 500,000 ملیۆنێک پشتیوانی ماڵی نازانم چی کردو پشتیوانی ئەو کردو وەڵا ئەمانە هەمی مەحاسەبەی لەسەرەوە هەموو عایلە هەتیەوە ببینە و خەڵکە هەژارە گەنجە قوڵبەسەرانە ببینن دیلا لە گیرفانیانێ نییە بڕۆ خەستەخانەکان سێ و خەڵکەکەن ژیانی ئەو خەڵکە زەریر و ڕسوایە بۆیە خاڵ من ئێستا حلەکەی شێزانی چۆنە خاڵە کەیفی با یەکێکی کە تاقیکەینەوە یەکێکی کە ئیتر شاسوارە مەحمووە خولەیە نازانم هەرچیەکە یەکی کە تاقیکەینەوە با 4 ساڵێکی کە تاقیکەینەوە بزانی چۆنە بە عەمەلیە بە عەمەل نایە ئەمانە بە عەمەل نەماوە خاڵە کەیفی وەڵڵا ئەمانە بە عەمەل نەماوە بیلا بە عەمەل نەماوە ئێستا وەڵڵاهی وەبیلاهی گەنجی ئێمە بە تایبەتی من خۆم گەنجم قسە لەسەر گەنجەکەم گەنجی ئێمە هەر ڕۆژی مردنێکێتی ئاخر دەوەرە لە وڵاتێکی ئێستا خودی خۆم خاڵ و هەموو ڕۆژێکم مردنێکە جاوەرە با بمکوژن لەسەر قسەیە ماکوژن با ماکوژن هەموو ڕۆژێکمان مردنێکە کاکە ژیانمان ناخۆشە خاڵ بەجددی ژیانمان ناخۆشە خۆش ناشین بەدڵی خۆمان ناخۆین بەدڵی خۆمان ناگەڕین یعنی گەنجێکی ناتوانانی سەفەرێکی بەدڵی خۆ بڕۆیتە دەرەوە بچیتە مەطعەمێ لەگەڵ خێزانەکەدا بەدڵی خۆ چوزانم جل بکڕی پۆشاک بکڕی ئیتر پێداویستیە نازان فڵانە فیسارە خەسقانەی 1000 شدێ ناتوانانی بیکەی خاڵ ئەوانی شەبینی کوڕیانە کە سوکاریانە لەسەر داهاتی تۆ بینی تۆ قوتی تۆ بە ئارەزی خۆیان ئەو ژیانیانە خۆشترین شیانەژین کۆیلەیەکی ژێتە سەرەوە
دینارێ لە گیرفانیان نیە نازانم دیفاعیان لێکە بەڕاستی لەسەر مەسەلەی کۆیلە شقال تۆزێ درێژم کردەوە بوو بورە ئەوەی کۆیلایەتی بکە خاڵ من لەگەڵ ڕێزمە ئالەم دەقیاسوکە ئێمە پڕین بەڕاستی کۆیلایەتی بۆ ئەمانە بکە شەرەفیشینە و کەرامەتیشی نییە چکە عیبە وەرە خەڵک ژیانی نەبە تۆ هاتووی کۆیلایەتی عیبە وەڵڵاهی ئەوەی کۆیلایەتی بکە هەر یەکێ لەو مەسوولە فڵانە فیسارە سەری گەورەکەیانە بچێتە ماڵەکەیشی و تەعدا لە ژنەکەیشی بکە حەق قسە ناکاڵێ گەورەم سەر ئەو سەرم هاتی کورە عیبە شەرمە یعنی ئەمە چییە کۆیلایەتیەکەی سێری خەڵکە تۆزێ ویجدانە هەبێ زەمیرە هەبێ قسەی حەقە دەست خۆش بێ خاڵ عزیزم منی چاوێتە ماچێتیان مدوێتن هەواڵت ڕێزار تلاخۆ شاشێ بدەن و لایکن شاشێ چونکی پرۆستی گەلە ئیبلاغاتێ تێنە سەرمە ئەوێ گولێک هەبیت گولێکی فڕێکەن دا ئاکتیڤێ ژۆرێ قووەت کەبیت چاوێ هەوە ماچیتکەم مامۆستا مەلا ڕەشید دەنگێر دەنگی من تێتەتە دڵانی فێدرکەم مامۆستا مەلا ڕەشید گوتنەکە فەیلسۆفێکی ئیرلەندیە هەی بژنێ جۆرج بێرنات شد بژیتن هەندی تو کەسێکی ڕاستگو و حەژێ کەربی و هەندی کەسێکی یە ڕاستگو و شۆڕژگیر و خەبات کەربی یە خوش مرۆڤ بۆ خودێ نیاز بی ئیلا دێ هەندە مرۆڤێت نەساخە بن دژیتە ڕاوستن و کەرپشتەبەت بن جایەکی دیژی دا گوتنەکە دیژی یا نیلسۆن ماندێلا گوتنەکە گەلێکە جان دبێژیتن بان هەردوو گوتنا دا دبێژیت دەمێ مرۆڤێت شۆڕژگێر مرۆڤێت عاقل مرۆڤێت چاڵکوان بێدەنگ بن دەنگێ مرۆڤێت ئەحمەق بلند دەبێتن باوەڕ بکە ئێکش وا گوتنت نیلسۆن ماندێلای منا بەخۆ کردیە پەیرە و پرۆگرام ئەس چێ نابیتێ بێدەنگ بمدا دەنگێ ئەحمەقا بلند نەبێت ما تو ئەڤروکە نابینی کو چونکی مرۆڤێت فەقیر و ژار وەکی چاڵکوان مرۆڤێن بسپۆر و شارەزا مرۆڤێن زڵم لێکریت بێدەنگن لەما دەنگێ ئەحمەقا حاشای خەبەرێ ئەوەل کوردستانی بلندە مامۆستا بێگومان وەسایە دەست خۆش فعلەن ژ وەسا باوەڕ بکە من دەستپێکی گوت دەبێژمەوە یەکێش گوتنە زانایەتمە کۆنابی شێخ ڕەبیعەت بێژتن هەر گاڤەکە باتڵێک سیکێدا هاتن مەیدانێدا و ئەهلێ ڕاستیە نەگوتی بەڵی توێ خەلەتی دژاتیاوی ناکردن دێ ئەو هەزر کرد هەماوی درستە و دیسەر ڕێبازە خۆچتن و بەطبعاً ئەهلێ باڵیشی دایما ئەوە حاشە مرۆڤی بەرەف عقل جاهلیەتی ڤەت بتن و عقلی بەتەنگ ڤەت بتن و دی کۆیلەکردن و دی بێدەنگکردن دوی هەمی عندێ ئەوەی گەلکردیاوی ببێتن چکۆ حەش باڵی کردن حەز کرد باڵ بێت وەکی ما قاعدەکە فەقیە هەی فەمەن بنی على باطل فهو باطل هەشتێکی سەر خراپی ئەوابەت هەمان خراپیە بجاوانش ئەف مەسەلە هەما دەستپێکەوانە هەزراوان و بیرو باوەڕ سەر خراپیە بێنە خراپی بەڵاوەت بتن گوتنەکە ئیمامی عومەر خودی ڕازی بێت دەمێ سەر مینبەری کردی بیا مەزنێ بسڵمانە گوتی گەلی بسڵمانەکە هەندە جارە ئەس خۆ بوو لای چەپی و لای ڕاستی بزڤڕی نێمانی خۆ خارکە من دێ چکن ئیکڕابی بە شیری خۆ دەری خز گوامێتەوی شیری ڕاستکن ئەم کام قبیل ناکن دوێ چەندە هەبێکی ڕاستە تو بە ئەمیری مای مەزنێ مای بەزە خەلەتی ئەم شتا قبیل ناکن من مافی خۆت بێت و محەقی خۆت بێت و ئەوە کو پێغەمبەری خودی سەلاسم پیش سەروی بی ئەوە تو خۆ گۆرم قبیل ناکن دەجا ئەوە باب و پێمە پێشمەرگاتی بۆ کرین ئەوە نەئەون ئەوە ئەوە سەرت چن لازم ئەم سەر بچن ئەوە ئەو ئەموانە بۆ هەگەر ئاشڕێکی دەرکێتە نام بژنە ماین دەرستن ئەمە گەل هەوا بن نە ئەموان بزڕی نەڤە وەڕۆسا مرۆڤ ئەسلێ خۆدا وەکی پێغەمبەری خودی گوت تایبەت بسڵمان و عام ڕێ بسڵمان لازم حەش ڕاستی بکەیت و ڕاستی دیار بکردن ئەو ئێک یا دوێ زەڵامە کات گوت یا ڕەسوڵ الله مرۆڤەکەی حاشە زنای بکرد گۆ ممکنە شەهوەتە و شەبابە نەشێتە خۆ گوتێ مرۆڤەکە دزی بکرد گوتێ ممکنە فەقیریە سەردادەیەتن دزیە دەیکرد گوتێ ئەرێ مرۆڤ هەیە درێ بکرد گوتێ ئیلا هاذا گوتێ بەس ئەوە تێنەبێت گوت چونکو ئەڤەل گەل ناخی مرۆڤی ناگونجد گەل عقل و بیربارەوی ناگونجتن گەل شخصیەتە مرۆڤی ناگونجد گەل خولقیەتاوی ناگونجد گەل چیکن رب العالمین چیکی بەشەرە گەلوی ناگونج بۆچی گوچکو نامەحتاجە دووبوش درەوی وێ بێژە ئەوە ڕاستی وێ بێژە ئەوە حەق دەستا بووینە قوتایەوی درەوێت کرد و بژی ئەوی دەرەکرد و دراوکەری چکوەکیتە کەرەنگیتە گوتی و گوت ناوان زاناهەکە دەرەکی دراو کرد مرۆڤی ڕاستگۆ نەگوتە دەرەکی تو دراوکەری ئەو هەزر کرد هەمایە ڕاستە باوەڕ بکەمە هەی عنی شخص ما هەی بگا مەوجودە حاشا هەندی دراوت کردن کەش مەنەت گوتی ما بشارم ژێ بچێکشمە ماستە عەمری بە مەنەت گوتی ئاخری هەزر کرد و هەما فعلا گونیتی ڕاستن و هەمای جارێکی جا من دەستی وی گرت وتەی فلان کەس گوتنێتە گەلە مبالغەنە گوت خودی سەیدا
وهميا خو بدن قاشم فاس راستم اري باور بك قو خو بدن كلاش ما هم از درستم قو ما دخو ما مشي بخو ناف هوادم فياس خو بما بيش قو ما مشي فاس راس هم قلت برا ما ريزلت اجرت ما تناش كاندي بس الشهري خوبه اري قلتني هشار بي سربيدانه چه بجا اوان مسؤول بر برساج هم بو ما اخفتو دراوي كيرن دفانا اوتراس چكوان بيدنگن ام بلي ازبنيه تلا خدني دنگي خدني وقتي تيتن بشوازياويت كين ام بو ترقصين ام بو ضاوات ام بو سانات بيجن هوزانا بجنو بالاويت بيجن خدي اشي حقا ويا راستا وهما شولياوت كت هما كسبك وينينا سپاس بوده سيدا كيري ولا دست خوش من ما مستای برس از گلک دیسا جی کیف خوش بوم ابروکت جور آمد اپراسی جی ما مستایت شورشگیر هوس آمد وین يعني لازمه سيدا ام وكي يعني نكو حاشا بوتا وكي نصيحتك نا بلكي تو ما مستوى كي آيني ما مستوى مهمياي مرزا بوتاي بس راستي افيت خوش چارچوبه ما مستوياتيا آينيا حزبي درتخن دفما جهرزنا دفما قدوانا والدفما دي ساجي ما مستويات ما بنت پیش روج جدا لهيفيت كم هين بتر وبتر جيشيانا بدنخو هين بصرمانا هوا بارياب خده هي هوا بارياب قرآن هي هوا بارياب پیغمبري هي وما ماشي باورياب هوا هي بله ام حس كاين هين بتر خوب شورش وگیردن شورشا پیشکفتن شورشا یا مافی مروف شورشا ظلم لیکرنا خلکی یعنی پیچکش چارچوبه دیانت او چه نیال دفعه و هی من اول سه گوتن اعترافات خود قرآن پیغمبری گوتن که هوا یا هی لو ما هی جرزین الدفعه ولی بلا هوا پتر سر ظلم و زورداری روزانه یا وی ملتی همی جورت خدا دیوانت خدا توان کور و سمینارت خدا توان مهوانداریت خدا وان گوتناب کن براستی جی ده پتر کفنه دل خلکی و برای خوب ده حتی به سری سحاری جی نزیکی 400 کسای دیوان آمده از گلکی باورم بارا پترش بر کسکی وکی تا برز بویه لما جی از حس کم که هر گاه بکاتا در فتح بیتن تو بی مهوان مبی و ده پرسیارت خوب تکین و ده حوال جی پرسیارت تکین و ده برسویتا بو مبنه پیزانین و ده پیسر بلند بین و ما مستاز حس کم تو من فولو جی که دا وقتی از لایفی وقت کم یکسر بوتا او دیگ بیتن رساله بیتن که تو بزانی من لایفی وکری او جی ده بیتا جهرزه و حس کم افحوال دیجیت جوره دا او جیک من فولو کن دا کو فولویت من زیده بن و مهوانت من جی زیده بن چا به ها ما شد کم ما مستای برس دم هوا گلک گرد لو ما جی مدویتن از بابتی جی بدیماهیک بینم لی از کرتی جی آخفتنت حوالا جی اوكي في علامني اشتيكم يا ابو ماموسا طبعا ماموسا جي دست خوشی لیکم براسي ماموسا يك بيشا هاد بجيد وليريش ولم بداخو يعني ماموساي حق بيش ما كما يعني ملاي مزقوك ماموساي عيني وكو جناب لباشورة لهريمي كردستان بجدي كما زور كما اوي شي هبيت ماموسا اوي شي هبيت يعني بداخو يعني امدا صلاة تشوتا مزقو ريشي سوتانو يعني لو انا ماموسا اسماعيل سوسي لو انا خو بابش يعني هنا ماموسا شهيد كردوه من دست خوشی لجنابتكم يعني هوادارم مامۆستایانی کەش بێنە سەر خەت وەکو جەنابێ دەرخەری ئەم زوڵم و زۆرە بن کە لەم خەڵکە ئەکرێ بەڕاستی چکە ئێوە جێگرەوەی پێغەمبەرن سەڵڵاهو عەلەیهی وسەلەم خەڵک زیاتر گوێ لە ئێوە ئاگرێ خەڵک زیاتر لەگەڵ ئێوایە من دەستخۆشی لێگە مامۆستا هەر بژی و سەرکەوتوو بیشەڵڵا سيدا كيفاس كيف خوش باور بك من جناب الدليل من هذا ناسين قال كذي وروصا باور بك كسل كده جهة رئيسنا وجهة هندية كمر بتر حوالي نهائي كتن بتر ومفاي جوار بقرتن أفلاي في تجي جهة مفاي إن شاء الله تعالى هربو هندية كدامش كي جنج كرد فبتن وشافتي فبن شو بيجن بندستي ونويريكي بتويريكي وقلنا خو بيجتن وأبدا اللي خالد شو كاي ما في هاي دست خوش بوده دوباره جی ان شاء الله تعالی بردوام هم گل حوالینیا جامعه وکیته
واس افروكا كيف خوش من هذه صادي دارا جامعه كيتا ودرفت دائما افروكا كو اجيا خو بيجم ازيد هالمبتني ان شاء الله تعالى في شباش بو جارد بيت دي بتر امنيزي بن سوباس بوتا وهمي حوالته بناريتا شباتا خوش بلا شباتا جي خوش سيداي هجا چاوتا ماچيت كم و سوپاس ورز بو زحمتا تبري كيكي جوتيار گوتنا كاتا هي كرم كبراي بارس عزیزی که برای مازنی تو خدای آشم بود رنجی مدویا من آخف با چک مناقشه ملگوی کویلی کر با كلام اما بجا نکشه من دمی هی بوتا فرمو وکی مدویا مجابایی دا و بس با من راسی من ندیا داخل به مایکی وکم چکو يعني تشتاكي جون نبو بس كويلتاكي اس يعني تو غدري الخراج كي كيفي تو اندجا 40 دقيقه ساعه كي لايف في ماي همي تشتات ك دستوي ده يعني افيد مروفتاكي خود جريمه تا ما بينيت لايف ده يعني تو خودك بس از توجي ببخت نبا بله خودك وقت اوت اخويت كيتشت از كان گیتشم هن مالا بارزان رزيل و رسواب كم بس يودمي وقت او كويلة طاغبن يعني مروف تبقى يعني ساكي بقافي قالا قوتنتين انا شمكم بقافي عماد بيت مايكي بقريت از دهندك اخفتنا كم وبم ريتواتي نخاري براي برس خودي وكيل اسواب مقصد تين ما مايكي يتوكيتا يتوكيب دمن يتوكيتا هر يل بردست من هر يل جور هزرو بيرت من بس من اودفين اویدکو هزرو بیرتویت جنگی بن دا پیچه که هندک چاکو چال آسن سری وابدن بلکه پیچه که خلخلن پیچه که جنگ پی بیده بردار خود کتا خبیر همین تشتایی میجوی سیاستی خبیر الکانه خبیر مسعودی خبیره سوارت بسیارا او دا جابایی دم سر کمپانیا کار گوتی بلگا و فلان و بوان بس مدوید وی موضوعی پاشی و کم وقتی تیتاد لایفی ده اگر تو مجالی بده من دل سر پانزی خانه آخوهم که پانزی خانه الکیره بون بیده سالان و توسیل المفرقه اول پانزی خانه یا باب من و شیخ سهمی بوش مور گرتن ام تحویلی 3 میلی کرین 300 پانزی خانه بعدد و رقم و بلگه خراب و اینم تفاصیل يعني بس رون كرناك بسيط ازبو برای خو بيجم الزاخو 400 وچتك پانزی خانه بون همي دسته خلقی اینا نداره بس پانزی خانه مال 3 میلی که کیوی نزدیکی 28 عامل ال شد که عائله يعني عامل اوت خدان عائله بون همیش لپه خلقی اینا نداره که شریکا که ترسیم پشتینگی که شرکت آسیا كرت لبي شخص كده يعني نزيكي 7-8 عائله هلان بطال و عطال وجبلي خدانت پانزی خانه شركه شيرين چنه بلابه بالگب همي بتاريخ و برقم دبو بيجم او چي خود كتا خبيري واجتا بس با چي وكيد بيجن اف شوه جي چو داره وكيد بين درنگ جي او نمات لایفی جيدا اگر من جاب هبون سر کمپانیا کار گروب گله کمپانیای دين هما هر خلق کردستان نزاند از ابو بيجم ناب و نشان دا بيجم هر سحكي ناوکیا و کیت داشول کرد و شول کن یعنی این دا تشتاد بیشتن اما هر اوه بو که کی بی خود وقتی او طاقفت راستی تانشتید ملید بنایش خود وقتی او طاقفت کیفا متید خود وقتی او چنگی تزانی بو چی؟ تاكل مزه هما هاري خودي مزه جوره نبراي برس بيت كيف هوا بيت مالا وقتها ضاغط تشنيك اخف نتمتين بلا تشوفي هوا ما جيت كم وسوباس ورز بوا هميا عزيزة من هندت خزمة هوا دابم هندي مقوة طاقت هبي دت خزمة هوا دابم وهر كيمات يك جي هبي از داخل بوري نشر بوت نكت كم شيخ علي قيان قصاي كتها يا شيخ علي قربانم خالق جان دست خوش سر کتوبی خواهتو من بو بیاله و دست گموله خوش بیو عزیزه بری چاوکت ما چکم در چاوکان بلا بخاطر هوا و شبکا خوش حتی جارکادی به من خدمت هوا ترز دار